چقدر که گفتم دارم ساعت 4 مسکو که سر میتیم برادرای نه افراد سر میتیم خوش مردم مرد برادر عزیز می نویسیم رقمای خولی هستن می نویسیم برادر عزیز. برادر عزیز همه کسا خوش آمده به کانال تاچ پوکر 01 شروع نار می نویسیم رقمای خولی هستن می نویسیم. شروع نار می نویسیم رقمای خولی هستن می نویسیم. می نویسیم برادر رو یک چی می نویسیم. اسمت سلام علیکم با سلام اکا اسمت خوش آمد شیرینا هفتگیر تمام اکا اسمت هفته شیرینا اکا اسمت نمروی کارتا در پایین ویدیو ذکر پیت کرده شیرینا سوم تا در کارتا پارتو چک تا در واتساپ بیمورا اونک شیرینا تو اشتراکچی بوزی میشه برادر عزیز. برادر عزیز می نویسیم. نیوز برادر عزیز می نویسیم 4-5 نفر این دفیر همه کسا خوش آمده شیروی نار چخلی که گفت بدهیم با ساعت 4 مسکو بوزی سر میدهیم اینا باز سر بدهیم شیروی نار می نویسیم رقمای خولی هست رقم 1 2 3 4 5 6 خولی هست خوشمندم مرحمت برادر پیش اید اومدن هم لایکوی به اسم پابراتس که میزنیم برادر رو 5-6 نفر این برادر عزیز اکا اسمت شیری نار سوم تا پارتو 300 روبله یک کارتا 300 روبله ویگرش 1800 روبله برادر عزیز. برادر عزیز می نویسیم رقمای خولی هست می نویسیم. خب تمام اکا اسمت شیری نار تمام سوم تا پارتو اکا جون تمام اکا اسمت شیری نار تمام پوکر 01 3 و 4 اکای اوپل خوش آمدی شیری نار اسمت رقمی 7 اکای اسمت رقمی 3 و 4 اکای اوپل او اکای اوپل شیری نار 300 از رفته است اگر خواه یادم پس برادر همه می بیان با 500 روبله سرمتیم اگر جیلانی تون باشه کو نباشه هم 300 روبله بشنید او اکای اسمتلو شیری نار بنام ابراهیم شیری نار بنام ابراهیم شیروی نار می نویسیم رقموی خولی هست هم می نویسیم رقم 1 2 5 6 خولی خوشمندم مرحمت برادرم می نویسیم تمام اکای اسمت شیری نار تمام این هاوز می بینیم شب برادرم می نویسیم دایفیر 7-8 نفریم شیروی نار رقم 1 2 5 6 موندگه برادرای عزیز پیش اید اومدن التماس همون لایکوی به اسم پابراتس که زنیم اکای اسلام اکای اسمت اکای اوپل شیروی نار زن لایکوی به اسم تمام اکای اسمت نمی حوزی میبینم چه شیری نار آمد اکای اسمت شیری نار اومد علیکم با سلام اکای گابزن افیرم شیری نار خوش آمدی زنده باشی برای لایکوی بیستم برادر عزیز
خوش آمده. همه کسا خوش آمده برادر. 7-8 نفر در افیر همه کسا خوش آمده برادر. رقم 1 2 5 6 خله خوشمند و مرحمت 4 قرطی دیگه اونگه میگیریم بازی را میکنیم. شروع نار می نویسیم رقم های خلی هست. اکای گبزن افیر خوش آمدی شیری نار. برادرای عزیز می نویسیم یا چی می نویسیم 6-7 نفر میفیردک. اکای گبزن افیر شیری نار همجا ما خدمت تماشا در مکه جان نچسبیده است. ممکن ای بی اینترنت خدمت باشه شیری نار. اکای گبزن افیر اکا جان همجا بعد تلفن ما تماشا وقتش می نویسیم. نه اکای اسمت کمک کنه. اوپن برادر عزیز می نویسیم در افیر 6-7 نفریم شروع نه رقم 1 2 5 6 موندگی هست. میگیریم رقمی میگیریم بازی را میگذرونیم. تمام اکا جان نمی حاضی میبینیم شد. نه اکا جان نچسبیده است شیری نه اینجا من خدمت تماشا دارم اشتاق افیر رفته است اکا جان. تلفن ما تافته است. برادر عزیز اینترنت نشتاق رفته است. آمد اکای اوپل شیری نه اومد 00 اکای اوپل. برادر عزیز میزنیم لایک های بیسوما. اکای اسمت الله زنده باشی برای لایک شیری نه رقم 1 2 5 6 موندگی خوشمند و مرحمت با پیش. زنده باشی اکا جون زنده باشی. برادران رقم 1 2 5 6 موندگی خوشمند و مرحمت 300 روبله برادر عزیز بگیر 1800 روبله کدام میدره مرحمت رقم 1 2 5 6 موندگی خوشمند و مرحمت شروع. برادر عزیز می نویسیم رقم های خلی هستن می نویسیم. برادر عزیز می نویسیم رقم های خلی هست. رقم 1 2 5 6 خلی خوشمند و مرحمت می نویسیم. برادر یچی می نویسیم رقم های خلی را میگیریم. شروع نر می نویسیم. شروع نر می نویسیم رقم 1 2 5 6 موندگی خوشمند و مرحمت.
برادر عزیز منویسین رقمای خود حالی هست شعرهای نه پارت مکه و پیل اومدگه شعری نه. برادرای عزیز حال شیرای نه سیلکه را روی میکنیم. برادرها همه میدونه بچه و چه حالی همه میدونه لایک های بابوگی را برادرها شما مونین شیرای نه. منویسین برادر عزیز رقم 1 2 5 6 موندگه خوشمند و مرحمت. برادر عزیز یچی منویسین رقم 1 2 5 6 خورده. برادر عزیز منویسین یچی منویسین رقم 1 2 5 6 خورده خوشمند و مرحمت. برادر عزیز منویسین رقم های خالی را منویسین. زنده باشی اکای ترینکت تیجی 01 شعری نه. زنده باشی. برادر عزیز منویسین رقم های خالی هستن میتونید نویسه بازی را میگذرونه. شعرهای نر منویسیم رقم های خالی هستن منویسیم بازی را میگذرونیم. منویسیم برادر عزیز وقتی سودا نیست رقم های خالی هستن منویسیم. شعرهای نر منویسیم رقم های خالی هستن منویسیم. شعرهای نر منویسیم اماکی جانم خوش آمدی شعر نر. والیو والیو او میشه شکر کن اشلو ابراهیم نیست اکا جون نیست اکا جون روز میبیا بیرون رفتگاه میبیا. چی نداره دست پر؟ نه اکا جون اونوش دست نو زیادم پس نمون گیرتون باید 15 minut پس هم بیاش. والیو برادر عزیز منویسیم رقم رقم های خالی هستن منویسیم شعرهای نه منویسیم. شعرهای نر منویسیم رقم های خالی هستن منویسیم. شعرهای نر منویسیم رقم های خالی هستن منویسیم.
برادر عزیز می نویسیم ما چی می نویسیم. می نویسیم برادر. سلام علیکم همه با. علیکم با سلام اکای اسکر شیرینار خوش آمدی. برادر عزیز همه کسا خوش برادر می نویسیم یا چی می نویسیم. بله برادر. شروع نار می نویسیم رقم های خلاصه می نویسیم. علیکم با سلام اکای چرالی خوش آمدی شیرینار. بازی 300 روبله رفته ساکا جون. رقم 1 2 5 6 موندگه. تمام اکای شرپوف 07 شیرینار خوش آمدی. برادر عزیز رقم 1 2 موندگه. سلام علیکم. علیکم با سلام اکای شرپوف خوش آمدی. برادر هم کسا خوش آمده. نمیدونم اکای اسمت شیرینار اما خپای بازی را ناو سردگم شیرینار سیلکا ناو پارتوفتیسم مامو سببش کنه سوز هم سیلکا پارتوفتیسم از هم می برادر عزیز اکای شیرالی برادر سیلکا پارتوفتیسم از هم برادرم می بیا. اکای سپورت تاجیکستان شیرینار خوش آمدی. رقم 2 اکای سپورت تاجیکستان. برادرم می نویسیم. برادر عزیز رقم 1 موندگه کی میگیره؟ تمام اکای شرپوف شیرینار سمو دوما. علیکم با سلام اکای سپورت تاجیکستان شیرینار خوش آمدی. رقم 1 برادر کی میگیره؟ 10 15 نفر میفرده شیرینار. رقم 1 موندگه 300 گذروندم. 300 را علیکم با سلام اکای جیمی شیرینار خوش آمدی. مقصد اکای مقصد جورای شیرینار بنامی کی سم روی کرگی اکای سپورت تاجیکستان بنامی کی روی کرگی شیرینار چگاه دا واتساپ می پارتوی مکو. تمام اکای سپورت تاجیکستان شیرینار سمو دوما. برادر رقم 1 کی میگیره؟ برادر می نویسیم رقم 1 موندگی.
تمام اکای شیرالی شیرینر تمام گاب نیست اکا برادر رقم یک موندگه رقم یک کی میگیره حاضی سوم شمه پارتای بازی را سر میکنه مکو برادر عزیز می نویسیم رقمو یک خولیا تمام اکای شیرالی رقم یک تمام اکای شیرالی شیرینر اکای مقصد جورایب شیرینر چک داده واتساپ پارتو اکای مقصد جورایب شیرینر چک داده واتساپ پارتو اکای شیرالی شیرینر سوم تاتیان پارتو اکا جون اکای شیرالی مون از سوم شما آمد اکای شیرالی تمام شیرینر قرطرم میکشیم برادر از قرطرم میکشیم برادر عزیز رفتیم کاشف برادر رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یک بار میخوام با دقت گوش میکنم برادر عزیز یک بار میخوام با دقت گوش میکنیم اکای اسمت رقمی 7 600 روبل داری اکای اوپل رقمی 3400 اکای شرپوف رقمی 65900 روبل داری اکای سپورت تاجیکستان رقمی 200 اکای شیرالی رقمی 100 برادر عزیز کسی میزنه 1800 روبل او شو برادر عزیز میریم
رفتیم رقم 1. رقم 1 11 تا. رقم 2. رقم 2 10 تا. رقم 3. رقم 3 10 تا. رقم 4. رقم 4 12 تا. رقم 5. رقم 5 22 تا. رقم 6. رقم 6 21 تا. رقم 7. رقم 7 10 تا برادر عزیز. برادر رقم 5 اکر اکای شرف شیرینر با رقم 5 1800 روبله دیگر داری شیرینر با 22 رقم 5. رقم 6 و 5 7 اکای اسمت. برادر رفتیم. اکای اوپل رقم تا پاس میکنی اکای سپورت تاجیکستان گیره. برادر عزیز ای بچه سر بگی اکای اوپل رقم 3 تا پاس میکنی اکای اوپل. اکای اوپل هستی همجا رقم 3 و 4 تا پاس میکنی اکای اوپل. چینا اکای پاس کنی اکای 3 اکای شکرالله برادرو 4 اکای سپورت تاجیکستان. برادر رقم 1 2 موندگاه کی میگیره؟ برادر عزیز می نویسی. برادر می نویسیم اکای شکرالله سوم تا پرد 2 1 گیر. تمام اکای مقصد افیر خیره اکای شرف و شیرینر افیر نشتگ رفته ساکا جان خم آمد تماشا دارم افیر نشتگ رفته. اکای پردی جان خوش آمدی شیرینر علیکت با سلام خوش آمدی اکا جان. اکای مقصد چو قطعی اکای شکرالله سومتون پرد اکای پردی جان کم کم بیا خبر گیر شیرینر زنده هم باشی اکا جان. اکای پرویز شیرینر لایک همه برداریم. تمام اکا جون. یک دو اکای مقصد برادر عزیز بنویسیم لایک های بسمان بزنیم اکای مقصد اکای شکرالله سموتون پرتوی برادر عزیز. اکای مقصد اکای شکرالله شیرینر سموتون پرتوی.
Акай шукролло шеринар پایان ویدیو ابی نمره کارت زاکریپیت کرده که سوم شده در کارت میپرتوی در واتساپ چک تا میپرتوی اکا جون یا که من امجا در نویسندگی 900 پیلو صف 923 621 13 34 برادر عزیز در همین نمره سوم میپرتوی در شوت کارت چک شده در واتساپ روی میکنی اکا جون در همین نمره واتساپ هم هست. بله اکا اسمت راست میگه پیش ای بازی کردن برادر همین رقم گرفته سرعت دستونتون به نام کی؟ به نام ابراهیم شایف شیرینر به نام ابراهیم ابروه اکای مقصد شیرینر سوم تا پرتو اکای مقصد برادرم می نویسیم رقمای برادر عزیز میزنیم لایک های به اسم پابرات که میزنیم میدونیم رقم های خولی را بعد این دست میگیریم. شیرای نار می نویسیم رقم های خولی را می نویسیم. اکای مقصد شیری نار برادر رقم یک دیگه کی میگیره رقم یک دو خولیا خوشمند و مرحمت برادر عزیز رقم یک دو موندگه خوشمند و مرحمت برادر عزیز رقم یک گیر یک اکای سبزلی شیری نرخ شامدی رقم یک اکای سبزلی برادر رقم دو موندگه رقم دیگه کی میگیره برادر عزیز می نویسیم رقم دو موندگی ها شیرای نر می نویسیم اکای سبزلی شیری نر سوم تا پرتو برادر 12 13 نفریم در فیلم لایک های به اسم پابرات که میزنید برادر عزیز می نویسیم اکای شکرولا سوم تا نمی پرتو یکا تمام اکای اکرامی دیگر سوم تا پرتو اکای امو چند های اکای شکرولا رقم سه اکی میگیره اکو اکای شکرولا هم سوم شنا پرتو رقم سه اکی میگیره منو سبزلی اومد همچنان نگیرده گیرد سبزلی اکای سبزلی رقم یک دیگه نو برادر رقمی اکای اکرامیدین شیرنم سوم تا پرتو دوشنبه سیتی اکا اکای شکرولا شیرینر در واتساپ ایمون نویسان نمره دوشنبه سیتی میپرتویم تا اکا سه بودی اکای سپورت رقم سه هم گیری رقم سه اکای سپورت شکرولا خرده نیست اکای سپورت اینو میگه هست
شکرولو نویسندگی دعوت دادکشم کشمی در نومی سپورت تاجیکستان ها بابا من آواده در رقمی 3 هم نویسشم 003 نویسه 00 نویسه اکای چه پارتم چه اکای مقصد شیرینار در نمری چی پارتفتا گیت اکا اکای شکرولو شیرینار پایانی نمی ویتابی شیرینار نمره کارتا زاکریپیت کرگا یا من امجا بین اکا جون نمرو کلون کلون نویسوندگی 2621 1334 اکا جون نویسوندگی اکای مقصد جورایب شیرینار تو در نمره چی پارتفتی اکا اکای شکرولو شیرینار این همه ویدیو دیدی اکا جون ویدیو دیدی پایان شبی تاچ پوکر نویسندگی هوا خون بیا اکا دالشا نمره کارت هم هست نمره واتساپ چی که پارتم اکای شکرولو این همجا بین اکای شکرولو ما دیدی سابشی من همجا بی پیش چیلیکوم دن این همجا اکا نمروم نویسندگی پایانی تاچ پوکر بالای رقم دی بیا اکا جون را تاچ پوکر نویسندگی 923 621 1334 اکا جون اکای شکرولو این همینجا خون گفته سنتا من همینجا خون نمره کارتا هست یا پایان ویدیو بی در پایان ویدیو هم نمره کارتا مو زاکریپیت کرگا اکا در واتساپ ایمو نویس ما جواب میتیم تا اکا این همین نمره اکا نمره زیبربانک روسیه واتساپ هم داره اگر دوشنبه سیتی در کروب شده در همین نمره واتساپ مونده نویس اکا نمره دوشنبه سیتی میپرتیم تا اکا برادرای عزیز کیه جا رقمی کیه بو؟ کسی اومد برو؟ رقم چند نیست رقم چند نیست همش بذارم اکای مقصد شو به نام کیرای کرگی شیری نر همجا در دستی مو هستن به نام ایش که سوم نامده اکای سابدالی مون ناو سوم پارتوف اکا جون به نام ایش که دیگه نامده ممکن نمره خطا کنی رقم چنده مقصد شو الو سلام علیکم اکای مقصد جو خطی اکا در چیش سوم پارتی
نه اکا جان شعر نر نامده تو زنچی از بیربنک پرتفتی اکا اکا جان نومره خطا کرده که دامون نامده فقط چک دومدگه در 900 نامده اکا جان سمود نامده اکا جان چک دومدگه چک بین اکا جان نمره خوشو پرایرکا که اکا جان اگر در دیگه نمر پرتا باشه دست موشتیم اگر در همین نمره باشه ما میتونیم قرطمونیم یا پول توسنه کنیم اکا های به اکا ما بگه پرکا کنم براش که چک تروی کرده دعوای اومدگی نیست در زبیربنک پول نیست بس بگه ما پرکا کنم محل دعوا های به پرکا کنم برادر عزیز اکا یمی مقصد شو رقم چنده çok şey numara dari yok ya. چی؟ Ne ne? چی اینجا خیلی چی؟ بیجا این مقصد خاطر بمو. بیجا چی؟ رقم چنده ای؟ شراب روشن اسمت هفت چهار سه رقم یک صدر رقم چند است؟ یک دو سه چهار پنج شش هفت برادر رقم دو نیست کارتا را میکشم برادر عزیز در 6 نفر میکشم اکا شاخ شیر نر وارن نیست رقم دو خله 300 روبل رفته است رقم دو نیست در 6 نفر میکشم برادر کارتا بگیریش 1500 روبله برادر عزیز دو اکا اسمت دیام بگیر اکا شکرولو در رقم دیگه نویسه شکرولو سوم شما تمام اکا شکرولو ما شیر نر رقم دو اکا شکرولو رقم دو اختا اکا شکرولو برادر رفتیم نو اکا شکرولو اکا شکرولو رقم دیگه میگیری اکا اکا شکرولو شیری نه اکا شکرولو منش سومش آمد برادر عزیز رقم دوش مید رویا بلیا دو هفت کیا لاما اکای اسمت چری نه رقمی هفت اختا اکا جون رقمی دو اکای شکرولویا برادر عزیز التماس پیش همین بازی سمتونه نپرده تمام اکا اسمت شعر نر آدمی میفهمدگی خود شعر نر آدم میفهمدگی اکا جان زنده باشی رفتیم برادرو رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز عبور میخوام با دقت گوش میکنیم برادر عزیز اکای شرپوف رقم 65 2100 روبل داری اکای اسمت رقم 7 300 روبل داری اکای سپورت تاجیکستان رقم 4 3 0 0 برادر اکای سبزلی رقم 1 0 0 اکای شکرولو رقم 2 0 0 برادر عزیز کسی میزنه 1800 روبل او شما شیروی نر میریم رقم 1 رقم 1 12 تا رقم 2 رقم 2 21 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 30 تا رقم 5 رقم 5 30 تا رقم 6 رقم 6 30 تا
رقمی 7 رقمی 7 22 تا برادر عزیز. اکای شکرالله شیرینر رقمی 2 حقیقت بود. اکای شکرالله شیرینر برادر عزیز جا رقمی 4 بسی. رقمی 5 برادر بسی. رقمی 6 برادر بسی. برادر وارش دیگر رقمی 4 5 6 برادر عزیز 900 روبلی برای خوشمندم مرحمت. 4 5 6 اکای شکرالله شیرینر رقمی 2 حقیقت بود بچه چا 4 5 6 7 تا گیر اکای اسمت میگم. کی باره 4 5 6 باره ده 4 5 6 ها اوخ کارتی یک کسی رو خریده و فرق نداره چند کسی باشه 4 5 6 ها اکای شرف و 2 رقم باره ده برادر بس کن شعرهای نرمه نویسیم. اکای اسمت آج میبینم تا شعری نه اومده اکای اسمت هم چه که همی اکا پریرکا که میگه از بیبان پارت میگه چه که پسیمشون گذاشته ایما اکای اسمت رقم 7 نویسونده پولی ایمه مینوس نکنه با رقم 7 اکای اسمت سم شما به نام علی 600 رو اومده شیخ اومد تمام وارم نول نشه 300 داره 00 نشه اومد اکای اسمت شیرینر اومد سمود برادر رقم 1 2 3 کی میگیره اکای شکرالله وارد همه درای شیرینر 900 روبلی وارش دیگه گیردیم اکای مقصد رقم 2 اکای مقصد رقم 2 3 اکای شوخ واره میدونم اکای اسمت شیرینر اومدگه سمود اکای مقصد سوم تا نام پرتوی شیرینر چو میکنی دورم اکای مقصد شو شیرینر سمود نامده دورم اینجا زن شد اکای شکرالله شیرینر 900 روبلی وارش دیگه رقم 1 2 دا مدروی 2 اکای اسلام اکای شورش چیا؟ اکای مقصد شیرینر سمود نامده از در واتساپ جواب ده نویسونده سین تا شیرینر اما اکای مقصد از انزم تمام اکای شکرالله برادر رقم 1 کی میگره اکای شوخ سوم تا پارتو اکای اسلام سوم تا پارتو شیرینر بوز اکای شوخ اومد 900 اونا ایش که اکای اسلام شیرینر سوم تا پارتو اکای اسلام نه اکای شکرالله شیرینر 300 روبل اومده گایده نومی خود اکا جون اکای سابزالی 1 پافتور اکای سابزالی 900 روبلی واره میدروی اکا جون اکای سابزالی شیرینر واره 900 روبلی میدروی تمام برادر رقم 1 دهش کنه میدره در 6 رقم کشم کارتره
رقم شد اسلام اکا اسلام شیرینر سوم تا پارتو اکا اسلام رقم هفت نه اینجا تیمه بود پرد کتیم شد رقمی 4 5 6 برابر بود 4 5 6 7 اکا اسمت گرفت 9 اکا شوخ 9 اکا اسلام شیرینر سوم تا پارتو اکا اسلام اکا اسلام کیه هموش بلبان همون باید تمام اکا خوش همستی نه اکا اسلام بود شکستی مدرنی تمام باید نوملگی نبوده اکا اسلام شیرینر سوم تا پارتو نام پارتو اکا جون نویس برادرها در 2 4 5 رقم میکشم شیروی نر خاطر در 5 رقم میکشم شیروی نر رقم یک هفت پوستوی برادر عزیز 2 3 4 5 6 2 3 4 5 6 حکی اسلام اومد نه وای هفته وای کنیشم کی؟ اسلام نه وای مینوس کنم значи 5 карташ نه اکایش کلو نه اومد باشه 300 با اومد اکایش کلو بانو کیه بانو کجا اومده گه 300 اومد اکایش کلو شیری نه ای اومده گه اسلام شو کنو چه؟ اسلام اسلام اخ ای خطا اکای تیجا اسمت توری اخی اسمت رقمی 7 اکای اسلام رقم شد اکای اسلام رقمی 2 اکای اسما شیر نه رقم تو توغره اکای اسلام هم میگم اکای اسلام هم میگم رقم دوش نمیگیری میگم اکما اکای اسلام هم میگم شیر نه چه رقم شد تیجا بگم ماگی خالیشی نمیسی اخوانی پلی اینا بذارونه این نو 2 4 برادر از 5 رقم میکشم شیروی نر میریم میدونم اکا اسمت 7 اخته شیر نه من رقم دیگه گفته سیم اکا اسلام گفته سیم اکا جان سومش نپارته به هم سبب گفتم رقم ده خولی میکنیم خاطر تمام چه؟ اسلام او برادر عزیز میریم رقم چنده؟ 3 4 5 6 7 هم خیلی 3 4 5 6 7 3 4 5 6 7 3 4 5 6 7 برادر عزیز 1 2 3 4 5 6 تا چیکاری؟ چک کنی؟ او perfect برادر عزیز حساب میکنم کسی میزن برادر 3000 روبله ویگرش میشه 3 قرد برادر کسی میزنه برادر 3000 روبله شو ایدوف چرا اکا شیروی نه همه اگه پیشکی گم تو نه به اگون چی ده جان همه کارتای اخرون رقم کش شدم اکا جانو میتونه رقمات نویسه پیشکی زنی نکنی اکا همه رقم اخرون کش شدم میتونه سراز نویسه کسی میزنه 3000 روبله شو یا بر میخونم اکای سپورت تاجیکستان رقم 400 اکای شرپوف رقم 56 2100 روبل داری اکای اسمت رقم 700 اکای شوخر رقم 300 برادر عزیز رقم 1 2 پوستوی برادر عزیز کسی میزنه 3000 روبل شوه برادرای عزیز تا کارت را نکشم اکا هفتم کارتش کشودم میتونه نویسه پیشکی نه نویسه نمیگیرم اکا جانو رفت رقم 1 کسی میزنه 3000 روبل رقم 1 رقم 1 10 تا رقم 4 رقم 4 12 تا رقم 5 رقم 5 11 تا رقم 6 رقم 7 20 تا شیروی نر
رقم 7 20 تا رقم 6 اکیان شرف اکای شراب و واش چهار شینر بر رقم 6 شد با 21 روبله دیگه داری برادرم می نویسیم 4 اکای سپورت زال می نویسیم 4 3 اکای سپورت 3 و 4 اکای سپورت زال 5 و 6 اکای شراب و برادر رقم 1 2 7 موندگی های اکای شکرولو رقم چنده میگیری نویس سپورزال اکای سابزالی می نویسیم 3 و 4 اوکی اکای شراب و 5 و 6 یک اکای سابزالی برادر رقم 2 و 7 که میگیره اکای شکرولا شیری نر نویس در دستی ما پل داری برادر اکای لازم دورا کی؟ لازم دورا نه نه بهرینستا اکای سپورت تاجیکستان چند موما اکای سپورت تاجیکستان چند رقم داره؟ سپورزال آه. دوتا 0 4 اکای شکرولا شیری نر رقم 2 و 7 موندگه اکای شکرولا رقم 5 اکای شکرولا رقم 2 و 7 موندگه اکا 7 اکای شکرولا برادر رقم دیا کی میگیره اکای اسمت میگیری رقم دیا سابزالی اومد سابزالی 300 اومد برادر عزیز رقم دیا کی میگیره رقم 2 اکای سوراب خوش آمد شیری نه اکای سوراب رقم 2 تمام اکای شکرولا رقم 7 اخته شیری نه اکای شکرولا 7 اخته شروع چند زنده باشی اکای سوراب رقم 2 اکای سوراب شما اکای سوراب نه نه اومده اکای شکرولا اومده گه نو کی نداره 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یک بار میخوانم با دقت گوش میکنیم اکو اومد 300 اومد کی اکای سوراب برادر عزیز ها برادر عزیز یک بار میخوانم با دقت گوش میکنیم شروع 5 2100 3000 برادر عزیز یک بار میخوانم با دقت گوش میکنیم شعرهای نر میریم شعرهای نر میخوانم اکای سپورت زال رقم 3 و 4 00 اکای شرپوف رقم 5 6 4500 روبل داری اکای سابزالی رقم 1 00 اکای شکرولو رقم 7 00 اکای سوروب رقم 2 00 برادر عزیز کسی میزنه 1800 روبله و شوا شیروی نر میریم رقم 1 رقم 1 31 تا رقم 2 رقم 2 3 دما رقم 3 رقم 3 11 تا رقم 4
رقم 4 22 تا. رقم 5 31 تا. رقم 6 20 تا. رقم 7 هم 20 تا برادر عزیز. رقم 7 هم 20 تا. رقم 2 که رقم دو سورو. اکای سورو با رقم داد بسه دما و شد شوا شیرینر 1800 روبله داری. 5 اکای شرفو شرفو. 5 زنده باشی اکا 5 اکای شرفو. 7 اکای سورو رقم 2 بود اکای سورو. برادران می نویسیم اکای سپورتزال اکای شکرولو اکای تمام. اکای سپورتزال رقم چند بود؟ 3 و 4 اکای سپورتزال. اکای سبزالی رقم 1 بود. رقم 1 بود اکای سبزالی. رقم 7 کی میگیره اکو؟ رقم 7 اکای شکرولو رقم بوده مدروی. اکای شکرولو شیرینا خشم مدی اکای پرویز. رقم 1 تمام اکا جون. قطعی سفید شا میگیریم اکو. 600 روبل اومد. تمام اکای چی؟ اکای سپورتزال 99. برادر عزیز رقم 7 کی میگیره اکای شکرولو رقم 7 پافتور میدره اکا. 7 اکای شرفو 7 هم اکای شرفو گیری. برادر عزیز میره اسم نداره. اکای سبزالی 300 روبل اکای سبزالی اومد. اسم نداره. رفتیم برادرو. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. برادر عزیز یه بار میخوانم با دقت گوش میکنیم. برادر ها 13 14 نفر اون لایک های بسیار میزنیم. یه بار میخوانیم. برادر عزیز میخوانم با دقت گوش میکنیم. اما کسا اکای شرپوف رقم 6 5 7 3600 روبل داری. اکای سوراب رقم 2 1500 روبل داری. اکای سپورتزال رقم 3 و 4 00. اکای سبزالی رقم 1 00. برادر عزیز کسی میزنه برادر 1800 روبل و شاشیروی نه. کسی میزنه برادر 1800 روبل و شا. رفتیم رقم 1 رقم 1 20 تا. رقم 2 22 تا. رقم 3 20 تا. رقم 4
رقم 4 20 تا. رقم 5. رقم 5 11 تا. رقم 6. رقم 6 12 تا. رقم 7. رقم 7 21 تا برادر عزیز. رقم 7 21 تا. رقم 2 که رقم 2 اکی سهراب. اکای سهراب یا بار دیگه شد چه شعر نر 1800 روم دیگه داری با رقم 2 با 22. برادران می نویسیم رقم 76 5 اکای شرف و پفتو. شش و 5 پفتو اکای سهراب. برادران رقم 1 3 4 7 خوله خوشمند و مرحمت. اکی سهراب همونه. با رقم 2 هوا هم سهراب. برادر از 12 13 نفر میفیرده رقم 1 3 4 7 موندگی هست. می نویسیم شعرهای نه 12 13 نفر میفیرده می نویسیم. شعرهای نر می نویسیم رقم 1 3 4 3 مکای سهراب گرفت. ای. ها؟ نشد. 2700. بله. برادر رقم 1 4 7 کی میگیرن 1 4 7 1 4 7 موندگی برادر عزیز 1 4 7 میگیریم بازی رو میگذرونیم. اکای خون نظر 300 بولم. برادر عزیز می نویسیم رقم های خولی هستن. اکای مراد خوش آمدی شعری نه رقم 4 اکای مراد. برادر عزیز رقم 1 و 7 کی میگیره رقم 1 و 7. تمام اکای چرکوتا شعری نه خوش آمدی رقم 1. چی؟ اکای چینگیز شعری نه رقم 1. برادر عزیز رقم 1 موندگی کی میگیره رقم 1. شعرهای نر می نویسیم رقم 1 موندگی ها. اسم کی مدرکی؟ در کانال نامش مراد ده. مراد رقم 4 لو. برادر عزیز رقم 1 موندگی خوشمند و مرحمت.
شیروی نر می نویسیم رقمی 7 ای رقم 1 موندگه اکای چینگیز شیر نر سوم تا پارت اکای چینگیز اکای ریال مادرید شیر نر خوش آمدی رقم 1 اکای ریال مادرید اکای چینگیز شیر نر سوم تا می پارت و اکای چینگیز علیکت با سلام اکای ریال مادرید شیر شیروی نر می نویسیم رقموی براد لطیف شیر نر это тринка таджикский тринка на один карта 300 рублей на один карта выиграешь 1800 рублей если хочешь пожалуйста номер карта WhatsApp на описании видео закрепить если хочешь на один карта 300 рублей брат Латиф если хочешь пожалуйста акай латиф ба урусӣ гавзан гуфти акаку рақам як рақам шери нар 300 рубл ана ҷура вигриш 1800 рубл 7 рақам пуршид ами қартат баланд омад 1800 рубл мегири мери ака агар қартат баланд бия 1800 мегири мери парту акай реал шери нар ба номи умедҷон мебия тамом ака омад сум надора акай реал омад акай реал 300 дига дора акай чингиз шери нар намепартоӣ акай латиф рақами чандам чингиз акай латиф рақами 7 мегири шери нар рақами 7 акай реал мадрид рақами 7 гирифт 0-0 нишад тамом бародаро қатарам мекашем мезанем бародари азиз 10 нафаре мефирдам лайкои бесума пабратски мезанем медурем рақамои холирам мегирем аи тамом акай латифа минав шери нар бисёр рафтем 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 бародари азиз каси мезана 1800 рублео шошерои нар рафтем кабор мехонем акай шарапов рақами 65 3000 рублей дори акай суров рақами 23 2700 рубл дори акай мурад рақами 400 акай реал мадрид рақами 1700 бародари азиз мезана 1800 рублео шошерои нар мерем рақами 1 рақами 1 22 та рақами 2
رقم 2 20 تا. رقم 3. رقم 3 31 تا. رقم 4. رقم 4 10 تا. رقم 5. رقم 5 10 تا. رقم 6. رقم 6 12 تا. رقم 7. رقم 7 10 تا برادر عزیز. رقم 3 کرد. اکای سورا بیا بردگاه شد 4 شیر نر با رقم 3 با 31800 رو دیگه داری. شیرای نر می نویسیم، رقم های خولی را می نویسیم. پس اکای شریفو هفتو اکای سورا 2 3 بود. اکای سورا 2 3. اکای شرف شیر نر رقم تا پاس کاری. اکای لطیف اکای مراد اکای سپورت تاجیکستان برادر عزیز اکای سبزلی نمیگیره رقم. تمام اکای ریال. اکای شرف افشیر نه در واتساپ بیمون نویس. مراد رقم 4. هنو میخواد در که شیف شیف مسئولی نفر تو رقم 4 اکای مراد برادر عزیز رقم 1 5 6 7 خولیا 3 و 5 اکای لطیف. اکای لطیف شیری نه رقم 1 7 6 5 خولیا خوش من باشی من حمد اکای لطیف 5 6 7. رقم 1 اکای شیر اکای 1 رقم 1 اکای شیربوس شیربوس اکای شراب پوچان سندور اکای شراب پو سندور برادر رقم 5 6 7 خوله اکای لطیف رقم 5 6 7 خوله برادر عزیز رقمی هفت و 5 اکای لطیف شیری نه اکای لطیف قطعی اکای شیربوس اکای مراد سموتون پارتوی برادرو
акай латиф шери нар ин поёни видео аби номерои картамон закрепит карага шери нар сума да картам мепартои да ватсап чекша мепартои акаҷон тавонто иштирокчи бозӣ тринка мешака акай мурад шери нар ба номи акай мурад ба номи холназар меби акаҷон тамом акай мурад шери нар суму дома акай латиф акай шербуз шери нар сум тапарту бародаро рақами шаша кӣ мегирад менависем бародари азиз шерои нар менависем рақамҳои холӣ ҳастанд менависем шаш акай икром хуш омади шери нар акай икром мепартем бародаро акай шербуз акай латиф сумоя мепартем ако акай икром акай шербуз акай латиф шерои нар сумоя мепарто ё рақаматона холӣ кунам акай шербуз бародаро рақами як рақами 57 бародаро холия хушмандо марҳама акай икром 600 рубл омад 600 омад 600 омад 300 дура омад акай икром шери нар 600 рубл омад акаҷон омад бародаро рақами 157 ки мегира хоҳишмандон марҳамат як қарта 300 рубл бародари азиз бигириш 1800 рубл хоҳишмандон марҳамат акай шербуз акай латиф шерои нар сумотона напартифте рақамотона холӣ кардум бародаро рақами 1 рақами 5 рақами 7 холия ки медирояд шерои нар менависем
یکا بگی تمام اکا اکای کنولو بیا بیا اکای پرویز شهری نر خودت بیا خودت در لوبوجو برادر عزیز زیلیانی سیگه تفور داخل دکا جان لوبوجو بیا شرای نر 10 نفر میفیرده رقم 5 7 موندگی میگیریم رقم 5 7 هم میگیریم بازی را میگذرونیم برادران می نویسی 5 7 اکای ابوبکر اکای ابوبکر خوش آمدی شیری نه رقم 5 7 اکای ابوبکر یا هوای نداره تمام کی رو پرادا نویسی شد اما این اگه 2 حرف شد نویسی شما خدا بخون پنج و هفت شیرای نر می نویسیم هم لایک های بیسم پابرس که میزنیم میدریم رقم های خولی هم میگیریم برادرو 15 نفر دیگه میفیرده شیرای نر هم لایک 50 دم میخیزونیم نه باید خزن شیر بوس لطیف یا خزن دیگه هفت رقم پشه اگر باید خزنی چه نمیشه نمیشه تمام اکا وقت شیر نرسون تا پرتو اکا جون اکای ابوبکر شیر نر بنامی امیر جان میبیا شیر نر اکای ابوبکر برادری عزیز برادرای عزیز رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز اکای ابوبکر بنامی امیر جان میبیا اکای ابوبکر شیری نر می نویسی شانس مر اکای ابوبکر شیری نر تمام اکا جان یه بار میخوانم خرطرم میکشیم شیرای نر یه بار میخوانم خرطرم میکشیم اکای سوراب رقم 2 سنت 3900 روبل داری اکای مراد رقم 400 اکای ابوبکر رقم 5700 روبل داری اکای اکرام رقم 6100 برادر عزیز کسی میزنه 1800 روبله و شاشیرای نر میریم رقم 1 رقم 1 22 تا رقم 2 رقم 2 12 تا رقم 3
رقم 3 11 تا. رقم 4. رقم 4 31 تا. رقم 5. رقم 5 20 تا. رقم 6. رقم 6 20 تا. رقم 7. رقم 7 هم 20 تا شیروی نر. رقم 4 اکه اکای مراد آشد چما شیر نر با رقم 4 با 31,800 روبله دوری می نویسیم برادر رقم های پفتور می نویسیم شیروی نر می نویسیم پفتور اکای ابوبکر رقم چند بود؟ 57 بود 57 4 اکای مراد اکای اکرام پاس اکای شرپوف اکای ابوبکر اکای شرپوف شیروی نر می نویسیم پفتور اکای سوروب چند بود؟ اکای مراد 4 مراد رقم 4 اکای سوروب ابوبکر نویسونده 50 اکای سوروب چند بود؟ 2 3 بود 2 3 برادر عزیز رقم 1 6 کی میگیرم 11 نفر میفرد شیروی نر رقم 1 6 موندگی شیروی نر می نویسیم رقم 1 6 خوله خوشمندو مرحمت 300 روبله برادر عزیز یک کارت 300 روبله بگیرش 1800 روبله میدونیم رقم های خولی را میگیریم بازی را میگذرونیم 1 6 اکای اکرام 1 6 1 6 اکای اکرام اکای مراد رقم 4 اکای مراد اکای اکرام 600 روبله رقم داشت آمد اکای اکرام شیری نر آمد اما دورم شیروی نر رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یک بار میخونم مدقت گوش میکنیم همه درست ما اکای ابوبکر رقم 57 00 اکای مراد رقم 4 1500 روبل داری اکای سوراب رقم 2 3 3300 روبل داری اکای اکرام رقم 1 6 00 برادر عزیز
کسی میزنه 1800 روبله او شیروینا رفتیم رقم یک. رقم یک 21 تا. رقم دو. رقم دو 22 تا. رقم سه. رقم سه 20 تا. رقم چهار. رقم چهار 21 تا. رقم پنج. رقم پنج 13. رقم پنج 13. رقم شش. رقم شش 11. رقم هفت. رقم هفت 21 تا برادر عزیز. رقم پنج اکه اکه ابوبکر روشچوا شیرینر بر رقم پنج 13 ترینکا برادر عزیز. اوشچوا 1800 روبله داری. پس رقم چهار 57 اکه ابوبکر 57 اکه ابوبکر. بنویسیم برادر عزیز 2 و 3 اکه سورو. بنویسیم برادر رقم 4 6 1 مونده اکه اکه اکرام رقم 1 6 تا میگیری اکه جون. اکه اکرام شیری نه رفیر تا پیش که رقم 1 6 تا اکه جون میگیری. اکه اکران شیری نر اکران شو شیری نر یک قرطه 300 روبله یک قرطه میگی 300 روبله برادر عزیز. 7 تا قرطه پر شوه اگر قرطت بلند بره 1800 روبل میبری برادر عزیز. 300 روبل یک قرطه بگیرش 1800 روبله برادر عزیز. خوشمند باشی محرمت رقم 164 خولیا. مراد چجوری مراد؟ اکه اکرام شیری نه رقم دا پافتور نمیدره اکه اکرام.
بنویسیم برادر عزیز، رقم‌های خودی را بنویسیم. اکا اکرم شیرینا رقم در پافتور مدره اکا اکرم بنویسیم برادر عزیز. 10 نفر برادر طیفی رقم 146 خالی است. میدونیم رقم را میگیریم بازی را میگذرونیم. شیروی نر می نویسیم. می نویسیم برادر رقم های خالی را می نویسیم بازی را میگذرونیم. شیروی نر می نویسیم. رقم های خالی هست، رقم های خالی را میگیریم بازی را میگذرونیم. برادر عزیز می نویسیم. برادر عزیز می نویسیم رقم های خالی هست، می نویسیم بازی را میگذرونیم. شیروی نر می نویسیم رقم های خالی هست، می نویسیم. برادر عزیز می نویسیم رقم های خالی هست، می نویسیم رقم های خالی را بازی را میگذرونیم. شیروی نر می نویسیم. برادر عزیز می نویسیم یا چی می نویسیم رقم های خالی را میگیریم بازی را میگذرونیم.
بنویسیم شروع نه رقم های خلاص هم بنویسیم. شروع نه مدرم تمام برادرها در 4 نفر قرد 5 فکایی. تمام برادرها در 4 رقم میکشیم. من برادرها در 4 رقم میکشیم قرد دارم. نشون بگه 2 3 4 5 همش پول داره. 2 3 5 5 فکر اکای ابوبکر اکای جون 5 اکای ابوبکر همجا دست شیری نه کشم قرد در 4 نفر. برادر عزیز در 4 نفر میکشم قرد را. کسی میزنه 1000 روبله و شو. اکای ابوبکر شیری نر همجا دستی فیرده. اکای ابوبکر اکای ابوبکر شیری نر هستی همجا ده اکا. اکای ابوبکر شیری نر در 4 رقم کشم فکرش 1000 روبله میشه اکا جو. کشم در 4 رقم. برادر راضی باشه در 4 رقم ها تمام اکا جون در 4 رقم قرطه را میکشم. کسی میزنه 1000 روبله و شو. رقم چنده؟ 2 4 5 7 هم خیلی 2 3 5 7 2 3 5 7 2 3 5 7. برادر عزیز 1 2 3 4 5 6 7 8 9 تا قرطه برادر عزیز اینجا میسته ابور میخونم. اکای ابوبکر رقم 5 7 1200 روبل داری. اکای سهراب رقم 2 3 2700 روبله داری. اکای بای کسی میزنه برادرها 1000 روبله و شاشیروی نه رفتیم. رقم 1 12 تا. رقم 3 10 تا. رقم 5 20 تا. رقم 7 11 تا برادر عزیز. رقم 5 که رقم 5 اکای ابوبکر. اکای ابوبکر باشه چه شیری نه با رقم 5 با 20,000 دوری. شوخه 2 3 را گیر مده. شوخه 2 3 اکای شوخه 2 3 سورو 9
نه اکای شوخ شیرینه نه واره نبود. اگر برادرای اینا جیلانی داشته باشه 500 روبلی قرطره کشم اکا جون. 500 روبلی کشم بگیرش 3000 سومون میشه. 3000 روبلی میشه اکا. اگر 500 روبلی روزی باشه این 500 روبلی میکشم اکا. تمام اکا. 2 3 اکای شوخ 5 7 اکای ابوبکر. یک 4 اکای سورو. برادرها رقم 6 کی میگیره؟ رقم 6 کی میگیره برادرها؟ شیرای نر می نویسیم رقم 6 خولی های 1000 روبل. شیرای نر می دروی میگیریم رقم 6 موندگه برادر عزیز. برادر در 6 رقم کشون بگیرش 1500 روبلی. 600 روبل اکای اکای شیرا اکای شوخ هم مسئولش. نو آه کسو نداره برو. برادر عزیز در 6 رقم کشون بگیرش 1500 روبلی. برادر عزیز می نویسیم. برادر روزی در 6 رقم خرطه را کشم اکو. تمام اکا در 6 رقم خرطه را میکشم شیرای نر. بسی میزنه 1500 روبلی و شد. بازی برادر یا اسوای میکنم خرطه را میکشم. رقم 6 نیست تمام. رقم 6 نیست یا مشخص خیلی. 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 برادر عزیز 1 2 تا 3 تا این همجا 3 تا میسه برادر ابو میخونم اکای شوخ رقم 2300 اکای ابوبکر رقم 57600 روبل داری. اکای سوراب رقم 14 2100 روبل داری برادر عزیز. کسی میزنه 1500 روبلی او شو شیروی نه 1500 روبلی رفتیم. رقم 1 رقم 1 12 تا. رقم 2 رقم 2 20 تا. رقم 3 رقم 3 10 تا. رقم 4 رقم 4 10 تا. رقم 5 رقم 5 22 تا. رقم 7
رقم 721 تا برادر عزیز. رقم 5 که اکا ابوبکر روش چه شیرینر با رقم 5 با 22,500 روبل دیگه داری. شیرینر می نویسید رقم های پافتور می نویسید. دو سه اکای شوخ 5 اکای ابوبکر. دو سه اکای شوخ 5 اکای وای. یک 4 اکای سورو با هم رقم ها پافتور های. هم رقم ها پافتور های. شراوان اومد. ما ببینیم اومد اکای شراوان اومد. او شخر 600 اومد نور. شیرین رفتیم 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 برادر عزیز 1 2 تا 3 تا اینجا میسته یا بور میخونم. اکای شوخه رقم 2300 برادر بور میخونم با دقت گوش میکنیم. برادر عزیز بار میخوانم با دقت گوش میکنیم. اکای شوخ رقم 2300 اکای ابوبکر رقم 57500 روبل داری. اکای سوراب رقم 14500 روبل داری. برادر عزیز کسی میزنه 1500 روبل و شاشرای نه رفتیم. رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 رقم 5 رقم 5 10 تا رقم 6 رقم 7 برادر 33 تا رقم 7 33 تا رقم 7 اکا ابوبکر روش چه شیرینر 1500 روبل دیگه داری. بر رقم 7 با 33 شیرینر می نویسیم. رقم های پافتور می نویسیم. اکا ابوبکر رقم 6 قوله شیر اکا ابوبکر برادران می نویسیم. رقم های پافتور 5 اکا ابوبکر پافتور اکای وای 3 بود. اکای شوخد چند بود؟ 2 3 بود 2 3 اکای سوراب اکای سوراب اکای شیرالی شیرینر می نویسیم. سوراب 4 6 برادر عزیز رقم 1 کی میگیره؟ سوراب 4 6 برادر رقم 1 کی میگیره؟ رقم 1 اکای شیرالی نویسون عبد شیرینر علیکم با سلام اکای اورای خوش آمد شیرینر رقم 1 موندگاه میگیری اکا رقم 1 Thank
برادر رقم یک کی میگیره 11 نفر میفیرده شیرای نر رقم یک موندگی هست آمده که شوخ آمد رقم یک اکای اورای برادر من اکای اورای سوم تا پاتو شیری نر شخص نو شخ نو نو بله اکای اورای رقم یک نیتونده سوراب چور شش گیری برای جان اورای رقم یک برادر عزیز رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یک بار میخونم برای بیدار یک اورای گوش اکای اورای به نام کی سوم رای میکنی اکای اورای شیری نر بله به نام فخردین اومدگه 600 رو بود 300 دیگه دورو شیرای نره بار میخونم با دقت گوش میکنیم اکای ابوبکر رقم 57 3400 روبل داری اکای شوخ رقم 2300 اکای سوراب رقم 46 900 روبل داری اکای اورای رقم 1 300 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 روبل او شو شیرای نر میره رقم 1 رقم 1 12 تا رقم 2 رقم 2 11 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 11 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 11 تا رقم 7 رقم 7 هم 20 تا برادر رقم 7 برادر با 20 رقم 5 با 20 رقم 3 با 20 برادر 20 تاگی باره کرگن کسی میدونه 900 روبلی برادر عزیز 900 روبلی باره کی رقم 7 5 3 برادر واره 900 روبلی کی میدونه برادر عزیز شوخ رقم 3 5 7 شوخ شیرای نر میدونه واره 900 روبلی واره کی میدونه اکای شوخه میدونه واره دا اکای شوخه واره دا شوخ برای دارم شیرای نر می نویسیم رقم های خولی هسته برادر عزیز اکای اورای اکای کی رقم کی دست برا نیست شوخ رستوران اکای سوراب اکای اورای شیرای نر
وارد نمیدروی اکای سورو باکای اورای 900 روبلی وارش لگیا نه کشم برادرش که نمیدره دست 3 نفر میکشم تمام برادر دست 3 نفر میکشم شاخره بود خود همه چی بود 3 5 7 تمام نمیدره میگم نه شاخ خودش همین خودش هست داره پرسم اگر دیگر رقم دار نمیدم 3 5 7 نمیتون دیگه 3 5 7 شروع نر میریم 3 5 7 3 5 7 3 5 7 برادر عزیز 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 تا شروع نر این اینجا میسته کسی میزنه برادرم 1800 روبله اوش شوه کسی میزنه 1800 روبله پولی خودش اوش شوه شروع نر بور میخونم اکای شاخ رقم 300 اکای ابوبکر رقم 75 3600 روبل داری شیرینه میریم کسی میزنم 1800 روبله و شما شیرینه رفتیم رقم 1 رقم 3 رقم 3 11 تا رقم 5 رقم 5 10 تا رقم 7 رقم 7 20 تا برادر عزیز رقم 7 فکر اکا ابوبکر روش چه شیرینه بر رقم 7 با 20800 روبله دیگه داری شکای اورای برادر بعدی واره کدام رقم یا کدام میگیرم میتونه شکای اورای 2 3 اکای شوخه 5 7 اکای ابوبکر اکای سورو پافتوری اکای سورو اکای سورو بیا کچو تمام برادرو سورو بیا کچو اکای شوخه هم اسوش اکای سورو نداره کی داره شانسو اکای شوخه هم اسوش شروع نر رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یا بور میخونیم برادر عزیز یا بور میخوام با دقت گوش میکنیم اما کسا اکای اورای رقم 600 اکای شوخ رقم 2300 اکای ابوبکر رقم 5 4600 روبل داری اکای سورو رقم 1 4 300 روبل دیگه داری برادر عزیز کسی میزنه 1800 روبله و شاشروی نه رفتیم رقم 1 رقم 1 22 تا
رقم 2 رقم 2 10 تا. رقم 3 رقم 3 10 تا. رقم 4 رقم 4 12 تا. رقم 5 رقم 5 10. رقم 6 رقم 6 22. رقم 7 رقم 7 10 تا برادرای عزیز. اینجا رقم 1 با 22. رقم 6 با 22 برادر 900 روبلی باره کرده. خوشمندم مرحمت. رقم 1 6 بله. اکای بک 7 باره. اکای شوخ 3 باره. کم یک شش کم نبی سونده یک و شش بارده بود 3 و 7 درم روش مگذارم برادر 10 نفره 900 روبلی باره. رقم 2 4 5 موندگه. شوخ رقم 3 باره درم. شوخ پول ندارم من میگذارم. اکا ابوبکر رقم 7 ای شوخ آمون ای شوخ آمون کسیم ندارم. شوخ آمد آه. چند اومد؟ نه سم برادرش که نمیدره ده 4 رقم میکشم کارتره 4 کسته. تمام برادر. رقم 1 3 6 7 رقم 1 3 6 7 اکای حسن شیرنر خوش آمدی. تاجیکی نویس اکا. السلام علیکم. علیکم با سلام اکای حسن خوش آمدی. اکای حسن شیرینر 300 روبل یا خاطش 300 روبل 1800 روبل بگیرش میکنی برادر عزیز. این برای ها؟ برای رفتیم. رقم چنده؟ یک سه شش هفت یک سه شش هفت یک سه شش هفت برادر عزیز 1 2 3 4 5 6 7 8 9 تا. اینجا میسه برادر عزیز یا بور میخونم. برادر عزیز یا بور میخونم. چند میشه؟ 4 کنه
برادر عزیز اکای سوراب رقم 300 روبل داری، اکای اورای رقم 600 اکای شاخ رقم 300 اکای ابوبکر رقم 7 3700 روبل دیگه داری شیرینر کسی میزنه کسی میزنه برادر کسی میزنه برادر 3000 روبل اوش شوا میریم رقم 1 یا بر خوندم برادر کسی میزنه 3000 روبل اوش شوا رقم 1 رقم 1 12 تا رقم 3 رقم 3 21 تا رقم 6 رقم 6 10 تا رقم 7 رقم 7 20 تا برادر عزیز رقم 3 کیا رقم 3 از شاخه اکای شاخ ها شد چوا شیرنر با رقم 3 با 21 از 3000 روبل دوری پنجا اکای ابوبکر اکای شاخ اکای سوراب اکای اورای می نویسی چور اکای سوراب دو چور برادر رو بعدی باره کدام رقم اگر میشه اکای شاخ دیر کر شیرنر اکای سوراب مون یکم نویسان یکان رقم دیگه گیر اکا جون رقم 1 2 3 6 خوله اکای شاخ شیرنر برادر دایفی 10 نفر اون لایکای به اسم پابراس که میزنه میدریم لایکای به کارتوی خولی را میگیریم شیروی نه می نویسی دو سه دو سه کشو برادر عزیز می نویسیم اکای اورای شیر نه رقم 1 6 موندگه کمیشه میگیری اکا برادر رقم 1 6 موندگه 900 300 روبلی برادر عزیز میدونیم رقم خولی را میگیریم تمام اکای شو یک اختار شیرای نر می نویسیم پیش جهان شاکای ترینکت تیجی مالیم شیری نرخ زنده باشی برادر رقم 6 موندگه کی میگیره رقم 6
شیروی نر می نویسیم رقم 6 موندگی ها. علیکت با سلام اکای جونی بیک. اکای حسن جان شعر نر انگلیسی من نمیفهمم برادر عزیز. توجیکی نویس اکا جان. اکای حسن شعر نر توجیکی نویس. Man ننویسید گفته اوکی. چی بوده؟ Man ننویسید. کسو نداره. چی؟ سو. تمام اکای حسن رقم 6 اکای حسن. اکای حسن اومد 300 رو بود. اصلا رقم شش. ها؟ شش. رقم 6 رقم 6. کسو نداره. شانسی اومد. نه اصلا نداره. اکای حسن شعر نر چک داده واتساپ پارتو اکا جون. اکا جون چک داده واتساپ پارتو اکا جون. شانس بدی آقای. اکای حسن شعر نر چک تا واتساپ دا پارتو اکا جون. اکای حسن شعر نر چک تا واتساپ دا پارتو اکا جون. تمام اکای حسن شعر نر. تمام اکای حسن شعر نر 300 ایخدت باشد تمام اکا جون. قاطر هم میکشید. اکای سوراب شعر نر خودت کم کم پیروت کرنگ رکا جون. تمام زنده باشی اکای سوراب شعر نر زنده باشی. تمام اکای سوراب شعر نر اویلی کم جدا میکنیم تا اکا جون. اویلی کم جدا میکنیم تا تو پیروت کرنگ رکا. اکای سوراب اکای سوراب دا اویلی جدا میکنیم موزی. رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخوام با دقت گوش میکنیم. اکای ابوبکر رقم 57 3100 روبل داری. اکای سوراب رقم 400 اکای شاخ رقم 1 2 3 2100 روبل داری. اکای حسن رقم 600 برادر عزیز کسی میزنه 1800 روبله و شاشرای نر میریم. رقم 1 رقم 1 22 تا. رقم 2 رقم 2 11 تا. رقم 3 رقم 3 31 تا. رقم 4
رقم 4 20 تا. رقم 5. رقم 5 10 تا. رقم 6. رقم 6 11 تا. رقم 7. رقم 1 21 تا برادر عزیز. رقم 3 کیه؟ رقم 3 عشق. اکای شاخ هاش شیر نر با رقم 3 با 31,800 روبله داری. شیرای نر می نویسیم اکای شاخ اکای حسن موش رقمش پس کنه در خودت می نویسیم اکای جون. رقم 5 اکای ابوبکر. 5 و 7 اکای ابوبکر. 2 3 اکای شاخ. اکای شاخ شیر نر اکای حسن موش کارتش پس کنه در خودت می نویسیم اکای جون. شاخ یک دوست بگیری. رقم 1 اکای حسن تو پس نکنه نمیکنه. رقم 4 اکی بود. علیکم با سلام اکای کبرم خوش آمدی اکا جون. یک اکای شاخه 4 اکای 2 3 4 2 3 4 2 3 4 اکای شاخه 2 3 4 بود. یک و دوست نیست که برمردن. یک دوست نیست. آیا حسن نبود آخه همه عشق خودش بود. شاخه پاتو نیست. شاخه بسیار دارد کنمی زدگی. تمام 1 2 3 اکای شاخه رقم 4 اکای کبرا. رقم 4 اکای کبرا. رقم 6 اکای رقم 6 اکی بود. رقم چه حسن کبرا. رقم 4. شرف بگونی تو رقم 6. اکای سوراب چی میگه اکا جانی؟ اکای منوچر شیری نر خوش آمدی شکری خدا سوزیم اکا جان خدا سوز نه. اکای حسن شیری نر. اکای حسن شیری نر. اکای سوراب پریوت که شیری نر چی میگه وای اکامون؟ رقم 6 اکای شرپوف. رقم 6 اکای شرپوف. برادر سموی هم میپرتیم اکای شرپوف شیری نر سمتا پرتو بکسوم ندارم افتر از همشی اکای حسن جان شیری نر رقم 2 اکای شوخه بود اکا جون. رقم 6 اکای حسن اکای خودت بود اکا جون. اکای کوبرا نه صدام اکای کوبرا 600 دورو نوشته. کبرا چند دارد؟ 600 دیگه دورو ابوبکر بزنمونی ابوبکر نداره. داره 300. کی نداره؟ اکای شرپوف شیری نر سوم پرتو اکا جون. تمام اکای شاخ شیر نه تا خودت تا بارا نشو اکا جان رقم اختا پافتور موندن میگیرون.
همه بلند 900 آمده با نام باید باشه. اکای منو چر شیری نه واتساپ چک تا روی کاکا جون. وای ببینیم. ببینیم چرا می‌بینیم. و اکای شرپو رقم 6 اخته اکا جون اکای شرپو. همون دیگه. ها؟ او. تا کامپلیت ہوتی ہے. اکای منو چر شیری نه چک اکا جون. رقم نمونده دیگه. نه مگا پارت کن. 14 30 14. اکای منو چر شیری نه چک تا واتساپ دا پارتو اکا جون. تمام اکای کبرا سرش میتم اکای منو چر شیری نه چک تا واتساپ دا پارتو بای. اما دوره بیدم. و اکای شرپو شیری نه رقم 6 اخته اکا جون. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. برادر عزیز جابور میخونم اکای منو چر شیری نه چک تا هم چک تا دا واتساپ پارتو اکا جون. اکای منو چر شیری نه چک تا دا واتساپ پارتو اکا جون. اکای شو رقم 1 2 3 3000 روبل داری. اکای ابوبکر رقم 5 7 2500 روبل داری. اکای کبرا رقم 4 600 روبل داری. اکای رقم 6 600 روبل داری. برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شوا. میریم رقم 1 رقم 1 20
رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 22 تا رقم 4 رقم 4 11 تا رقم 5 رقم 5 11 تا رقم 6 رقم 6 21 تا رقم 7 رقم 7 هم 21 تا برادر عزیز. رقم 3 که رقم 3 شاخه اکای شاخه هاشد شاشری نر 1800 روبل دیگه داری به رقم 3 بعد 22 شیرای نر می نیستم اکای شاخه 1 2 3 اکای اوک 57 شاخه شش اکای شرپ و 3 5 7 6 رقم 4 اکی بود رقم 4 اکابا اکای کبرا شیری نر رقم 4 اکای کبرا رقم ها و فافتور برادر عزیز. اکای منوچر شیری نر همو چک تا اکا جون دا واتساپ پارتو شیری نر فهمیدم اکای منوچر شیر نر دشنبه سید دا پارتی اکا جون همو چک شا پارتو شیری نر دا همو واتساپی مو اومدگه اکا جونو پروسا چک شا دا واتساپ پارتو شیری نر رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخونم با دقت گوش میکنیم اما کسا باز یکای منوچر شیر ناید میبینم شد برادر عزیز یه بار میخونم با دقت گوش میکنیم اکو یه بار میخونم شیروی نه اکای شاخ رقم 1 2 3 3900 روبل داری اکای ابوبکر رقم 5 7900 روبل داری اکای شرپوف رقم 6 300 روبل داری اکای کبرا رقم 4 300 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 روبل و شیروی نر میریم رقم 1 اومدگه اکای منو چه رقم 1 20 تا رقم 2 رقم 2 22 تا رقم 3 رقم 3 11 تا رقم 4 رقم 4 10 تا رقم 5 رقم 5 23 تا رقم 6 رقم 6 20 تا
رقمی 7. رقمی 7 20 برادر عزیز. رقم 5 که اکای ابوبکر با رقم 5 با 23 و چه شیر نار 1800 روبله دوری. اکای منوچر شیر نار سومو دومدگه پروست اکا جان هم چک تام پارتو. اکای شوخ 1 2 3 6 5 7 4 پاپورم. Hava paftor. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز عبور میخونم با دقت گوش میکنیم. عبور میخونم برادر عزیز با دقت گوش میکنیم. اکای شاخ رقم 1 2 3 3000 روبله دوری. اکای شرپوف رقم 600 اکای ابوبکر رقم 5 7 3100 روبل دوری. اکای ابرورف رقم 40 کوب. اکای کبرا رقم 400 برادر عزیز کسی میزنه 1800 روبله و شاشروی نه. و اکای منوچر شهری نر اومدگه اکای منوچر رقم 1 رفتیم. رقم 1 22 تا. رقم 2 21 تا. رقم 3 21 تا. رقم 4 20 تا. رقم 5 10 تا. رقم 6 20 تا. رقم 7 20 تا برادر عزیز. رقم 2 که رقم 1 اکای شاخ هاشو چه شینر با رقم 1 با 22 1800 روبله دوری. چی میگم؟ تمام اکای شاخ شیرینار 1800 اکای شاخ پافتور 1 2 3 5 7 اکای کبرا اکای کبرا اکای شرپوف می نویسیم برادرو. اکای کبرا شیری نر اکای شرپوف می نویسیم اکو. برادران نویسه پس باشه پس نویسه برادر عزیز. اکای شوخ اکای کبرا اکای شرپوف
اکای منوچهر کدام رقم شما میگیری اکا جون؟ اکای منوچهر رقمی 4 و 6 موندگی اکای منوچهر. شش اکای منوچهر. برادر رقمی 4 کی میگیره اکای شاخ 1 2 3 4 میگیری اکا؟ اکای منوچهر رقمی 6. تمام یک کنگش اکای شاخ 1 2 3 4. 4 هم گیری. 600 میگیره. ای منوچهر چانس نه. منوچهر کراچی نداره چانس کنه. 102 دوستات میش چانس میشه. پنجوست میشه 300 300 600 1200 رو دیگه دارم. تمام اکای شاخ شیری نه ها 1200 دارم. این 900 دیگه دارم. برادرها رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. برادر عزیز عبور میخوام با دقت گوش میکنیم. اکای ابوبکر رقم 57 2500 روبل داری. اکای شاخ رقم 1 2 3 4 3600 روبل داری. اکای منوچهر رقم 6 900 روبل دیگه داری برادر عزیز. کسی میزنه 1800 روبله او شاشروی نه. رقم 1 رفتیم. رقم 1 رقم 1 10 تا. رقم 2 رقم 2 21 تا. رقم 3 رقم 3 20 تا. رقم 4 رقم 4 11 تا. رقم 5 رقم 5 21 تا. رقم 6 رقم 6 21 تا. رقم 7 رقم 7 22 تا برادر عزیز. 1 2 3 اکای شاخه 5 اکای ابوبکر. اکای منوچهر رقم تنه 6 اکای منوچهر. رقم 4 کی میگیره برادرو؟ برادر عزیز رقم 4 کی میگیره؟ می نویسی. برادر عزیز رقم 4 کی میگیره؟ رقم 4 تمام اکای شاخه. برادر رقم 1 کی میگیره؟ اکای شاخه 1 نه 4. برادر عزیز رقم 1 موندگه کی میگیره؟
برادر عزیز می نویسیم رقم یک کی میگیرم؟ شیرای نر می نویسیم. برادر در 6 رقم کشم بگیرش 1500 روبله. تمام برادر در 6 رقم بکشم 1500 روبله بگیرش. که منشر نویسم ده پفتوره. اکای عزیز رقم 1. اکای عزیز رقم 1. اکای عزیز شست شیر نستم تا پارتو. چی میگی منو چی 300 برادر عزیز رفتیم. 1 2 3 4 5 6 7. برادر عزیز یه بار میخوام با دقت گوش میکنم. سلام علیکم. علیکم و سلام اکای عزیز شیر خوش آمدید. آمان عزیز او 300 دلار برادر عزیز یه بار میخوام با دقت گوش میکنید. اکای عزیز علیکم و سلام خوش آمدید بچه. رفتیم برادر رقم اکای شاخ رقم 4 2 1 4 2 3 2 3 4 اکای شاخ 2700 روبل داری. اکای ابوبکر رقم 5 7 3700 روبل داری. اکای منوچه رقم 6 300 روبل داری. اکای عزیز رقم 1 300 روبل داری. برادر عزیز پس میزنه 1800 روبل و شواشه روی نار میریم. رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 10 تا رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 21 تا رقم 5 رقم 5 11 تا رقم 6 رقم 6 22 تا رقم 7 رقم 7 20 تا برادر عزیز. رقم 7 20 تا رقم 6 اکیه رقمش نشد منو چی اکای منوچه رو شد شما شیری نر با رقم 6 با 22 1800 روبل داری. اکای شوخ پفتو عزیز یک پفتو ابرو اول رقم چند بود؟ 2 3 4 2 3 4 5 7 6 1 تمام برادر. اکای کی بود اول؟ اکای منوچه رقم دا پفتار میداره. اکای منوچه اکای منوچه راستی افیر دا شیری نر. اکای منوچه رقم دا پفتار میداره تو. شوی سوپره که شوی سوپره که برادر رفتیم اکای منوچه پفتوری میگه 600 دلار 300 بود. برادر یه بار میریم. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخوام با دقت گوش میکنید. جا بکنیم ما بینیم ده
من آورده نگفتم. نبود. اما اکی منو چرا بخوام بفهموشه یعنی اکای منوچه 600 و شب بگیری 300 مون اکای منوچه 300 نیشتریست بی 900 داشت خنده اینجا 900 داشت من رقم گرفت 900 شما نمخه نه بده 1100 تو بیا رقم گرفت 900 اینجا تگریف اینجا میشه 600 میشه اینجا تگریف بازی میشه 300 اینجا 600 600 از 2400 یه رقم داره نه رقم داره خود توغره اکای منوچه شیری نر توغره 100% اکا جان 100% اکا جان ده بار میخونم برادرها گوش میکنیم بیجا مگذارم برادر عزیز عبور میخوانم با دقت گوش میکنیم اکای شاخ رقم 234 1800 روبل داری اکای عزیز رقم 100 اکای ابوبکر رقم 57 3100 روبل داری اکای منوچه رقم 6 2100 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 روبله و شود توغره اکای منوچه زنده باشه اکا جون رفتیم کدام میزنه 1800 روبله و شود رقم 1 رفتیم رقم 1 20 تا رقم 2 رقم 2 10 تا رقم 3 رقم 3 32 تا رقم 4 رقم 4 21 تا رقم 5 رقم 5 11 تا رقم 6 رقم 6 22 تا رقم 7 رقم 7 10 تا برادر عزیز رقم 4 کیا رقم 3 اکای شاخ هاش شد شیر نر با رقم 3 با 32800 رو دیگه داری یک پفتور عزیز اکای عزیز اکای اول 57 اکای شاخ 123 اکای منشه رقم 6 اکای منوچه پفتوری اکای منوچه شیر نر افیر تا پیش کن اکای منوچه پفتوری اکا عظیم چی؟ عزیز رقم 1 اکای منوچه شیر نر پفتوری اکای منوچه اکای عزیز اومد عزیز 300 دلار اکای امین جان نومیچ عزیز خرید عزیز دو 300 600 پارتو 300 دلار شش اکای منوچه برادر رقم و پفتوره اکای منوچه شیری نر همو رقوای تا پیش کو برادر عزیز همو افیر تا پیش کو اکا جون نه پروسا برادره پرسیدم که پفتوره اکای منوچه را پرسیدم اکا
تمام اکای منوچهر شیری نه پاسور شد تمام. رفتیم برادران. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7. برادر عزیز یه بار میخوام با دقت گوش میکنیم اما کسا بیا کسا تمام اکای منوچهر تا برای دیگه نمیپرسیم تا شیر بیجا ما نویسیم تمام هفت رقم شید برای یه بار میخوام با دقت گوش میکنیم. اکای شاخ رقم 2 3 4 2700 روبل داری. اکای عزیز رقم 1 300 روبل داری. اکای منوچهر رقم 6800 روبل داری. اکای ابوبکر رقم 5 2500 روبل داری. برادر عزیز کسی میزنه 1800 روبل و شاشیروی نار میریم. رقم 1 رقم 1 20 تا. رقم 2 رقم 2 20 تا. رقم 3 رقم 3 رقم 5 رقم 5 3 توز. رقم 5 3 توز برادرو بوزه کتاک نمیوشم کشیم. رقم 6 10 رقم 7 رقم 7 12 برادرو. رقم 5 باشه 4 رقم 5 اکه اکه ابوبکر با رقم 5 3 توز یا پدرکه نوی مدتی یا رقم پدرکه اکه جون 1800 روبل 2 3 4 اکه همه اکه عزیز 5 7 5 7 یا رقم شد بینوس کنی یا رقم شد 1 اکه بای 2 3 4 6 7 همه پافتور همه پافتور پروستا اکه یا رقم شد بینوس کنی 300 سمشون بینوس کنی یا رقم شد خدمون پدرکه در کنی برادر 10 12 نفریم در ایفرم لایک های بسیم اگر باید باشه برادر زن لایک های بسیم رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخونم و یه رقم شما دوست دارید چون 300 شد 300 شد گریتون 4000 برادر یه بار میخوام با دقت گوش میکنیم. اکای شاخ رقم 2 3 4 1800 روبل داری. اکای ابوبکر رقم 5 7 4000 داری. اکای جان یه رقم شاینه مدت پدرکه. اکای منوچهر رقم 6500 روبل داری. اکای عزیز رقم 100 برادر عزیز کسی میزنه 1800 روبل و شاشیروی نار میریم. رقم 1 رقم 1 21 تا.
رقم 2. رقم 2 22 تا. رقم 3. رقم 3 10 تا. رقم 4. رقم 4 22 تا. رقم 5. رقم 5 11 تا. رقم 6. رقم 6 10 تا. رقم 7. رقم 7 20 تا برادرها. رقم 2 قطع رقم 4 22 تا که واره کردیم برادرها. رقم 2 22. رقم 4 22. برادر عزیز کی میدونه 900 روبلی واره دا کی میدونه برادر عزیز؟ رقم دیو چند؟ 2 4 چند؟ وقتی چه میکنم برادرها 7 اکای اول واره دا. هفت واره اکای اول 5 اکای از 5 اکی بود؟ اکای اول رقم 5 اکای عزیز. عزیز رقم 5 برادر رقم 1 3 6 را کی میدونه 1 3 6 900 روبلی واره شیروی نه خوشمندم مرحمت اکای منوچر نمیدونه برادر اکای منوچر واره 900 روبلی 6 اکای منوچر واره ده رقم 6 بله برادر رقم 1 3 دایش که نمیدونه عزیز اومد نفسه 1 3 اکای شوخه 1 3 اکای شوخه ده گیریم 1 شوخه 1 3 انگلیشن 0 0 شوخه 1 3 هم گیریم 0 0 برادر قارتر هم بکشیم 900 مینوس خالص عزیز اومد 900 اومد 100 بوده آمد اکای عزیز شیری نر آمد رقم سمود آمد برادر اکای شوخه 4 رقم دادر اومد 4 رقم 2 رقم شواره دا بود 2 رقم رو بود برادر عزیز میریم رفتیم 7 رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخوانم با دقت گوش میکنیم اکای شوخ رقم 1 2 3 4 0 0 اکای ابوبکر رقم 7 3100 روبل داری اکای عزیز رقم 5 0 0 اکای منوچه رقم 6 600 روبل دیگه داری برادر عزیز کسی میزنه خودی سو میکنه کسی میزنه برادرو کسی میزنه برادرو 5400 روبله اوشی بدنش و شیروی نار میریم رقم 1 به افیراتون پیش کنه برادر عزیز رقم 1 21 تا رقم 2 رقم 2 21 تا
رقم 3. رقم 3 11 تا. رقم 4. رقم 4 3 کرول. رقم 5. رقم 5 21 تا. رقم 6. رقم 6 10 تا. رقم 7 12 تا برادر عزیز. رقم 4 اکیه اکای شاخ شیر نر بر رقم 4 5400 روبله داری اکا من ایسیم برادر بعدی برای کدام لوگوی رقم اگیرم میتونم. شاخه چند؟ 5400 روبله دور. پنجاه فکای ابوبکر اکای عزیز شیر نر اکای ابوبکر یکم نویسوند اکای عزیز. رقم 6 اکای عزیز. 5 اکای منوچر 2 3 4 اکای شاخ همون اکای عزیز رقم 1 اکای منوچر رقم 1 موندگه اکا جون. اکای منوچر شیر نر رقم 1 موندگه های پیچی شاخه. شاخه 2 3 4 رقم 1 اکای منوچر. اکای عزیز اومد شایسته عزیز 300 دلار. 300 دلار. اون 200 رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخونم با دقت گوش میکنیم کارترم میکشویم. برادر یه بار میخونم با دقت گوش میکنیم. اکای ابوبکر رقم 57 2500 روبل داری. اکای عزیز رقم 6 300 روبل داری. اکای شاخ رقم 2 3 4 اکای شاخ رقم 2 3 4 اکای شاخ رقم 2 3 4 4500 روبل داری. اکای منوچه رقم 1 300 روبل داری. برادر عزیز کسی میزنه 1800 روبله یا شاشروی نر میریم. رقم 1 رقم 1 22 تا. رقم 2 رقم 2 20 تا. رقم 3 رقم 3 22 تا. رقم 4 رقم 4 10 تا. رقم 5 رقم 5 10 تا. رقم 6 رقم 6 21 تا. رقم 7 رقم 7 11 تا. برادر عزیز جا رقم 1 با 22 رقم 3 برادر با 22 واره کرگه 900 روبلی کدام میدره مرحمت. رقم 1 3 واره 7 اکای وای واره 6 اکای 7 اکای ابوبکر 6 اکای
عزیز 4 اکای شاخ واره حالا به اوای هم یک سه نویسه یک سه کیه یک سه شاخ هم دسته دو کس باره بودا دو کس واره او یک سه شاخ اکای چای اکای پهلوان شهر نر واره 900 روبله اکا جون ابوبکر واره 900 روبل شتگه اکا جون واره 900 روبله خوش ممشی محرمت رقم 2 و 5 خولیه 2 هم اکای شوخه گرفت شور رئیسه دو کی؟ شاخ 2 4 اوخی سه بود که او بو گرفت اوخی 2 3 4 یا رقمشم دو رقمشم مینوس کنی 2 واره حالا ابو که که اکایش اکای ابوبکر نویسونده رقم 7 نویسوندگی ابوبکر رقمی اکای چند تاشی؟ چه 5 تا رقم 5 رقمی 6 اکای عزیز عزیز آمد اکای عزیز شهر نر سومود آمد اوکی چند تاشی؟ یک کدوم رقم نیست؟ شش پنج برادر رقم 5 کی میگیره اکای پهلوان میگیری رقم 5 اکای عزیز 600 و 300 دوش عزیز 300 دوست تمام عزیز نو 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 بله عزیز نو برادر رقم 5 کی میدونه 10 نفر میفرد برادر رقم 5 موندگه اکای مراد رقم 5 مراد 900 روبلی واره اکای مراد شهر نر ابوبکر یک در اومده ابوبکر خب شاخ شاخ 4 مینوس مراد مراد طرف نمیشه مراد نوشته کی از اون 500 دلار مراد چه کنیم ببینیم 1500 دورم تمام اکای مراد میبینیم تجربه مراد 1500 دورم شد 900 مینوس میشه 600 مینوس تمام دیگه آمد دوره تمام اکای مراد بوده اکای مراد شهر نر بوده هم 7 رقم شی هم از این دوره اکای شوخ 2 رقمش مینوس کرده خبر بودی که
این واره واره ای وارا میشتره گه ها آمه اگه شوخ دو وارا درمه دو بابا سمی برادر رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخوام با دقت گوش میکنیم سمو را میخوام برادر را گوش میکنیم اکای منوچهر 2 3 4 5 6 برادر پیش ای برادر رقم زری نکنی همین رقم اخران من نمیخوام برداشتم هفت همین رقم هفتم هم نمیخوام برداشتم میتونه رقمتون سراز نویس اکو اکای منوچهر رقم 1 300 روبل داره اکای ابوبکر رقم 7 1600 روبل داره اکای شاخه رقم 2 3 4 2700 روبل داره اکای عزیز رقم 600 اکای مراد رقم 5 600 روبل داری برادر عزیز کسی میزنه باز سو میکنیم چه کسی میزنه برادر 5400 روبله و شاشرای نه میریم برادر رقم 1 رقم 1 12 تا رقم 2 رقم 2 21 تا رقم 3 رقم 3 21 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 21 تا رقم 6 رقم 6 21 تا رقم 7 رقم 7 20 تا برادر عزیز اینجا رقم 2 با 21 رقم 3 با 21 رقم 5 با 21 رقم 6 با 21 او چیه برادر 4 رقم واره کرده گیا چند 2 3 4 5 2 3 5 6 برادر واره شده گیا حاجی سو میکنیم شاخه دو سیه ها شاخه چند 5400 واره کردن توی برادر کسی میدره 2700 روبلی رقم 2 اکای 2 2 3 سی 5 6 نوبت 2 3 5 6 برادر 900 روبلی کی میدره 900 روبلی برادر 2700 روبلی واره برادر میدره اکای ابوبکر رقم 7 زی اکای ابوبکر رقم 7 میشه برادر عزیز رقم 7 اکای واره اکای ابوبکر رقم 7 دروما چند سی ها چند سی میشه 2700 روبلی خشم دو ابوبکر نداره نداره واجد 1600 نداره 1600 کاش نمیدونه اکای ابوبکر رقم چنده 1600 داره 1100 روبل دیگه پارتو اکای وای اکای ابوبکر شری نه اکای ابوبکر 1100 روبل دیگه پارتو شری نه برادر اکای ابوبکر مون میدر اومده
اکای ابوک منصوم شما برادر در 2 3 5 6 7 میکشیم برادر عزیز. ابوک نو کنو ابوک نو کما 1100 روبل دیگه اومد. عزیز برادر در 2 3 5 6 7 6 5 6 7 تمام. برادر در 5 رقم میکشم کارت را. منوچه نیست اکای منوچر رقمش نیست. اکای منوچر یکون رقم میدروی 2700 روبلی بارش دیگه. اکای منوچر شیرینا پنج رقم یا ها پنج 5 رقم داره. 2 3 5 6 منوچه 300 دور رفتیم رقم چنده؟ 2 3 4 2 3 5 6 7 نه باشه 2 3 5 6 7 2 3 5 6 7 یک 4 مونده گم خیر. 2 3 5 6 7 2 3 5 6 7 2 3 5 6 7 برادر عزیز 1 2 3 4 5 6 تا این همجا میسه برادرها. یا بار میخونم. اکای شاخ رقم 2 3 2700 روبل داری. اکای مراد رقم 5 600 روبل داری. اکای عزیز رقم 6 9 کسی میزنه برادرو 7100 روبلی اوش شوه شیروی نار. 7100 روبلی برادر عزیز یه بار میخونم یه بار دیگه. برادرها کسی میزنه 7100 روبلی او شوه رفتنی باشه برادرها. من روی یا دیگری تون کدی من میخونم کارتا را میکشم. اکای شاخ رقم 2 3 2700 روبل داری. اکای مراد رقم 5 600 روبل داری. اکای عزیز رقم 6 00 اکای ابوبکر رقم 7 00 برادر عزیز. کدام رفتنه رو شیروی نر رفتیم برادرها. کدامی میره من رو شیروی نر نروی من 7100 روبلی کسی میزنه آشی بدن شما شیروی نه. رفتیم رقم 2 رقم 2 10 تا رقم 3 رقم 3 20 تا رقم 5 رقم 5 22 تا رقم 6 رقم 6 31 تا رقم 7 رقم 7 10 تا برادر عزیز. رقم 6 اکیار عزیز اکای عزیز آشد شو شیرینر 7100 روبل داری برادر عزیز. 7100 روبل بر رقم 6 و 31 زفت رکایشات خدمت میکنیم چی اکای عزیز.
تمام اکا تا واتساپ مو نویس 2 3 4 اکای شوخا قفل ترخ گیر. پنج اکای مراد اکای گروموف شرینا رقم 176 خولیا 5 7 اکای ابوبکر شرینا رقم 6 7 1 موندگه اکا جون تمام اکای عزیز جان شرینا در واتساپ ما الگو تمام پول دیدم پالیو دیم شمال بره میره بعد شخص کی بود؟ شخ مراد رقم 5 اکای ابوبکر اکای گروموف رقم 6 7 1 موندگه اکا جونو 1 6 اکای گروموف اکای ابوبکر شرینا رقم 7 متری اکای ابوبکر شرینا رقم 7 متری اکا جون می نویسیم برادر رقم 7 موندگه اکای ابوبکر شرینا رقم 7 اکای عزیز شرینا همون رقم تا به اون ویرگول روی که فقط هم رقم خودت نویس روی شرینا اکای ابوبکر رقم 7 بگیری اکا جون اکای ابوبکر برادر رقم 7 کی میگیره رقم 7 اکای مراد 5 7 اکای مراد همه دوره اکای مراد 5 7 نولا های پولش بذار میشه هایده نیستون دیگه فضل سا گروموف رقم 1 6 اکای گروموف شرینا سوم تا پارتو اکای دلشاد خوش آمد شرینا 300 روبل یا بازی 300 روبل شرینا 1800 روبل ویگرش میکنی برادر عزیز اگر کارتات بالام برویا 1800 روبل ویگرش میکنی برادر عزیز اکای گروموف شرینا سوم تا پارتو یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت برادر عزیز یه بار میخوام بود خط گوش میکنم کی آمد؟ شایست گزاندم اکای گروموف میگه البانومی ازم بله اومد اک نول نول اکای با برادر یه بار میخوام با دقت گوش میکنیم خاطرم بکشیم شروع نه اکای شخ رقم 2 3 4 1800 روبل داری اکای مراد رقم 5 7 0 0 اکای گروموف رقم 1 6 0 0 برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شو شروع نه رفتیم رقم 1 رقم 1 21 تا رقم 2 رقم 2 10 تا رقم 3 رقم 3 11 تا رقم 4 رقم 4 10 تا رقم 5 رقم 5 11 تا رقم 6
رقم 6 20 تا. رقم 7 رقم 7 11 تا برادر عزیز. رقم یک ایکیه رقم چند؟ یک گرومو. اکای گرومو بر رقم یکت شیری نر 1800 روبل داری. رقم یکت بعد 21 اکای گرومو پافتور 1800 اکای شوخ پافتور دو سه چهار اکای گرومو رقم چنده یک چنده یک شش هفت و پنج که اکای مراد رقم 7 و 5 در پافتور مدره اکای مراد می نویسیم شیروی نه رقم 7 و 5 خوله می نویسیم اکای مراد شیروی نه رقم در پافتور مدره 5 هم اکای گروموف گیر میکنم او 5 اکی گرومو او تیچه برادر رقم 7 کی میگیره خوشمندم مرحبا شخ 1800 برادر عزیز می نویسیم رقم 7 کی میگیره برادر عزیز می نویسیم مراد نیست یا مراد ندارم گرومو زنده باشی اکای عزیز جان شیری نه زنده باشی پلام 1800 زنده باشی اکای عظمت ای عزیز برادر رقم 7 کی میگیره ماذا نویس ماذا نویس اکای دلشو اکای دلشو سوم تا پارتو اکا برادر رقم 7 مونده بیا برادر عزیز در 6 رقم کشم 1500 روبله بگیرش برادر عزیز کشم حرف اکای منوچه کی
منشیر سندورا اکای منشیر گذاشت اکای منشیر مکه پول گذاشت پول داشتی دیگه موشا 300 بود این افتنی دیگه خود نه خود خرده بود خرده بود دادی من خرده دیگه نبود برادر عزیز رفتیم 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخوام برادر عزیز یه بار میخوام با دقت گوش میکنیم تمام اکای شوخه اکای شوخه رقم 2 3 4 900 روبل داری اکای گروموف رقم 1 6 5 900 روبل داری اکای منوچه رقم 7 1200 روبل داری برادر عزیز 80 باشه روی نه رفتیم رقم 1 31 تا رقم 1 رقم 2 21 تا رقم 2 رقم 3 10 تا رقم 3 رقم 4 11 تا رقم 4 رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 هم 20 تا برادر عزیز رقم 1 گوش 4 اخی که رقم 1 گوش 4 با 31800 روبل داری اکای گرومو هفتور اکای گرومو حرفش هفتاد کنه گروموف هفتور شوخ هفتور چند گروموف یک شش اکای منوچه رقم 7 تا هفتور میگیری اکای منوچه اما هفتور خب شخصی نورو گرومو اکای منوچه 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخونم برادر عزیز یه بار میخونم اکای گروموف رقم 1 5 6 0 0 اکای شوخ رقم 2 3 4 1800 داری اکای منوچه رقم 7 900 روبل داری برادر عزیز پس میزنه 1800 روبل او شواشه روی نار میریم رقم 1 20 تا
آدم بیاد ما اکش رقم دو. رقم یک بیسته نول نول رقم دو 21 تا. رقم سه. رقم سه 20 تا. رقم چهار. رقم چهار 20 تا. 10 تا. رقم پنج. رقم پنج 20 تا. رقم شش. رقم شش 11 تا. رقم هفت. رقم هفت 12 تا برادر عزیز. رقم دو اکیه. رقم دو شوخه اکای شاخ هاشد شیر نر با رقم دو با 21,800 روبل دوری. اکای گروه راست شیر نر توغوره 1800 تو دوری. اکای شاخ 00 برادر عزیز. اکش پلی اکای گروه موفا اکای شاخ دا نویسادیم شیروی نر توغوره اکای گروه موفا 1800 خود دوری اکای جون نویسونده هفت اکای منوچیر 2 3 4 اکای شاخه اکای گروه موف شیر نر پافتاری اکای جون گروه موف 5 6 1 انخه اما پافتار برادرو قرطرم میکشیم رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخوانم با دقت همه کسا گوش میکنیم اکای منوچه رقمی 7 600 روبل داری اکای شاخ رقمی 2 3 4 900 روبل داری اکای گروموف رقم 1 5 6 900 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 روبل و شاشیروی نه رفتیم رقم 1 رقم 1 20 تا رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 22 تا رقم 4 رقم 4 10 تا رقم 5 رقم 5 3 10 رقم 6 رقم 6 11 تا رقم 7 رقم 7 22 تا برادر عزیز رقم 5 اکیه اکای گرومو با رقم 5 3 10 ترینکه برادر عزیز 1800 روبل داری برادر عزیز می نویسیم پافتور اکای گرومو سلام علیکم برادرای عزیز سلام علیکم امید اکای امیدم خوش آمدی برات اکای شوخ خوش آمدی اکای گرومو برادرای عزیز اکای منوچه رما کسا خوش آمده شیروی نه می نویسیم رقم را 2 3 4 اکای شوخ اکای منوچه می نویسیم شیری نه اکای منوچه رقمی ها همه در رقمش پافتور تمام برادرها همه کسا پافتور شیروی نر
یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میخونیم. اکای گرم و رقم 156,800 روبل داری. اکای شوخ رقم 23400. اکای منوچه رقم 7300 روبل داری. برادرای از کس میدانه شیروی نر 8,800 روبل. رفتیم رقم 1 20 رقم 1 رقم 2 20 رقم 3 20 رقم 4 10 تا رقم 5 11 تا رقم 6 22 تا رقم 6 رقم 7 20 تا رقم 7 رقم 6 اکیه اکای گروم و بیا بار دیگه بچه ها چه آش شوه تا با 22 برادر عزیز 1800 روبل داری آش شوه پفتار باشه پفتار می نویسیم برادرای عزیز پفتار باشه پفتار می نویسیم اکای گروم و پفتار رقم چنده اکای گروم و 156 می نویسیم اکای منوچه اکای شو خبردار رقم ها را می نویسیم مکسیم دارم بو اکای شو خنده بچه ها چند نال نالی برا جون رقمی 7 اکای منوچه اکای شو خبردار رقم ها تا میگیری اکای شوخه پس باشی برا جون پس بنویس گیری مرحمت بگی بچه ها چه اکای شوخه می نویسی براد رقم 234 تا میگیری 234 اکای شوخه اکای شوخه بچه ها چه نمیتونم برا جون کشیده برادر عزیز این روز کشیدن نمیتونم برا برای کی روز برادر کلامون هم جای دپراری کنیم برادر رقم 234 کی میگیره 234 رقم 234 کی میگیره شیروی نر خوش مردم مرحمت رقم 234 خلیه اکای شوخه جون بچه ها چند نمیتونم بخشش دیو دبره جون نمیتونم کشیده برای که مقصد دین همیشه یه روز دیگه میشد یا بلاش میکردیم بچه ها این روز نمیتونم برد رقم 4 اکای منوچر اکای شوخه رقمات هم میگیری برای جون اکای منوچر دتیم اکای شوخه نمیتونم بچه ها چه گفتم که نمیتونم شیر نر رقم 4 اکای منوچر 2 و 3 اکای شدی اکای شدی خوش آمدی سیم تا پرتو رقم 7 کی میگیری اکای منوچر رقم 7 هم میگیری 300 روبل اکای بخت برادر 300 روبل سری رقم 300 روبل 1800 روبل بگیری شد رقمی 7 کی میگیره رقمی 7 خلیه اکای منوچه رقمی 4 گریف اکای شدی میگیری بچه ها چه اکای عزیز رقمی 7 اکای بخت بچه ها چه اکای عزیز یکم گریف اکای اوزی می پاتم توی تمام اکا جون اکای سعید رقم 2 3 شدی اکای شدی برادر رو قرطه را یه جواب بکنیم بکشیم شیروی نه چند شدی چند دیسی رقم 7
اکای کی عزیز عزیز رقم 7 میدو پول چیه؟ پول پول میپاکه خیلی تلفن زمان تلفن اکای عزیز 600 روبل اومد 300 روبل دیگه دورا برادرای عزیز اکای کی برادر اکای زفر بچه بچه سم تپرد برنامه زفر سمود نوریا بچه بچه شادی پول میپرد اکای شدیم اکای شدیم بچه بچه تسترش گیر شیرینر اولی اکای من چرجون اولی میبینم شیرینر اولی میبینم اکای جون نه اولی میبینم من چرا دور 200 سم دور 200 دور اکای شدی کجا شدی برادر رقم تگم کسی دیگه دم اتمون اکای شدی اومد سیمش 00 برادرای از اکای منچر جان اومده اکای منچر اومده سمود اومده شیرینر سمود اومده برات رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای گروم و رقم 1 5 6 2700 داری اکای منوچه رقم 4 1200 روبل داری اکای عزیز رقم 7 300 روبل داری اکای شدی رقم 2300 برادرای عزیز کسی میدونه شیرینر بله اکای شدی جان آمد بچه اوچه آمد کسی میدونه 1800 روبل آشا رفتیم رقم 1 21 تا رقم 2 20 تا رقم 3 رقم 3 12 رقم 4 21 رقم 5 20 رقم 6 11 رقم 7 10 برادرای عزیز اینجا در شیرینر رقم 4 قطی رقم 1 21 دا باره کرگم شیرینر کسی خوشمانده مرحمت 900 روبلی بدروه این رقم 4 21 رقم 4 قطی رقم 1 برادر 21 دا باره کرگه یکم خوشمند باشه مرحمت اکای سعید برادر مدروی شیرینر دولت شو چند سمیه کرده 300 روبل کارتای پرستوی 300 روبل هولی واره اکای دولت شو 900 روبلی وارش لگه یکم خوشمند باشه مرحمت 900 روبلی 5 6 واره اکای گرمو افتاد
نمیشه. اوه هذول اساس ما اسمش مسلم اكاي عزيز رقمي حف برا اكاي كي برا دمد روي شيرينار اكاي شودي اكاي شودي هاي نه بنویس برادری عزیزم اومد اکای شادی براتم برا دمد روی اکای عزیز افیر کی پیش برادرو اکای گرمو دامو اکای عزیز اکای شادی ده بنویس کی افیر تا پیش که برادر باراش لگه مدروی رقم 2 و 3 مدروی برادرای عزیز رقم 2 و 3 خولی کی مدروی رقم 2 و 3 2 و 3 برادر رقمی چی نبر اومد بچه و چای رقمی 4 و 1 برادر بچه و چای مدروی برادر اکای عزیز 600 روبل دیگه اومد همه جایی دیر نویسم دیسا ندیدم چی شد ندیدم اکا جان افیر قفا که میبینی بچه و چا افیر پیش عزیز تمام اکای عزیز 00 کن کسی نداره برادرای عزیز رقم 2 و 3 کی مدرو 2 و 3 کی مدرو شروع نه رقم 2 و 3 خولیه 14 نفریم برای برادران 900 روبلی کس مدرو مرحمت رقم 2 و 3 خولیه اکای سعید با فکرم نمیدروه اکای شادی با فکرم نمیدروه رقم 2 و 3 کی مدرو برادرای عزیز می نویسیم رقم 2 و 3 خولیه شده ایفی بود خفای پیش کن برادرای عزیز رقم 2 و 3 کی مدرو 2 و 3 کی مدرو بچه ها چه 2 و 3 کی مدرو خوش من نباشه برادران در 5 رقم میکشم رقم 2 و 3 در هیچ کجلن نداشته باشه 5 رقم دم میکشم تمام میکشم اکای عزیز بچه ها چه میکشه بکش تمام اکای جو میکشم هیچ که ندارم میکشم ما خودیگر فرسیدی فهمو اکای گرمو فهمو اکای جون میکشیم برادرای عزیز رفتیم 1 4 5 6 7 1 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 6 خاطر اینجا میسته میخونیم اکای منوچه رقم 4200 روبل داری اکای گروم و رقم 1 5 6 900 روبل داری اکای عزیز رقم 700 برادرای عزیز کسی میزنه شروع نر شود کسی میزنه 3900 روبل بچه ها چه آش باشه 3900 روبل آش شود رفتیم رقم 1 21 تا رقم 4 20 تا رقم 5 21 تا رقم 6 21 تا رقم 7 11 برادرای عزیز اکای منوچر اکای کی سه رقمی اکای کی
رقم 1 5 6 اکای گرامو اکای گرومو بچه اوچا سه رقمت باره کرگه یگان خویشمن باشه مرحمت بدروی بچه اوچا نباشه دا اکای گرومو سوم میتیم برادرای عزیز یگان خویشمن هست سه رقم اکای گرومو رقم 1 21 رقم 5 21 رقم 6 21 باره کرگه یگان خویشمن هست برادرو برادرای یگان خویشمن هست شیروی نر 1,500 روبلی یگان خویشمن هست مرحمت بارده بدروی اکای منو چیر نمیدروی بارده اوشا بکشش اکای عزیز ختم نمیدروی اکای عزیز برادر تو گوزن مش پوله ده اکای کیتی هم گرمونه باشم اکای عزیز گوزن اکای منو چیر برادر اکای عزیز خط نویسه 7 4 میگیرم گاب نیست اکای سوم تا پارتو من 7 4 سوم تا پارتو اکای عزیز رقمی 7 نمیگیری تمام اکای عزیز خود چی میگی اکای عزیز برادرو سوم برادرو ای اکای کیای اکای گروم اودا بنویس 3,900 روبل بنویس شد رقمی 4 اکای منو چیر دالش میریم می نویسیم اکای گرومو 3,900 روبل دیگه داری بچه چه هفتور اکای گرومو 1 5 6 می نویسیم برادرای از رقم 2 3 7 اکی میدرو 2 3 7 اکای شادی بچه های چه دا برادر برادر اکای کی اکای سه رقم خودش بود میتونست گیره برادر نیکیم اینجا گپی اکای منو چیر بود گپی اکای عزیز و گفتن مقصد من نمیدرویم اکا تیشه پولا دادیم شد رقم 2 3 7 برادر خویش من باش مرحمت بدرو رقم 2 3 7 کی میدرویا 3 و 7 اکای سعید برادر اکای منچه رقم 2 را میگیری اکای منچه رقم 2 خولی های میگیری برادر رقم 2 را کی میگیره رقم 2 را 12 نفریم لبای اودام میتونه رقم 2 را بگیره کارت را کشیم اکای شدی بچه او چستم تا پرتو اکای شدی ابوبکر اکای ابوبکر رقم 2 خوش اومدی اکای ابوبکر خوش اومدی برات گاب نیست اکای از جون گاب نیست پسمو اومدن برادر یک خرطه را میشوریم تیزترش گیر اخی اکای سعید جون اکای شدی بچه اوچه تیزش گیر تمام تیزش گیر اکای ابوبکر برای جون ختم
اکی کیم اومد اکی ابوبکرم اومد تمام اومد اکی ابوبکر بچه ها چه خودت برادر به کدام نام میپرتوید اکی کی نام اکی شدی شدی بنویس 900 بذارم تمام اکی شد اکی ابوبکر 900 رو اومد نو کسی میزنه برادرای عزیز آشا اکا جان اکای سعید برادر اکای کی ابوبکر همین جای بچه چا همین اکای سعید ابوگو اتیرشا پیش کنا رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکی گروم او رقم 156 3900 دوری اکی منوچه رقم 4 900 روبل دوری اکی شودی رقم 3700 اکی ابوبکر رقم 2 600 روبل دوری برادرای عزیز کسی میزنه شیروی نر آشا بچه اوچا تمام اکی جان حالی میخونم بچه اوچا رقم 1 گوی میکنیم رقم 1 20 رقم 2 21 تا رقم 3 20 تا رقم 4 20 تا رقم 5 11 رقم 6 10 تا رقم 7 20 تا برادرای عزیز ایجاد شیروی نر رقمی 2 برادرها با 21 آش شوتا بچه ها رقمی 2 با 21 آش شوا 1800 روبل داری آش شوتا رقمی 2 با 21 بله اکی ابوبکر هفتور اکی گرمو که ابوبکر رقم چنده کی تمام رفتیم اکی منوچه هفتور اکی وای هفتور اکی گرمو اکی ابوبکر رقم 2 هفتور رقم 7 و 3 اکی کی میگیری اکی شدی برادر رقم 7 و 3 را کی میگیره 7 و 3 خولیه 7 و 3 خولیه برادرای از یگان خویش من باشه مرحمت رقم 7 و 3 خولیه اکی ابوبکر رقم 7 هم گرفت بله رقم 3 را کی میگیره اکی گروم و برادر بنامی اعظم سمود میبیا برادر هو اکی جان بنامی اعظم های کارتت بنامی اعظم برویا برادر از رقم 3 را کی میگیره رقم 3 خولیه هو تمام براجون نسمود رفت سمود رفت 3000 برادر از می نویسم شیروی نه رقم 3 را کی میگیره رقم 3 خولیه بچه اوچه خوشمند و مرحمت رقم 3 رقم 3 را کی میگیره برادر عزیز رقم 3 خولیه رقم 3 را که من چه تو بنویسم
تمام برادرها کارتر هم میکشید. اکای سی منوچه ده. کاس میزنه برادرها وشه وشه. رفتیم. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای گروم او رقم 1 5 6 0 0 اکای ابک رقم 2 7 1800 داری. اکای منوچه رقم 4 3 300 روبل داری ما. کسی میزنه برادرای عزیز و شماچه و چه 1800 روبل. رفتیم. تمام گپ نیست. رقمی 1 10 تا. رقمی 2 11. رقمی 3 11. رقمی 4 32 تا. رقمی 4. رقمی 5 11. رقمی 6 20. رقمی 7 21. رقمی 4 با 32 شو تبرا جان 1800 روبل داری. اوشو می نویسیم برادرای عزیز، می نویسیم رقم را. تمام اکا جان. 2 7 اکای ابوبکر اکای سوروب 3 و 4 پفتار. برادرای عزیز ای بیرون رقم 1 5 6 را کسی خوشمنده مرحمت بدروی بچه و چه. رقم 1 5 6 کی میدروی؟ رقم 1 5 6 یگان خوشمند باشه مرحمت. رقم 1 5 6 خولیه. خوشمند و مرحمت 300 روبل 1800 روبل ویگری شد. برادرای عزیز می نویسیم. یگان خوشمند باشه مرحمت برادرای عزیز. رقم 1 5 6 برادرای عزیز یگان خوشمند هسته می نویسیم. رقم 1 5 6 را برادرای یگان خوشمند باشه مرحمت نویسه. رقم 1 5 6 برادرای یگان خوشمند هسته شیروی نر می نویسیم. رقم 1 5 6 می نویسیم شیروی نر. رقم 1 5 6 خولیه 300 روبل 1800 روبل ویگری شد. می نویسیم برادرای عزیز رقم ها را می نویسیم. شیروی نر کسی کدام رقمی را میگیره مرحمت. رقم 1 5 6 در برادرای یگان خوشمند هسته شیروی نر می نویسیم. خیام رقم 1 تمام اکای خیام رقم 1 اکای خیام خوش آمدی. رقم 5 6 کی میگیره 5 6 خولیه. برادرای عزیز رقم 5 6
رقمی 56 دگان خویش من باشه مرحمت. رقمی 5 اکای وست سه خوش آمدی اکای وست سه رقم وست رقمی 6 کی میگیره رقمی 6 دگان خویش من دیگه باشه مرحمت برادر رو خرطر کشیم. رقمی 6 برادر خولیه اکای وست اس براجون 300 روبل اسم تپرتو. رقمی 6 برادر خولیه رقمی 6 رقمی 6 کی میگیره شیروی نه رقمی 6 خولیه خویشمندو مرحمت رقمی 6 صاحب جان مرا ته بازی را سر کو ابراهیم اکای صاحب جان خوش آمدی اکای صاحب جان. اکای خیام برادر قطعی اکای وتس برادر سموتونا پرت شیروی نر سموتونا پرت قرطر کشه من اکای صاحب جان رقمی 6 سلام سلام بازی چند سوم معلومات بتین کو 300 روبل بچه و چه 1800 روبل بگیر شکای گبزن افیر خوش آمدی برا جان. اکای گبزن افیر برادر عزیز برادر حال سمی برادر آمدگی نیست شیروی نر اکای خیام رقم چنده بین خالی میکنم بین اکای خیام یک رقمی وای چنده وتسه 5 رقم 1 و 5 خالی اکای صاحب جان سوم تا پرت برا جان رقم 16 رقم 1 و 5 کی میگیره 1 و 5 خالی اکای خیام قطعی اکای وتسه سموشون آمدگی نیست رقم 1 و 5 کی میگیره 1 و 5 برادر کسی میگیره مرحمت میشه اکای شادی بچه اوچا بگیر آخی رقم 5 اکای واسه خوش آمدی رقم 1 کی میگیره رقم 1 اکای شادی رقم 1 میگیری رقم 1 اکای شادی 100% اکای وتسه 100% واسه رقم 5 اکای شادی رقم 1 برادر سموتون پرت شیروی نر سمو را میپرتیم قرطه را میکشم
200 روبل پارتو نشنوا پارتو اکای شدی پارتو بچه چه پارتو شیرنار پارتو قبول های برای خودت بگوسی اکای سویبا محمد اکای بوسیم نه اکای شدی پارتو بچه چه روی کدام صاحب جان چی؟ واسه همه من برادر سمود اومدگی نیست شیری نه اکای چی جان سمود اومدگی نیست برای جان 200 روبل اومدگی نیست صاحب جان همه واسه ما که سویب جون هست شما دیگر روی کردم چند پول 300 روبل اومد اکا جان اومد بیاد بولم شکری الله اکا همان اشتیاک شیری نر همان اشتیاک اکا جان اکای کی هم اسمی هم اومد کسی میزنه برادرای عزیز اوشوا رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم هر توفتوس برات اومد اکا اومد برادرای از اکای ابوبکر رقم 27200 روبل داری اکای منوچه رقم 4 و 3 1500 روبل داری اکای صاحب جان رقم 6 00 اکای واسه رقم 5 00 اکای شدی رقم 100 برادرای از کسی میزنه 1800 روبل آش شوا رفتیم رقم 1 20 رقم 2 11 رقم 3 10 رقم 4 20 رقم 5 12 رقم 6 21 رقم 7 21 برادرای عزیز اینجا شروع نار رقم 7 با 21 رقم 6 با 21 واره کرده شروع نار کسی خوشمنده مرحمت واره دا بدرویا 900 روبلی واره 900 روبلی برادرها همین سوم همش برادر دا واره بچه و چست واره دا بدروی برادرای عزیز واره دا کی میدرویا 7 با 6 واره دا کی میدرویا اکای منوچهر واره دا میدروی اکای شدی برادری عزیز واره دا میدروی اکای واسه برادری عزیز واره دا میدروی پول برادرو دا واره شیروی نر بدروی بدی واره تمام اکای منوچهر خودو چی اکای منوچهر رقم 5 اکای منوچهر برادرای از رقم 1 2 3 در نمیدروی 1 2 3 1 2 3 اکای شادی برادر نمیدروی برادر برادرای عزیز رفتیم میکشیم 3 رقم دا میکشیم با فکرم برادرای ایش که نمیدروی 3 رقم دا میکشیم رفتیم 5 6 7 5 6 7
5 6 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 خرطه اینجا میسته میخونه اکای اباک رقمی 7200 روبل داری اکای سویب جون رقمی 600 اکای منوچه رقمی 5600 روبل داری برادرای از کسی میزنه شیروی نر آش و بچه اوچه 2100 روبل برادر رفتیم رقمی 5 22 تا رقمی 6 11 رقمی 7 10 رقمی 5 برادرها با 22 آشاتا بچه اوچه 2100 روبل داری آشاتا اکای منوچیر آشاوا رقمی 3 اکای و 3 می نویسیم 2 7 اکای ابوبکر می نویسیم برادرها اکای منوچیر 5 اکای منوچیر رقمی 2 را گرفتن اکای منوچیر رقمی 4 و 5 4 5 6 1 موندگی های برادرها بعدی برای کسی میتونه بگیره 4 و 5 1 اکای منوچیر رقمی 4 و 6 اکی میگیره 4 و 6 خولیه 4 و 6 4 و 6 اکی میگیره برادرای عزیز رقمی 4 و 6 خولیه مدته تمام اکای صاحب جان رقمی 4 و 6 اکای صاحب رقمی 4 و 6 اکای واسه 300 روبل اومد 6 اکای صاحب برادر یا رقمی 6 هم میگیری بچه ها چه یا 6 هم میگیری توقع برادر رقمی 4 کی میگیره رقمی 4 خالیه برادرای عزیز هر دوشه تمام اکای صاحب جان تمام نباشم هر دوش باشه هر دوش بچه اوچه سوم تا پرتو براتون کسیم نداره اکای صاحب تمام 2100 روبل اکای من چه نمیتونی تمام گاب نیست اکای صاحب جان گاب نیست برای کی اکای صاحب 600 روبل میپرته رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم بیجا 600 روبل میپرته بیجا اکای واسه رقمی 300 اکای ابوبکر رقمی 27 600 روبل داره اکای منوچه رقمی 1 و 5 2100 روبل داره اکای صاحب رقمی 4 6 600 روبل میپرته برادرای از کسی میزنه شیرای نر آش شوه رول دایو میپرته تمام رفتیم رقمی 1 10 تا رقمی 2 22 تا رقمی 3 21 تا رقمی 4 20 تا رقمی 5 32 تا رقمی 6 20 تا رقمی 7 20 تا رقمی 5 برادر با 32 آشاتا بچه ها 4800 دیگه دوری آشاتا می نویسیم برادرای عزیز می نویسیم
بله 3 اکای واسه 2 اکای ابوبکر 75 اکای کی رقم 4-6 برادر اکای صاحب پارتو براجون از 3000 پارتو بچه های اوچه آخی بر رفتن دیگه سر رو براجون رفتن میگیره بوزی هم رقم 4-6 برادرای عزیز کی میگیره اکای منوچه اکای کی اکای صاحب جون بچه های اوچه بنویس برادرای عزیز رقمی 4-6 رقمی 4-6 کی میگیره شیروی نه رقمی 4-6 خولیه کی میگیره رقمی 4-6 کسی میگیره مرحمت برادرای عزیز رقمی 4-6 خولیه رقمی 4-6 برادرها کسی میگیره مرحمت شیروی نه 15 نفریم 300 روبلی 1800 روبل ویگری شد 300 6 خولیه بچه های اوچه یکم خویش من باشه مرحمت رقمی 4-6 خولیه کی میگیره برادرای عزیز رقمی 4-6 خولیه رقمی 4-6 رقمی 4 اکای سورو رقمی 6 اکای سورو خوش آمدی بله بله اکای صاحب جون آمد بچه های اوچه آمد رقمی 6 اکای صاحب جون 4 اکای صاحب رقمی 6 اکای صاحب براجون پارت 3000 پارت بچه های اوچه با غم نمیتیم تا رفتن میگیری سر رو دا بوزی کاره رفتن میگیری بچه های اوچه رفتیم سورو ما 300 رو بود 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای واسه رقم میپرته بچه بچه رفتیم برادرو رقمی 1 22 تا رقمی 2 11 رقمی 3 21 رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 10 برادرای عزیز رقمی 4 و 22 رقمی 1 و 22 برادرای عزیز باره کرگن کسی خوشمنده مرحمت باره بدروی بچه بچه 4 رو 1 900 روبلی برادرها کی میدروی 900 روبلی اکای صاحب جون بچه اوچه باره دمیدره اکای ابوبکر 7 باره گفته 7 باره اکای ابوبکر اکای منوچر برادر باره دمیدروی رقمی 5 اکای منوچر باره گفته او رقمی 2 3 6 برادرها کی میدرو 2 3 6 اکای صاحب جون باره دمیدروی اکای صاحب جون باره دمیدروی بچه اوچه
تمام برادرای از خرطه را میکشیم. اکی ابوبکر 1500 اومد. رقم 1 4 5 7 میکشیم برادرای از کسی میزنه 3000 روبله باشه باشه برادرها. کسی میزنه برادرای از باشه باشه. رفتیم. چند بود؟ 1 4 5 7 1 4 5 7 1 4 5 7 1 2 3 4 5 6 7 8 9 قرطه برادران اینجا نیسته. کسی میزنه 3000 روبله باشه باشه برادرای عزیز. میخونیم. اکی سوراب رقم 400 اکی منوچهر 1 و 5 2400 داری. اکی ابوبکر رقم 7 600 روبل داری. برادرای عزیز کسی میزنه شیروی نر اوشه باشه. رفتیم. رقم 1 11 رقم 4 10 رقم 5 11 رقم 7 10 برادرای عزیز رقم 1 با 11 رقم 5 برادرها با 11 وره که اگر لوبای کس خوشمن باشه مرحمت وره ده بدرویه. اگر گوی برادر نیده اکی کتیم اکی هر دشم اکی منوچهر بده برادرای عزیز. رقم 1 11 رقم 5 11 وره که اگر بچه اوچه اکی ابوبکر اکی سوروب میدروی برادر وره ده شیروی نر سم ده همی وره میدروی یک نیم ازوری برادر وارش لگه یک نیم ازور اکی ابوبکر میدروی در رقم چند مدروی اکی ابوبکر بنویس اکی ابوبکر میدرو خوی اکی ابوبکر رقم 7 و 4 کدومش نمیدروی براد جون در رقم ده مدروی هر دش ده مدروی یتش ده مدروی مرحمت. اکی ابوبکر بنویس برادر بنویس کدومش نمیدروی نه صد روبل پرتوف اکی ابوبکر حالا میبینیم در کدوم رقم میدرو رقم 7 باشه. صد روبل پرتوف اکی ابوبکر رقم 7 1 5 7 میکشیم برادرای عزیز کسی میزنه او شو رقم 1 5 7 میکشیم. نو یک نیم ازوری هست نول لخت میشه یک نیم ازوری های بر خودش 900 جمع 600 یک نیم میشه. اکی من چرا توزه ایسی گذارم تمام مینوس نکن نه کارتا بنوم ابراهیم بله بله اکی امید جان و علیکم السلام برای جان بله کارتا بنوم ابراهیم های
اکای امید خوش آمدی. برادرای عزیز قطرم میکشیم شیروی نر کسی میزنه بچه او چه دکت جنگ داریم ها کسی میزنه برادرای عزیز سینی مدار روش باشه. رفتیم یک چنده بود 5 7 1 5 7 1 5 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 خاطر نمجا میسته. برادرای عزیز میخونیم بیار جا. اکای اباک رقمی 700 اکای منوچه رقمی اکای منوچه رقمی 1 و 5 2400 دوری کسی میزنه برادر آشه باشه. رفتیم رقمی 1 20 رقمی 5 رقمی 5 31 رقمی 7 20 رقمی 7 رقمی 5 با 31 آشواتا برا جون سینی ما دو روبلی دوری آشواتا رقمی 5 آشواتا. سلام اکا جون بگیر لایک زنده باشین اپای صوفیام خوش آمده اپاشکا سینی مزور. دو هفت اکای ابوبکر دو هفت اکای ابوبکر اکای امید اکای امید سمود آمد بچه ها چه رقم تا بنویس. اکای منوچهر می نویسی برادر رقم تا اکای منوچهر 54 اکای منوچهر رقم 136 برادرای عزیز 136 رقم 136 کی میگیره برادرای عزیز اکای ابوبکرمون اومد سمش 1200 روبل اومد. رقم 136 برادرای عزیز کی میگیره اکای امید برادر رقم 136 مونده گرد اکای ابوبکر اومد 1200 رقم 136 برادران کی میگیره 136 برادرای از رقم 136 یگم خوشمن هسته شیروی نر اکای امید سمود آمد براجون گیر اخ یگم رقم اپای صوفیا بوزی نمیکنی اپاشکا رقم 136 برادران کی میگیره رقم 136 خولیه می نویسیم برادرای از رقم 136 خولیه می نویسیم. اکای امید چند میگیری؟ اکای امید اکای منوچهر بچه اوچا رقم 3 اکای امید اکا جان اکای منچر یک خرطه نگرفتیم بچه اوچا یک خرطه نگرفتم برادر 3500 گفتی بله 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 اکا جان 3500 اوخی چند سومیه بودیتون اپای صفیه 300 روبله 300 روبل 300 روبله اپا جان صفیه خوش آمده اپاش که بود دیگه رقم 16 کی میگیره بله اکای منوچر 3.5 مزور اکا جان رقمی 16 کی میگیره برادرای از 16 خولیه 16
یگان خواهش من باشم مرحمت برادرای عزیز رقم 1 و 6 خالی است. اکی شریف خان براد جان خوش آمدی 1 و 6 ایگروکا یت آماده استین 1 و 6 شریف خان تو 3000 روبل بعد دوباره شد. تو دا چی اکی کی اکی فایز تو دا چی بچه اوچا تو دا چیه برادر اکی منو چه قدی برادر مگاوده دیسم برادرای از می نویسیم شیروی نه رقم ها را می نویسیم کسی کدام رقمی را میگیره مرحمت خوش باشی زنده باشی برادرای عزیز ما را میپرتیم شیروی نه کارتا را میکشیم اکی منو چیر بچه اوچا 3,500 برادر گفتم نویسندگیم 3,500 برادر نویسندگیم تا شیر نر اکی شریف خان آمد برادر سمود شیر نر اکی شریف خان سمود آمد تمام 1200 رقم 1 رقم 3 اکی امید ایفته سوش آمدگی رقم 3 برادرای عزیز شیروی نر کسی میزنه 1800 آش شود یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میخونی اکی ابوبکر رقم 27 600 روبل داری اکی امید رقم 300 اکی منوچه رقم 54 5300 داری اکی شریف خان رقم 16 600 روبل داری برادرای عزیز کسی میزنه شیروی نر 1800 روبل آش شود رفتیم رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 21 رقم 7 23 رقم 7 برادر آش شود رقم 7 و 23 آش شود تا کنی بستو اکی ابوبکر بچه چه دم بستو صوفیا 100 روبلی کارتش تمام اکی عبدالرؤوف زنگ بزن بچه بنده من قد تو گام میزنم برادر زنگ بزن وره روبلی میشد بعد میشد با ما حق من نمیگیرم بچه اوچا اکی عبدالرؤوف تو برادر با کلت فکر که تو بگم جای دیگه بچه اوچا یا فکر که پروسه تک تو قرطه نمیکشن کو رقم هفت نمیسوندی اکی کی شریف خان پختور رقم چند بود 1 و 6 اکی شریف خان 2 و 7 اکی ابوبکر می نویسیم برادرای عزیز رقم ها را می نویسیم اکی منوچهر می نویسیم اکی عبدالرؤوف برادر گپ مرا فهمیدی هفتار اکی منوچهر رقم چند بود
یگان سوال دیگه داشته باشی اکای عبدالرؤوف مرحمت براد سوال تا بته رقم 3 را کی میگیره برادرای از می نویسیم رقم رو می نویسیم رقم 3 اکای امید میگیری اکای امید رقم 3 تا میگیری برا تمام اکای منو چه رولی میره و تا بچه و چستم چند سم داره اکای منو چه رقم بری چرا افسد تو رقم 3 را کی میگیره اکای من چه دوسته من دو تا یک روی که بچه و چه رقم 3 برادرای عزیز رقم 3 موندگی هست می نویسیم شیروی نه رقم 3 موندگی هست امید از اون نمیگیری پفتو تو بعد عبدالرؤوف تو مد از زنگ زن که تو گاو زنم کنی دراز برات کنی کنی ما همجا 1500 روبله گرفتم ما همجا 1500 روبله گرفتم ای برات با کنود مصلحت که با اینجا بنویس نروین دا میرسی یک چیز از سوکو با برادر جدا بنویس اکای منو چهر بچه و چه واره تو گرفتی ما 1500 همجا گرفتم گاو زن برادر اولش تو بازی نداری عبدالرؤوف حق گاو زن نداری اینجا فهمیدی تو گاو داری بعد سای من از زنگ زن خاطر از برات میکنم بعد خیلی من شد بعد میشوه بعد چانقه ما گرفتم من با گفتی تو ما چانقه گرفتم من گاب زنه گاب شکنی همین گاب زنه تو گاب داشته باشی بعد سای ما از زنگ زن نمی حول عبدالرؤوف گرده و غیره داری بعد سای ما از زنگ زن ما قطید گاب میزنم یا چیه برادر نفهمیده گاب نزن بچه او چه با کنود مسئولیت که با اینجا بنویس من ترا چوری نکردستم پروسا برای چی برای که دل تخولی که کو گاب زن تو چی گفتنی تو کنی ما همونجا 1500 گرفتم اکای من چهر بچه و چه همین دلبایو دا فهمون برادر فهمون شکی 1500 گرفت نیست فهمون یا دلبایو باید چیه یا چور نمیکنم چولی عبدالرؤوف برادر تو اگر مرا فهمیده سه باشی من تو را چور نکردم تو میتونی برای گپی ما اگر سخت رسته باشه در واتساپ ما زنگ زن در واتساپ زنگ زن در واتساپ گپ زن قدیما
مطرح برادرم خفه موندم تو نفهمیدی گفته سمت برادر تو خطای سو کدیسی با میگی که ایسو تو زنگ زن من خطیت گپ زنم اکای اساتولام خوش اومدی اکا جان و علیکم السلام اکا سوز شکری الو اکا اساتولام نشیا کای خودت سوزی اکم اکای اساتولو یا اودم همی ای سحر همی فهمونه نمیفهمه برادر من اینجا همه میدونه نمیفهمه و همی یک گپ بعد دو اکا در اومده همی تو دشته اودم سری اودم وایرم کده تو گوده و غیرتی بازی داشته باشی بدرو بازی که اوخی با میفهمی اکای اساتولو رقم 3 موندگی میگیری اکای اساتولو رقم 3 تمام رقم 3 اکای کبرا خوش آمدی براد خوش آمدی اکای کبرا برادر نه اکای اساتولو شما را نگفتم بچه اوچا شما را نه من او باید میگم بازی نمیکنه در همیجا شیش تا سری آدم وایرم کرده اکای اساتولو برادر اگر ختم خویش من باشی مرحمت اکا جون 300 روبل سری رقم های 1800 روبل بگیرش اکا اویشا بگوش اوخی چند سون گرفتیش ای بارا اوخی اپای اویشا دلبو جو یک کارتا میگیرن ما یک کارتا نمیگیرم اپا جون 1000 روبل گرفتیم یک کارتا نگرفتم گیریا کده شتا اوخی چیکو کنم وای میگه تو 1.5 گرفتی یک کارتا گرفتی من یک کارتا هم گیرم اپا جون حق دارم برای که دیگه کارتا بودم میگیرن دیگه من با ترینکو بودم میگیرن یک کارتا من نمیگیرم یک کارتا او گیریا کده شتا ما گیرم من برادر حق دارم برای که در لبای ترینکا میگیرن یک کارتا من نگرفتم هم یک کارتا را همه آدمی که خودش بره زد اوای برادر من امجده خودش میدونه که من یک کارتا نگرفتم اپای اویشا زنده باشین سمه رو نه صدر بلکه کبرا آمد رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای شریف خان رقم 1600 اکای ابوبکر رقم 2700 روبل داری اکای منوچه رقم 54 4700 داری اکای کبرا رقم 3600 روبل داری برادرای از کس میزنه شیروی نر اوش شوه زنده باشین اپای اوشه زنده باشین رفتیم برادرها رقم 1 21 تا رقم 2 22 تا رقم 3 10 تا رقم 4 11 تا رقم 5 10 تا رقم 6 10 تا رقم 7 11 تا برادرای عزیز رقم 2 با 22 رقم 1 با 22 برادرای عزیز واره کرگن کسی خوشمنده مرحمت واره دا بدروه بچه و چه 1 2 واره دای اکی رقمو 3 واره گفته اکی کبرا اکای منوچر نپرتفتی اکای جان رفت اکای منوچر هولی میپرتم بچه و چه این همی حوزی میپرتم برادر نمی هولی رفت سمت اکای منوچر برادرم واره دا کی میدرو 900 روبلی واره 900 روبل اکای کبرا رقم 3 منوچر رقم 5 اکای کبرا هولی میپرتی برادرای از رقم 467 کی میدرو 467 اکای ابوبکر واره کرگه ابوبکر
فاجعه برای اکای منوچه را اسم شما خواهد نه نه صدر بولا کیتین تو باید اومد کی کبرا ما اومد اکای سورو بچه اکای کی برادری عزیز اکای منو چر برادر جا من رفت 3000 برادر روی کردم تا شیر نر شریف خان بکش برا تمام اکای شریف خان میکشم برا جان اکای شریف خان وارد اکای شریف خان وارد کرد برادر رقم 1 2 3 5 دا میکشم شیروی نر 3000 شد روی کردم منو چر کسی میزنه برادر از اوشا باشه شیروی نر کسی میزنه اوشا رقم چند بود؟ 1 2 3 1 2 3 5 1 2 3 5 1 2 3 5 1 2 3 4 5 6 7 8 9 پرتا اینم جا میسته کسی میزنه برادرای عزیز 3000 روبله اوشا 3000 روبله رفتیم اکای شریف خان رقم 100 اکای ابوبکر رقم 2800 داره اکای کبرا رقم 3 600 روبل داره اکای منوچه رقم 5 800 روبل داره برادرای عزیز کسی میزنه 3000 روبله اوشا شیروی نر رفتیم رقم 1 23 تا رقم 1 رقم 2 20 تا رقم 3 11 رقم 5 20 برادرای عزیز رقم 1 با 23 بچه اوچه آش شوتا شیر نه رقم 1 با 23 آش شوتا اکای شریف خان آش شوتا 3000 روبله داری براجون می نویسیم برادرای عزیز رقم های هفتار باشه هفتار می نویسیم برادران نویسه 2 7 اکای ابوبکر بعدی باره برادر 1 6 اکای شریف خان می نویسیم رقم 3 اکای کبرا منچر نامکو اکای منچر به بچه اوچه چک شم روی میکنم تا شیری نر اکای کبرا رقمی 5 هم گرفت رقمی 4 کی میگیره رقمی 4 اکای منچر بی برادر رفت
برادرای عزیز رقم 4 موندگه خوشمندم مرحمت 10-12 نفر برادر در افیر رقم 4 موندگه شیرای نر می نویسیم. رقم 4 اکای منوچهر برادر عزیز کارترم میکشیم. زنده باشی اکای منوچهر زنده باشی. اومده تو شفته آه. رفت اومده شیرای نر 10-15 نفر من لایکوی به اسم پابرات که زنه. چهار 5 6 7 برادر عزیز یه بار میخونم با دقت گوش میکنیم اما کسر برادر عزیز میخونم. شیرای نر گوش میکنیم یه بار میخونم. اکای ابوبکر رقم 27,200 روبل داری. اکای شریف خان رقم 16,2400 روبل داری. اکای کبرا رقم 3500. اکای منوچهر رقم 4500 روبل دیگه داری شیر نر. کسی میزنه 1800 روبل اوشا و شیرای نر میریم رقم 1 رقم 1 20 تا رقم 2 رقم 2 22 تا رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 3 ولید رقم 5 رقم 5 31 تا رقم 6 رقم 6 21 تا رقم 7 رقم 7 11 تا برادر عزیز. رقم 4 اکیه اکای منوچهر اکای منوچهر با رقم 4 3 ولید برادر عزیز ترینکا 1800 روبل دیگه داری برادر عزیز. شیرای نر می نویسیم رقم های پفتور می نویسیم مید اومدگه و بنویسه رقمتون نکو. شیرای نر می نویسیم رقم های پفتور 27 اکای ابوبکر 3 و 5 اکای کبرا 27 اکای ابوبکر 3 و 5 کبرا. شریف جان پفتو شریف جان چند بود؟ شریف خان 1 و 6 اکای منوچهر رقم 4 تا میگیری. اکای منوچهر می نویسیم اکای منوچهر هستی همینجا در شیر نر. اکای منوچهر کم پفتور اکای تاجیک خوش آمدی شیر نر. اکای منوچهر در رقمش پفتور در اومده ساکا جون و همون سبب رقم در تو دادن نشد. تمام اکای منوچهر تموم اخته رقم 4 اخته افیر تپش کو شیر نر. اکای منوچهر رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میکنم بود خطش می تمام اکای منوچهرم پیشکام کشه شیر نرکم دایده روا. برادر عزیز یه بار میخونم بود خط گوش میکنیم سمورم میخونیم. اکای ابوبکر رقم 27,600 روبل داری. اکای کبرا رقم 37,600 روبل داری. اکای شریف خان رقم 16,800 روبل داری. اکای منوچهر رقم 4 2000 روبل دیگه داری برادر عزیز. کسی میزنه 1800 روبل اوش و شیرای نر میریم رقم 1
رقم یک 21 تا. رقم دو. رقم دو 11 تا. رقم سه. رقم سه 12 تا. رقم چهار. رقم چهار 21 تا. رقم پنج. رقم پنج 10 تا. رقم شش. رقم شش 21 تا. رقم هفت. رقم هفت سه دمه. رقم هفت وکیه رقم هفت اکای ابوبکر با رقم هفت سه دمه برادر عزیز 1800 روبل دیگه داری خوش شوا شرای نر می نویسیم رقم های پفتور می نویسیم برادر رو یک شش اکای شریف خون یک شش اکای شریف خون دو هفت اکای ابوبکر سه پس اکای کبرا چند بود کبرا اکای کبرا رقم 3 و 7 بود منوچه 4 و 3 کبرا 3 و 4 منوچه همخه منوچه رو در 4 نمیبایسته 3 و 4 اکای منوچه کبرا رقم 5 3 و 4 کبرا رقم 5 با چی؟ کبرا رقم 7 نه کبرا 5 گرفت کبرا رقم 5 بگی میگم 5 تمام با کیه اکای منوچه رقم 3 را در زرینتیه اپای زرینه رقم 3 اخته یکم خود نویسون دیگه اپاشکا رقم 3 اخته اپای زرینه رقم 3 اپای زرینه اکای کی منوچه چی اکای منوچه رقم 4 خولیه اپای زرینه سمت اپارتو تمام اکای کبرا اپای زرینه خود یکم نویسون دیگه اپاشکا سمت اپارتو 300 روبل اپاشکا رقم 3 اخته رقم چند مونده گرد ما رقم 1 2 7 اکای پفتوره کی؟ اکای ابوبکر پفتوره ابوبکر 2 7 پفتوره تمام اپای زرینه من سمت اپارتو تمام اکای کبرا 5 خطه شیرینه چرا نه رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخوام بود قد گوش میکنیم اپای زرینه سوم تا پارت و اپاشکا اپای زرینه سمش بیا اپای زرینه با کدام نومی بگو با نومی شمشود اوه اپای زرینه با کدام نمود می به اپاشکا سومود می نویسیم 3 شمشود نوشته چی؟ تمام شمشود تمام اپاشکا شمشود پارت کن تمام اپاشکا سومود آمد اپای عزیز سومود آمد برادر عزیز یه بار میخوام بود قد گوش میکنیم سموه میخونم اکای شریف خان رقم 1 6200 روبل داری اکای کبرا رقم 5 300 روبل داری اکای منوچه رقم 4700 روبل داری اپای زرینه رقم 300 اکای ابوبکر رقم 27 1800 روبل داری برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش بدن شما رفتیم رقم 1 یکی رو پیش میکنیم رقم 1 21 تا رقم 2 رقم 2 11 تا رقم 3 رقم 3 22 تا رقم 4 رقم 4 10 تا رقم 5 رقم 5 11 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 20 تا برادر عزیز رقم 3 اکیه رقم 3 اکای اپای زرینه اپای زرینه واشو چا با رقم 3 با 22800 روبله دوری اپاشکا می نویسیم برادر رقم پفتور هم می نویسیم اکای شریف خون رقم 3 رقم 3 1 6
Акай Зарина 3 пафтор, акай Кобра 5 пафтор, акай Абубакр ҳама пафтор, акай Абубакр рақами 27. Акай Шамшур, акай Манучерам пафтор. Али Зарина як рақам мегирӣ падарка. Акай Зарина як рақам мегирӣ падарка. бародарои азиз, ҳама каса хуш омаде. ҳам лайкҳои бесума падарка гуфтем гуфтию гафто. лайкҳои бесума мезанем, шерои нар медроем, рақамҳои холӣ ки шуд сразу мегирем, бозира мегзаронем. Апашка зада ҳама каса хуш омаде, шерои нар. рафтем бародаро. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 бародари азиз, як бор мехонам, бо диққат гӯш мекунед. 500 намекунед. бале бародаро, агар желанитон боша 500 рубли сар метем, шерои нар желанитон боша бародаро, агар ҳама тарафа розӣ боша. Апай Зарина рақами 2 айхта рафтем бародаро, як бор мехоҳам, бо диққат гӯш мекунем. Акай Шарифхон рақами 16 600 рубл дорӣ, акай Кобра рақами 500, акай Манучер рақами 4400 рубл дорӣ, акай Абубакр рақами 27200 рубл дорӣ, апай Зарина рақами 3500 рубл дорӣ. Апашка каси мезана 1800 рубле оши баданашава. Шерои нар мерим. рақами 1 рақами 1 33 та, рақами 2 рақами 2 22 та, акай манчер ай Тоҷикистон мегирад. рақами 3 рақами 3 11 та, рақами 4 рақами 4 10 та, рақами 5 рақами 5 10 та, рақами 6 рақами 6 10 та, рақами 7 рақами 7 10 та. бародари азиз, ча рақами 1 бародаро, рақами 1 айка рақами 1 акай Шарифхон. акай Шарифхон ба рақами 1 ба 33 ошуд шава. шери нар 1800 рубле дигар дорӣ. апай Зарина апашка то бародаро рақамушна пас накунад, сера гирифтан наметонад. бародаро 500 рубла сартем нависе. бародаро 500 рубла боша 500 рубла дорем. бародарои азиз, 500 рубли мерем. апай Зарина, акай Манучер, акай Шарифхон, акай Кобра, акай Абубакр 500 рубли мерем. шерои нар ҳама пафторай. бародаро 500 рубли мерем. ҳо акай Абубакр, акай Кобра, акай Шарифхон менависем. ҳо боша ҳо бародаро, ҳо акай Абубакр, акай Кобра, ҳо менависем. акай Кобра, ҳо акай Кобра менависем. акай Кобра, шери нар менависем. ҳо боша ҳо акай Кобра. 500 рубли мерем бародаро. вигриш 3000 рубле меша. 3000 таи каш мекуне бародаро, мери. акай Кобра, шери нар, акай Кобра ҳасти эфирда акаҷон. Акай Кобра ба сим пафта фоли медре. ҳамон Кобра сим пафта дорад. сумои рӯшн вай кунам. шо нош ҳо мегам. акай Кобра ҳасти эфирда, шери нар, акай Кобра 500 рубли рафтест. акай Кобра, шери нар. тамом акай Кобра 500 рубли дай бародари азиз. 500 рубли ҳамашонад шеф мерем бародаро. бози 500 рубла вигриш 3000 рубле мешава. шерои нар 3000 рубле. ин ҳисоби варрае бародаро, варра мегем ша.
یک خوب رقم 5 بکن. بله برادرای عزیز میریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخونم با دقت گوش میکنیم سمویا میخونم اکو یه بار میخونم اکای زرینه رقم 3000 روبل داری اکای منوچه رقم 4900 روبل داری اکای ابوبکر رقم 2700 روبل داری اکای شریف خان رقم 16400 روبل داری اکای کبرا رقم 5400 روبل دیگه داری برادر عزیز کسی میزنه 3000 روبل اوش بدن شما شیرای نه کسی میزنه 3000 روبل اوش بدن شما شیرای نه رفتیم رقم 1 رقم 1 11 تا رقم 2 رقم 2 22 تا رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 11 تا رقم 5 رقم 5 11 تا رقم 6 رقم 6 10 تا پای زرنا فاکتور میگم رقم 7 رقم 7 11 تا برادرها جا رقم 2 برادرها با 22 اوش چوا شیری نر 3000 روبل دو رقم 2 رقم 2 اکای ابوبکر اکای ابوبکر 3000 روبل دور شیری نر من ایسیم برادرها اپای زرنا فاکتور اکای شریف خون فاکتور اکای ابوبکر رقم 2 7 فاکتور اکای 5 کبرا فاکتور 4 اکای همه فاکتور منوچر اکای منوچر 4 بودن منوچهر همه فاکتور نوشن همه اکای عزیز شیری نر برادرها همه فاکتور رفته سه رقم نیست اکای عزیز شیری نر توقت قدامش که این برو ما شیری نر سرا زمین نویسیدن بازی 500 روبل رفته سه رنگ دینانگیدن برو شیری نر واره رفته سه فقط تمام اکای عزیز شیری نر آدم میفهمدگی تمام عزیز اکای زم گنده بازی میره اکای عزیز برو که سخت اکای عزیزم هروی نه رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخوام با دقت گوش میکنیم اما کسا برادر عزیز یه بار میخوام زنده باشه بکای عزیز زنده باشه نه یه بار میخوانم برادرو اکای زرین اپاشکای زرینه رقم 3 500 روبل داری اکای شریف خان رقم 1 6 400 روبل داری اکای منوچه رقم 4 400 روبل داری اکای ابوبکر رقم 2 7 2200 روبل داری اکای کبرا رقم 5 00 برادر عزیز کسی میزنه 3000 روبل اوش بدن شما رفتیم رقم 1 20 رقم 1 رقم 2 رقم 2 10 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 11 تا رقم 5 رقم 5 21 تا رقم 6 رقم 6 21 تا رقم 7 رقم 7 21 تا برادر عزیز رقم 7 رقم 6 رقم 5 برادر 21 که دوباره کرده کسی مید روی یک نیمزاری مرهم است برادر عزیز رقم 5 رقم 6
رقمی 7 برادر 21 حقیقتی واره کرگه خوشمند و مرحمت. رقمی چند؟ 5 6 7 5 6 7 برادر عزیز می نویسیم رقم های من پس تمام اکای من چه برادر رقم 1 2 3 4 دکی میدره یک نیم ازوری واره برادر پول واره کلون اکاو کدوم میدره مرحمت. اپای زنه نمیدروه اپای زرینه نمیدره اپاشکا اکای کبر اکای ابوبکر اکای شریف خان برادر یا رقمی میگیریم میدریم. پس تمام اپاشکا اکای رقمی کی هم یک دیسی 7 اپای زنه دا تیر رو برای که اکای رقم چند میگه پست میگه پس میگه همون کاش سه رقم ده کاش پس میزنم اکای کبر است باید او 5 است اکای کی چند نیست؟ ماست اکای ابوبکر ماست اکای منچر نیست کجا اپای زنه همون برادر دست 3 نفر میکشم قرطه را بعدی برای 3 تمام اپاشکا بعدی برای 3 اپای زرینمون برادر رو بعدی برای نویسه شیروینه همین رقم اخرون قرطه اخرون کشیدیم شیروینه میتونه رقماتون نویسه فرق نداره کدام رقمی می نویسه یکم نامی کدام در کامنتار برومد نامی هوای می نویسیم برادر رو. برادر رو رفتیم 5 6 7 5 6 7 5 6 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 تا برادر عزیز اینجا مثل یه بار پرسکی میزنن همه 500 گفته اگر نکای عزیز جون برادر یه بار میخونم اکای شریف خان رقم 6 400 روبل داری اکای کبرا رقم 500 اکای ابوبکر رقم 7 2200 روبل داری برادر عزیز کسی میزنه همون 3000 روبل اوشی بدن شما شیروی نر کسی میزنه هم 3000 روبل اوشی بدن شما شیروی نر میریم رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 10 تا برادر عزیز رقم 5 6 برادر بود 20 کت واره کرگه کی میدروه رقم 5 6 واره کرگه اون کس میدروه یک نیم هزار روبلی برادر عزیز رقم 5 6 واره کرگه شیروی نر کدام میدروه مرحمت اکای ابوبکر نمیدروه اکای ابوبکر میدروه رقم دکه 7 اکای ابوبکر مو رقم 7 دروم هم 3 تا دم بشه چی برادر تمام در همین 3 رقم بوم میکشی رفتیم برادر 5 6 7 5 6 7 5 6 7 برادر عزیز 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 تا برادر عزیز این اینجا میسته یا بور میخونم شروع نر یا بور میخونم با دقت گوش میکنیم اکای شریفان رقم 6 400 روبل داری اکای کبرا رقم 500 اکای ابوبکر رقم 7 700 روبل دیگه داری برادر عزیز کسی میزنه 4000 روبل او شاشروی نر یک کارت نمیگیریم 500 روبل میگیریم یک کارتی پرستوی بچه یک کارتی پرستوی میگیریم برادر عزیز کسی میزنه 4000 روبل او شو رفتیم رقم 5 رقم 5 11 تا رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 21 تا برادر عزیز رقم 7 اکیه اکای ابوبکر روشو چه شیری نر 4000 روبله دوری اکای شریف خان رقم 1 6 اکای عزیز رقم 4 اکای کبرا پست
عزیز رقم 4 5 اکای شرفخون رقم چند بود 2 7 اکای ابوبکر 2 7 2 7 اکای شریفون 1 6 یک 6 اکای عزیز رقم 4 اپای زرینه رقم هم می نویسیم رقم 3 اپای زرینه رقم 5 شریپوف چند در کوره بود رقم 5 چند رقم 2 4 7 برادر سمو همه پرتویم کارترم میکشیم اکای شریف و شریف خان اومدسم اکای عزیز 1000 روبل آمد برادر 500 روبلی رفته سه خوشمندم مرحمت و چیرا دایسته شیروینر بازی را سر میکنیم 50 روبلی تمام اکای شریف خان شیرینر رقم 5 اختار اکای زرینه اپای زرینه رقم 3 اکای شریف و اکای شرف و چون شفاکت اکای شرپو شیرینر سمتا پارتو او شریف خان شرپو نه اکای شرپو شیرینر سمتا پارتو تمام اکای رقم 4 کیا پاسکار نه 4 اکای عزیز آمد اکای عزیز شیرینر اومد فلو و مترو پارتی اکاش سراز اومد اکای عزیز یکی بودی نه خواب بودی کرده کم سزر منده اومد اکای شرف و شیرینر میرین 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز کسی میزنه 3000 روبله و شوه 2000 اکای شرف اومد آمد اکای شرف و شیرینر اومد برادر ابور میخونم اکای ابوبکر رقم 2 7 3700 روبل داری اکای شریف خان رقم 1600 اکای عزیز رقم 4 500 روبل داری اپای زرینه رقم 300 اکای شریپوف رقم 5 1500 روبل دیگه داری برادر عزیز کسی میزنه 3000 روبله او شو رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 12 تا رقم 3 رقم 3 22 تا رقم 4 رقم 4 31 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 20 تا برادر عزیز رقم 4 با 31 گوش چوا اکای عزیز 3000 روبله داری شیرینه می نویسیم برادر رقم های پفتور هم می نویسیم 1 6 پفتور اکای شریف خون 5 پفتور اکای شرف و 500 روبل چند سومون میشه شیخ؟ کی 500 روبل چند سوم میشه 500 روبل 500 روبل چند سوم تو چی میشه روبلش ولی میبینی 160 80 سومون تاجیکی میشه اکای منوچر شیرینه چرا گویا 160 روی کریسیم دگو کرسگو امو 80 اکای منوچر شیرینه کرسا با 160 روبله داخل دروی کرده سیم اکا جان یک کارتی 500 روبله 800 سومونی 80 سومونی تاجیکی میشه اکا جان اپای زرینه مو 3 پاس میگه تمام اپاشکا در واتساپ بیمون نایف اپاشکا سوم تا میپرتنه اپا جان اکای عزیز 80 سومون بله شرف خان رقم 1 6 گیر کی 1 6 نه شرف پو
رقم 6 1 اکای شرپو نه شریف خان رقم 1 6 شرپو رقم 5 عزیز اکای عزیز رقم 4 اکای ابوبکر رقم 2 7 اکای منوچر شیرینر رقمی منوچر چنده؟ اکای منوچر رقم چند بود دفعه؟ اکای منوچر رقم نداشت پس دایی بزرگوار نبود اکای منوچر اینر اکای منوچر رقم 3 اپای زرینه منپس کرد اگر خوی رقم 3 گیر بله برادر رقم 3 خولی های رقم 3 خولی شیروی نه رقم 3 کدوی میگیرم مرحمت 500 روبل شیروی نه بگیرش 3000 روبله شیروی نه می نایسیم رقم اپای زرینه رقم 3 تا میگیری اپاچکا رقم 3 اپای زرینه اپای زرینه مو رقم 3 شم بگیری اپای زرینه نه 22 قریب نزد با 31 ای بیچا پیش بدو اپای زرینه سم تا پرتو اپا جون نه زونه که اپاشکا شیری نری شده کیسه اکای عزیز شیروی نه می نویسیم لایک های بیسم 16 17 نفر برادرم لایک های بیسم همی زن شده کتی که سیب سیاه شود تگوی چشمشون شیروی نه اپای زرینه اگر ایستو دلش پپند نکرم او دید گفت 3000 سامون گفت 3000 روبل گفت سنم گفت آمد اکای منوچر چیک تا واساب دا پارتو شیرین نه چند سو پرتوفتی گو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یا بور میخوام بود خط گوش میکنیم اکای منوچر شیر نه رقم 5 اکای وای مون گرفته گای اکای شراب مون گرفته گای شیروی نه اکای منوچر اجداد که شیری نه رقم 3 هم اپاشکا درومد اپای که پاک یا اپای زرینه نداشت اپای زرینه نول شد کو اپای زرینه اپاشکا سوم پارتو اپاشکا اونجا بیاد ما باید بسیار هیدر شکاف نبی و بیابی نه او خیلی اپاشکا سوم پارتو برادر عزیز می نویسیم چی میگه؟ پارتو اپای زرینه سر اپای زرینه ما 500 بوده و رفتیم رفت اکای ابراهیم از دمسکو نیست اکای ابراهیم میره و با نزدیکی مهمونیش کرد کی اکای عزیزمون میگه دمسکو میگفت یا مهمونی میکردم شما میگه اکای عزیزمون اکای عزیز زنده باشی شیری نر دمسکو بدم بچه رو چال اومد نزدیک خطی میرم بو اپای بایومد سموش اومده گیده برادر عزیز یا بور میخوانم با دقت گوش میکنیم اکای ابوبکر رقم 2700 روبل داری اکای عزیز رقم 4 3000 روبل داری اکای شرپوف رقم 5000 روبل داری اکای شریف خان رقم 1 6000 روبل داری اپای زرینه رقم 3 00 مپاشکا کسی میزنه 3000 روبل اوش بدن شود انشالله گار نیست اکای انشالله میشوه مشکو کسی میزنه 3000 روبل اوش شود رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 10 تا رقم 3 رقم 3 20 تا
رقم 4 رقم 4 21 تا رقم 5 رقم 5 11 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 22 تا برادر عزیز رقم 7 اکیه اکای ابوبکر اکای ابوبکر روش چاو با رقم 7 با 22 3000 روبل دیگه دوری برادر عزیز می نویسیم شیروی نه رقم های پافتور می نویسیم پای زرینه سر تا اکای شرف و 5 اکای عزیز رقم 4 اکای شریفان رقم 1 6 اکای ابوبکر رقم 2 7 اپاشکا رقم تا پافتور میگیری اپای زرینه برادر عزیز می نویسیم اپای زرینه رقم تا پافتور میگیری اپاشکا پافتور 5 4 5 اکای زرینه پافتور نه 1 6 7 2 7 برادر رقم 3 اپای زرینه پاس کردی اپاشکا اپاشکا رقم تا پاس کردی اپای زرینه مون اپاشکا پاس باشی پاس نویس اپاشکا رقم بستم پردیره اکای خدایا جان خوش آمدی شیری نه خوش آمدی جان نیست اکا جان از میشوه به نزدیک جو میشوه اکای رقم شده اکای من شده یا سومپارتی رفته گرد مردی بود سومپارتی رفته گرد دفعه مقالی کرد اپاشکا همینجا باشه عطفیت اپاشکا رقم تا 3 تا پافتور میگیری کی میگیره رقم 3 کی میگیره برادر 500 روبلی رفته است رقم 3 کدام میگیره مرحمت اکای منوچه رقم 3 تا میگیری اکای منوچه 3 اکای منوچه برادر تمام رقم استوب شد برادر عزیز رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز کسی میزنه 3000 روبله او شوی امور میخونو اکای عزیز رقم 4 2500 روبل داری اکای شرپو رقم 5 500 روبل داری اکای شریف خان رقم 1600 اکای ابوبکر رقم 2 7 4700 روبل داری اکای منوچه رقم 3 700 روبل داری برادر عزیز کسی میزنه 3000 روبله خوش بدن شوا میریم رقم 1 رقم 1 20 تا رقم 2 رقم 2 10 تا رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 22 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 11 تا رقم 7 رقم 7 11 تا برادر عزیز رقم 4 رقم که اکای عزیز اکای عزیز آشو 4 شیر نر بر رقم 4 با 22 3000 روبله دیگه داری اکای منچر جان 200 سومانی پافتی بچه ها چه؟ 100 می دیگه داری اکای منچر 200 سومانی پارتو
دو هفت شریف خون اکای عزیز پافتور چور اکای منچه جون بچه ها چه یک دقیقه ولی سنتا جوش حساب میکنم برادر. یک دقیقه برادران اکای کی اکای عزیز رقمی چور پافتور شریف یک شش اکای شریف خون یک دو شش با کی شرف و پافتور شرپوف پافتور ابوبکرم پافتور 5 اکای شرپوف 402 توم اکای اکای احمد شرینر خوش آمدی اکای شرف و رقم چنده شریف شرف و رقم اکای وقت دو هفت اکای ممچه رقم سه اکا جان بازی 500 روبله رفته سه اکای 300 500 روبل یک قرطه منچه رقم سه چی در کنه اکای ممچه رای سوک شیف شه رقم سه اکای منچه بچه ها چه 402 توم میگه اکای منچه آو دوتا دوش 2 توم ولی برادر حساب میکنیم تا شیر نر یک دقیقه بچه ها چه های برادرای سوک نیم آماشه توری میکنه اکای منچه یکم دست آمد ولی در بودی هر بخیر رفتم در شدید منچه 1000 گون میگه منچه ولی اکای منچه جون یک دقیقه بچه ها چه یک دقیقه شیر نر منچه ولی نو چانسم پرتو یک دقیقه 200 200 اوشه اکای منچه جون بچه ها چه اشکر کرده باشیم ساعت کویز از راجان و توبی میکنیم نه 100 فویز اکای ممچه شیر روز نگاه کرده سن و زمانش 100 فویز میکنن اکا جون های پرایوتا کرده سن نشتگ میشه منچه اخلان 400 روبل داشته راست میگه اکای منچه بچه ها چه توبری ابراجون 1100 روبل داری برادری عزیز 1100 400 داشته یا 700 دیگه 700 دیگه او میگه اکا 1000 روبل گونه یکیم 1100 1100 روبل دیگه اکای منوچر داری شیرنر 1100 روبل 1100 که باشه من یه میگیرم 600 دیگهش میمونم اکای منوچر 600 میریم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار گوش میکنی توست چند شید اکای احمد شیرنر توست 500 روبله اکا جون 500 روبله اکا جون 3000 روبله ویگریشه 500 روبله توست شیرنر 500 روبله 3000 روبله ویگریشه اکای شریف خون هولی ببینیم سموش باید اکای شریف خون شیرنر اومده اومده برادر عزیز یه بار میخونم با دقت گوش میکنیم خاطرم میکشم شیرای نر میری شیرای نر ما یه بار میخونم با دقت هم کسا گوش میکنیم اکای شریف خون رقم 16000 روبل داری اکای شرپوف رقم 500 اکای ابوبکر رقم 27 3700 روبل داری اکای عزیز رقم 4 اکای عزیز رقمی 4 2 5000 دلار اکای عزیز رقمی رقم 4 5000 دلار اکای عزیز رقم 4 5000 داری اکای منوچه رقم 3 600 دلار اکای منوچه رقم 600 روبل دیگه داری برادر عزیز کسی میزنه 3000 روبل و سلام علیکم ساز خوبی رقم خالی است علیکم با سلام اکای شیرالی از رقم خالی میشه اکای شیرالی خوشم رقم 1 اومدم زنده باشه اکای شیرالی رقم 1 10 تا رقم 2 10 تا رقم 3 20 تا رقم 4 12 تا رقم 5 20 تا رقم 6 10 تا رقم 7 22 تا رقم 7 رقم 7 رقم اکای ابوبکر اکای ابوبکر روش چاش شیرینر بر رقم 7 با 22 3000 روبل دیگه دوری می‌نویسیم برادر رقم های پافتور می‌نویسیم خوش آمدی اکای شیرالیم خوش آمدی
акай Шарафов 5 пафтор, акай Шарифхон 1-6 пафтор, акай Азиз 4 пафтор, акай Абубакр рақами 2-7. акай Манучер менависем пафтори, акай Манучер пафтор, ҳама пафторанд. алейкум ассалом акай Муҳаммадалӣ, хушомади Шеринар ҷои холӣ мешавад. тоқат ки Шеринар ҷои холӣ мешавад. холӣ шуд бугумада. Тамом акай Шералӣ ҳам холӣ шуд. ҳе мегум та Шеринар. Шеринар рафтӣ. мерем бародаро. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یک بار میخونم با دقت گوش میکنیم. تمام اکای شرعی 2000 اکای شرف اومد. عزیز چرا نره عبار میخونم با دقت گوش میکنیم. اکای ابوبکر رقم 27 5700 روبل داری. اکای شریف خان رقم 1600 داریم. اکای شریفوف رقم 5500 روبل داری. اکای منوچه رقم 300 روبل داری. اکای عزیز رقم 4500 روبل دیگه داری. شیرینر کسی میزنه 3000 روبل آشی بدن شود. رفتیم رقم 1 21 تا شیف پس شیف. رقم 2 10 تا. رقم 2 رقم 3 رقم 3 22 تا. رقم 4 رقم 4 10 تا. رقم 5 رقم 5 10 تا. رقم 6 رقم 6 11 تا. رقم 7 رقم 7 12 تا برادرها. رقم 3 اوش شوتا برادر عزیز با 22 اکای منوچهر اوش شوت. شیرینر رقم 3 با 22 3000 روبل داری. اکای شریف و پافتور چه شریف خون پافتور. اکای عزیز اکای منوچهر پافتور менависем бародаро менависем. акай Абубакр менависем. Шерина акай Абубакр 2 окей шеф окей акай Шарафов Шеринар менависем. акай عزیز рақам чанд буд? акай عزیز рақами 4 هفتم. اکای شرفوف شرینار менависем. گون میگیریم همیشه. اکای شرفوف برادر کارتا را علیش میکنیم. کارتای دلار سر میتیم. $1 نه $100 میگیریم. برادر اگر ما ساته برادر عزیز کارتای علیش کنم. کارت دلار مونم برادرو. برادر عزیز رقم کارتای دلار سرتیم برادرو. 5 اکای شرفوف 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 16 17 18 19 20 21 برادر دلار نگیرم. تمام یا شویا
جان چی گپ بوی جان چی بوده اکای فرهاد شرینار کرینکای توجیکا شرینار 500 روبلی رفته است 500 روبل اکای فراش شرینار 500 روبلی رفته است ژلانی داشته باشی مرحمت 3000 روبلی ویگل شه برادر عزیز خوشمندم مرحمت جان شروع رقم اکای ابوک رقم ده اکای شورخ ما نویسیم اکای ابوبک رحمان اکای ابوبک رقم ده اکای شورخ ما نویسیم او اکای شورخ در نویس رقم ده ایفل اکای ابوبک نویسیم رقم دیگه اکا برادر علیش کنم کارت رایون شیروی نر می نویسیم برای چی یا نمیتون میگه علیش که اکا جونو یا نمیتون میگه نکه با هم سبب چکا کنم علیش کنم یا دست با کارتا کشم برادر اگر محقل نشتکتونه با همیش کتی میکشم تمام اکا جون با همین میکشم نوشم اکای فراد شیر نر یا رقم میگیری 300 500 روبل بچه چه ویگریش 1800 روبل یا رقم میگیری 500 روبل برادر 500 روبل اگر قرطت بلند بیا 3000 روبل ویگریش میکنی شیر نر رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخونم با دقت گوش میکنیم میریم اکای شیرالی شیری نه پارت سومتا جون میشوتا برادر عزیز پیشکی مقصد نه پیشکی اکا جونو سومدا پارتوی همین رقم از زنگ کرد سرازا گیره برادر عزیز برایش که سرخ کورد سرپام شگو میکنه دا شیروی نه شروع گفتک او اکای شروع نه یا رقم تیم برادر عزیز یه بار میخونم با دقت گوش میکنیم اکای عزیز رقم 4000 روبلی داری اکای شرفخون رقم 1600 اکای منوچه رقم 2600 روبل داری اکای ابوک رقم 7 4700 روبل داری اکای شرفو رقم 5000 روبل داری اکای شروخ رقم 200 برادر عزیز کسی میزنه 3000 روبلی آشی بدن شود میریم رقم 1 رقم 1 11 تا رقم 2 رقم 2 31 تا رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 12 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 10 تا رقم 7 رقم 7 برادرم 20 تا شیرای نه رقم 2 اکای کیا شروع اکای شروع با رقم 2 شیری نه 3000 روبلی داری 500 اکای ابوبکر تیاکا تمام اکای شروع 500 اکای ابوبکر تشا تمام اپل اکای شروع مینوس که دعوتش تمام برادر عزیز می نویسیم بله برادر آش شوا شروع در آش شوا اکای شروع پفتو رفتن میگه در اکای شروع در رقم پفتور میری اکای شروع می نویسیم اکای عزیز پفتور رقم 16 اکای رستم اکای شروع پفتور اکای رستم اکای شریف پس اکای شریف خان اخیاوه شریف خان 16 اکای منچر رقم 7 اکای ابوبکر رقم 7 اکای ابوبکر رقم 2 اکای شروع شروع منچر
منوچهر پس پول میپرتویم میگه 2600 میپرتویم میگه کی اکای منوچهر میپرتم اکای منچر اکای منوچهر دواتسد مویا الوگو شیرینار تموم حالا بتگه اکای شریف اون رو سیم پرتم 7 1 6 4 4 4 4 2 برادران رقم 3 و 5 کی میگیره رقم 3 و 5 مونده اگر شیروی نر بنویسیم رقم 3 و 5 شرف اون پاپتو رای شرف خواسته رقم 3 را برادرم کی میگیره برادران رقم 3 و 5 کی میگیره ابوبکر رقم 3 نه اکای شیرات نه تیما 3 و 5 گیر میگه اکای تیما نه اکای شرف و رقم 5 اکای شرف و رقم 5 اکای 3 اکای شیرالی اکای تیما یکم نویسندگی اکای سم تا شیرالی. میپرتوی اکای شیرالی رقم 3 اکای شرالی گیری رقم 3 او رقم 5 اکای شرف و اکای شرف و رقم چه تمام برادر عزیز چه اکا چه سلام علیکم علیکم و سلام اکای اسکر خوش آمدی شیری نر خوش آمدی اکای شرف و سم نمیپرته اکای شرف و اکای شرف خون عمر بله بله اکای شیرالی اخته شیری نر خون عمر اکای شروع 3000 2000 می‌نویسیم شد پلی اکای ابوبکر اول ها تمام اکای تمام اکای منوچهر اونجا سمود میره اکو اکا اکای جان من چه جون بچه و چه همین اول نویسیم برادر سم تا جوش این همین دست همه کشم اکای منوچهر اونجا نمیون روی میکنیم شما سمود برادر لواساش جمع کرده میره رقم 3 را کی گیریم رقم 3 اکای شیرالی شرالی هم 3 تمام اکای شرف و شیرینر این نصیب و تقدیر یکی میشه که میزنی برادر شرالی عمر 3000 رو میگیری اکا جان با توغری میشه این تقدیر نصیب اکا جان کی اکای شرف و میگه تقدیر توغر نگیریتی از میگه میشه میگه اون دست میگیری تا بشه میشه و اکای شریف و شیرینر نومید نشو نومید شیطان یکی میبینی که توغری میشه تا اکای من چرا گوی نایدی کار شدیم رفت بله برادرو ناامید نشوید 20 16 15 کسی برادر در افیر رقمی رقم افتیم لایک های به اسم پابراتس که میزنیم شیروی نه رکای شیرالی میگه گذشت اکای شرالی عمر شیروی نر میریم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخوانم با دقت گوش میکنیم همه کسا لایک زده بله برادر همه کسا لایک های به اسم پابراتس که میزنیم 20 نفر این در افیر شیروی نر بله برادر کسی میزنه و شوا یه بار میخوانم برادر عزیز رقمی اکای عزیز رقمی 4 3500 روبل داری اکای ابوبکر رقمی 7 4700 روبل داری اکای شرف رقمی 5 500 روبل داری اکای شریف خان رقمی 1 6000 روبل داری اکای شروخ رقمی 2 2000 روبل داری اکای شیرالی رقمی 3 2000 روبل دیگه تو داری اکا جان کسی میزنه 3000 روبله اوشی بدن شاشیروی نر میریم رحمت زنده باشه اکای شریفو رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 21 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 11 تا
رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 10 تا رقم 7 رقم 7 22 تا برادر عزیز رقم 7 کیا رقم 7 بله اکای ابوبکر اکای ابوبکر روش چون شیر با رقم 7 با 22 3000 روبل دوری هیچ نظر بیشتر کی شرف دارم اکای شرف و بنویسیم برادرو برادرم منویسیم رقم های پافتور هم منویسیم سلام علیکم برادرم علیکم با سلام اکای دیل صاف بگی شیری نر خوش آمدی اکای حفظ اکای ابوبکر اکای عزیز پافتور اکای شریف خان رقم 16 اکای شرف و پافتور رقم 5 ابوبکر پافتور بله او اکای ابوبکر رقم چند زد بولی 7 رقم 7 اکای ابوبکر زد و 3000 رقم 7 بله برادر کارول پادوادید کن اکای شیرالی رقم 3 اکای شیرالی رقم 3 نمیسونی رقم 16 شریف خون شرف و رقم 5 بله شرف و رقم 5 چند در پره بود رقم 5 چند 4 حال بستو اکی همه پافتور در رقم رقم 4 کیا عزیز شیرالی میگه نگیره رقم چون دارم پافتور رقم 4 اکای عزیز نمیگیره اکای عزیز شیری نر می نویسیم اکای عزیز پافتوره پافتور اکای عزیز پافتوره 4 اکی شروخ اکای عزیز اختر شروخ میگیره اکای شروع میگیری رقم تا پول میکارت یا میپارتم اکای شروع بعد سعی ما در ریسکی بنویس بعد نمره خودت بچه و چه بنویس ما شروعم وایتر و یک برادر نمره کارت اکای شروع نویس چه اکای ابوبکر بگید برادر رقم 2 موندگه رقم 2 اوکی تمام در واسط ما الگو اکای شروع یا الگو تمام برادر نمری واسط ای نمره کارت تا پارتو اکای ابوبکر رقم 2 ابوبکر بله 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 اکای ابوبکر مون نره شیری نره اکای ابوبکر اکای ابوبکر پادشکی زور میکنه اکای ابوبکر زور یک دو سه چهار پنج شش هفت رقم نویسم شیروی نر میریم 1 2 3 4 بار میخونم با دقت گوش میکنیم برادر عزیز میخونم اکای شیرالی رقم 3500 روبل داری اکای ابوبکر رقم 72 6700 روبل داری اکای شریف خان رقم 1600 اکای شرف رقم 500 اکای عزیز رقم 4 3000 روبل دیگه داری شیرینر کسی میزنه 3000 روبل دیگه آشی بدن شو میریم رقم 1 افیرویا پیش میکنیم اکای منو چه رقم 1 10 تا در واتساپ شروع میکنیم رقم 2 رقم 2 11 تا رقم 3 رقم 3 10 تا نیست رقم 4 رقم 4 21 تا رقم 5 رقم 5 11 تا رقم 6 رقم 6 23 تا اکای شروع خواهد خطا نرسوندگی رقم 7 20 تا رقم 7 برادر رقم 6 اوش شوا با 23 رقم کیا
رقم شرکت شریف خان اکای شریف خان هاش چهارشه نر با 23 رقم و 3000 روبله دیگه دوری اکای شریف خان هم زد چه؟ نبودی اکای شرف اومد چی نیست شروع خود نیست. یک شش اکای شریف خان اکای شورخ شهر نر در واتساپ نمرای کارتا توغری نویس روی که با نام کی میبرد چخلن نه نویس بچه روی که نویستگی نیست در واتساپ اومدگی نیست اکای میرو واتساپ بگو اکای شورخ دامن همین نمرای واتساپ های میتونی در همین نمرای نویسی الان نویس اکای نمرای کارتا تپارتو سمود میرو یک شش اکای شریف خان اکای ابوبکر 27 تمام اکای عزیز اکای 3 و 4 اکای شیرالی اکای شرپوف شهری نه بستو اکای شرپوف 4 و 5 اکای شرپوف 4 و 5 یکم نیست اون او اکای شیرالی رقم چند اکای شیرالی رقم چند بود چو اکای از پس کرد او اکای از پاس کرد رقمی اکای شیرالی رقم چند بود رقم 3 تمام 3 خویل نویسش نباشه اکای شرف او چند اکای شرپوف 4 و 5 اکای شرپوف اختای 4 و 5 اکای شیرالی بچه ها چه اکای شرف او یکم نیست اون دیگه برادر رقای بسته برادر یا بور وکنیم 4 5 4 5 6 1 4 5 6 1 3 بود چند 7 برادر رقم دیگه کی میگیره اکای اسمت شهری نر پارت و سومتا 500 روبله یک اکای ابوبکر 27 7 اکای ابوبکر 27 تمام برادر رقم ها و استاپ شده گرد وک خونو مزما چه اکای شرف او 1 6 اکای ابوبکر 27 اکای شیرالی رقم 3 اکای شرف او اکای شریف خان رقم 1 6 اکای اکای شرف او ابوبکر رقم 4 و 5 اکای ابوبکر رقم 27 27 اکای شیرالی 3 و اکای شرف و رقم 4 و 5 تمام اکای شیرالی 3 تمام تو بودی همون نوچند نه اکای اسمت شهر نر اکای ابوبکر مونده رقمش پفتار میدر اومده اکا جان طاقت که شهر نر جو خالی میشه اکای اسمت اکای ابوبکر مون پفتار در اومده اکا اکای ابوبکر اکای شرف او شرف او موضوع رو میبینیم اکای عزیز سوش پارتیم این اسم دوستا که دور ما گرفتم اما باز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز چه دو اکا جان رقم 2 و اکای کی دبری بالا پفتور نیستنگه رقم خود چای بچه او چای اکای ابوبکر شهر نر خودت نویس دا اکای اسمت تیم رقم تا دتا اگر هو اکا جان تیم شد نه اگر رقم دوتا تیم تا اگر نگوی اکا جان یگان کس تو پاس نگوی گرفتن نمیتونه اکا جان اکای ابوبکر شهر نر بوتش تمام اکای اسمت رقم دیگه نویس تمام اکای اسمت شهر نر سوم تا پارتو اکای اسمت اوکی تمام شست لگر شهر نر رقم 2 اکای اسمت تمام اکای اسمت شست لگر شهر نر بازی خمه نکه شست لگر پارتو نویسیم برادرم نویسیم 22 نفریم برادرم هم لایک های به اسم پابرس که خیمه پریم شتکتی میزنیم بدریم برای های اکا ها نه اکای دیل اصلا بگیر شیرنر واره نیسته 500 روبله رفته ایخه پدو بای همون واره اکا جان 3000 روبله بگیر شه 500 روبله رفته ساکایش دیل اصلا بگیر شیرنر خوش آمده لایک بله برادر لایک به پول زنه اکای دیل صاف بگیر شیر نه لایک زدی اوخی شروع
روی کردم اکا تمام اکای شورخ روی کراوشی شیر ندیم حوزی سمود یک میره 300 روبل آمد بکی 500 روبله برادرها کی 300 روبل پارتا 300 روبل بازی نیست اکا جونو 500 روبل رفته سه اکا اسمت بنام اسمت اومده گرد اکای امید 300 روبل آمد برادرها بنام امید کی سومه پارتا بنام امید اکای شرف آبوی سوم پافتی گل اکای شراب پوور شیری نار سوم پارتا اکای شراب پوور 2000 مگا کی شیف گل بینم گل آمد اکای اسمت 500 روبل آمد بنام اسمت رقمی دو نول اکای امید بگو 300 روبل دوری برادر روید میکنه بازار اکای شراب پوور آمد همون توریه برادرها بنام کی امید بنام امید 300 برادرها بنام امید کی پول پارتفته که 300 روبل از پولش وازورات میشه شیروی نه پارتون تمام برادرها سومی همه اومد همه مکای دیل شوف بگیر شیری نه تو زین شیری نری برادر عزیز اسمان برادرها رفتیم یا برمه خونم با دقت گوش میکنیم اکای دیل صاف بگیر شیری نه زنگ چشمی لایک سیاه شوا رفتیم رقم یک اکای شریف خان رقم 1.6 2000 روبل داری اکای ابوبکر رقم 7 6200 روبل داری اکای شیرالی رقم 3000 روبل داری اکای شراب پوف رقم 1.45 1000 روبل داری اکای اسمت رقم 200 برادر عزیز کسی میزنه 3000 روبل و شو بازی چانس میاد اکای امید شیر نر بازی 500 روبل رفته ساکا جان 300 روبل نیست 500 روبل رفته ساکای امید شیر نر پول دومدگه 300 روبل 500 روبل اکای شمشیدین شیر نر یا خاطر هوی برادرها کسی میزنه 3000 روبل و شو اکای شرف اکای شریف خان 3000 دوره پنجه بوشی اکای شریف خان حال میبینیم اکای شریف خان اکای شریف خان 2000 داره آخه دو تا کارتا گرفت اکای شریف خان 3000 داری برادر عزیز دو کارتا گرفتی 2000 موند اکا جون زنده باشی اکای شورخ زنده باشی توغری اکای شریف خان 3000 داری اکا جان دو کارتا گرفتی 2000ش موند правильно اکا اکای شریف خان میگه ما 1000 داشت میگه 2000 دو پارت آخه بین برادرات میبینیم پراورکا میکنیم و با اصلا نام میخونیم شریف خان 2000 پارتاف نه یک شش بازی کرد 1000 روبلش مون دویم دسته بازی کرد 0-0 شد 3000 زد من 3000 دیگه آوریم شد دو رقم دیگه گرفت 2000 دیگه آخه بس 2000 پارتو 1000 روبل 1000 دوش موند اینجا اومد ای واره شیف ای وارش دیگه این واره نبود نبود اچو پویان اومد 0-0 شد اینجا 2000 پارتو اکای شریف خان بچه بچه من امجا اینا برادر یکم بازی 2000 دومدگه برادر جان من اینجا اومدی نه 1000 روبل میپراتم او ایست خد میدنه یک سرش رفته 1000 روبل اینجا دا اومدی 0-0 شدی بچه بچه 3000 ده همی زدی ده اینم درنی هم 3000 زدی نه با اینجا رقم نو گرفتی بچه بچه 1.6 2000 دیگه آخه 1000 سنت مینوس کردم آخه دو رقم گرفتی که با برادرم تمام اکای امید جان شیر نر دواتسا بیمون نویس پول تا وازورات میشه اکا جون توغری اکای شریف خان بچه یا بار ویدیو قفا که تماشا کن وقتی تمام اکا جون رفتیم یه ویدیو بار میخونم ویدیو قفا که تماشا کن بله برادرها بازی خنو کرده سی میخونم یه بار اکای شریف خان رقم 1.6 2000 روبل داری اکای ابوبکر رقم 7 6200 روبل داری اکای شیرالی رقم 3000 روبل داری اکای شرف رقم 4.5 1000 روبل داری اکای اسمت رقم 200 برادر عزیز کسی میزنه 3000 روبل و شاشیروی نه بریم رقم 1 افرا پیش میکنیم رقم 1 20 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 10 رقم 4 رقم 4 22 تا 32 تا
رقم 4 32 تا. رقم 5 رقم 5 22 تا. رقم 6 رقم 6 31 تا. رقم 7 رقم 7 10 تا برادر عزیز. رقم 4 اکیه. رقم 4 اکای شرپو اکای شرپو شیر نر. رقم 4 با 32 شد چواش 3000 روبله داری. می نویسیم برادر رقم های پفتور می نویسیم. اوشوا بله برادر اوشوا اکای شرپو شیر نر اوشوا یک شش اکای 4 5 اکای شرپو شریف خان یک اکای شریف خان رقم 1 6 اکای ابوبکر رقم 7 بله اکای شرپو شیر نر اوشو چوا شرپو 4 5 7 اکای ابوبکر 1 6 وای 3 اکای شیرالی 3 او اکای شیرالی رقم 3 1 6 شریف خان دوتا اکای شرپو رقم 4 5 6 یک دیگه شما رقم چند دوم برادر رقم 2 اکی بود رقم 2 اکی بود رقم 2 اکای نو میگه اکای اسمت بود شیرالی 2 اکای اسمت تمام اکای شیرالی رقم 2 اکای شیرالی یکم نویسون اکای شیرالی مون یکم نویسون دیگه خوش میکنه شیرای نر همه رقماش تمام شید اوشوا بله برادر اکای دل صاف بله اوشوا کدام میزنه اوش بدن شوا رفتیم 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز کسی میزنه برادر عزیز 3000 روبله و شوای بار میخوام همش نصیب برادر بله برادرم این تقدیر نصیب یگان چی گفته نمیشه میبینی که اکای ابوبکر زد میبینی که اکای شرف زد میبینی که اکای شریف خان زد اکای شرف رقم 4 و 5 3000 روبله زد برادر عزیز یه بار میخوانم با دقت گوش میکنید اکای شریف خان رقم 1 6000 روبل داری اکای شریف پاو رقم 4 و 5 3000 روبله داری اکای ابوبکر رقم 7 5700 روبل داری اکای شیرالی رقم 2 و 3 00 برادر عزیز کسی میزنه 3000 روبله آش بدن شما میریم رقم 1 رقم 1 20 تا رقم 2 رقم 2 22 تا رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 11 تا رقم 5 رقم 5 22 تا رقم 6 رقم 6 عزیز برادرها اینجا رقم 2 با 22 رقم 5 برادرها با 22 و آرش دیگه 1,500 کدام میدونه مرحمت رقم 1 2 5 شیرای نر و آرش دیگه 1,500 کدام میدونه مرحمت انامو تشکر سمکای ترینکت تیجی معلم 01 شما دیگه جون شریف خان رقم 1 وارا شریف خان رقم 1 وارا اکای ابوبکر 7 وارا اکای شریف خان رقم 1 اکای شریف خان اکای ابوبکر رقم 7
برادرها کی میدره رقم 3 4 6 خوله یک نیمازاری برای شیروینه خوشمندم مرحمت شیروینه پلی کانکریت نه کلون میشه برادر واری کلون میشه کسی میدره بود میکنه بگو 500 دیگه پارتی اکای شریف خان شیرینه 500 روبل دیگه پارتو چورا بگی Acá Xerali Seragi. اکای شیرالی 3 اگیر اکای انگلیسی نایسوندگی شیرینه میدروی خدود اکای انگلیسی من اکای شرف و رقمش پافتور شیف اکای شرق و رقم شدی فالشه او چورا گیر گو شورا گیرم خیلی اکای علی جان شیرینه این هم نمره واتساپ و دیدی در پایین ویدیو بی تاچ پوکر زار کد نایسوندگی دومی آوه خون نمره هست اکا جان نایسوندگی نمره دا نمره کارت دا سوم همه پارتای چک شد در واتساپ می پارتای شیرینه تو اشتراکچی بوزی میشوی یا دامان جا نایسوندگی Xerali اکا جان Seragi. 920 621 13 34 اکجون نویسندگی می پارتای دهمی کارت بند دهمی نمره کارت پلا در کارت می پارتای اکجون چک شد در واتساپ تمام اشتراکچی بازی میشه یکن بله برادرو اکای شرالی هم رقمی سه شگیری 3 اکای شیرالی گریف 4 اکای شرپو کراچی 1 2 5 وارد اینو بسیم برادرو رقم 6 کی میگیره گذشت اکای شیرالی گذشت میکن بله اکای شرالی جون اومد گو آمد اکای شیرالی شیری نرم است برادرو رقم 6 کی میگیره یک نیمازاری واره برادرو پول واری کلون میشوه بکش برادرو در 6 رقم کشون اکای شرق و همیشه شایش که نگرفته رقم شش هیچ کنه گرفته برادرو رقم 6 که نمیگیره در 6 رقم کشون کش تمام برادرو در 6 رقم خاطرم میکشون کسی میزنه رقم 4 نویسندگی شد اکای شریف خون رقم Ne, din sad bu fikri Xeragi. اکای شریف خون دل از صاف بگیر رقم 6 اکای دل از صاف بگیر تمام اکا جون برادرم وارش دیگه 1,500 روبلی اکای دل از صاف بگیر شیر نه 1,500 پارتو اکا جون دل صاف بگیرم بله رقم شش برادر عزیز می نویسیم همون لایک های بسوم پبرس که زن شیروی نه 15 نفر میتونید همون لایک های بسوم زنی کی سوم نداره شیف کی سوم نداره اکای دل صاف بگیرم نو همه داره اما داره همون دو رقم واره کرده اصلا درم لکن بله اکای شیران شیری نه همه درومت اکای واری کانکریت نمیشه برادر عزیز 9000 روبله بگیریش 7 قطعه پرش دیگه اکای شرالی جون یا خرچم میگیریم شیر میدونی خود آمد اکای دل از صاف بگی شیری نه سومود آمد بله برادر کسی میزنه هوش شوا اکای شریف خان چند سمش موندگه اکای شریف خون اکای شریف خون رقم یک گیری 1,500 دیگه پارتو 1000 سوم دورو بله. برادر رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز می نویسیم
برادر عزیز یه بار میخوانم با دقت گوش میکنیم. بله برادر کدام میره پیش ایک شدنم روی رفتن گریه جونو تهدیگری تا روی چانسی می که میره روی برادر خاطر ما میکشم. اکای شیرالی رقم 233,500 روبل داری. اکای شرپو رقم 54,500 روبل داری. اکای شریف خان رقم 1,000 روبل داری. اکای ابوبکر رقم 7,4200 روبل داری. اکای دیل صوف بگی رقم 600 برادر عزیز کسی میزنه چند سو 9000 9,000 روبله اوش شما برادر عزیز 9,000 روبله کسی میزنه 9,000 روبله اوش بدن شما. میریم برادر رقم 1 رقم 1 21 تا. رقم 2 رقم 2 10 تا. رقم 3 رقم 3 20 تا. رقم 4 رقم 4 20 تا. رقم 5 رقم 5 11 تا. رقم 6 رقم 6 21 تا. رقم 7 رقم 7 برادر 22 تا. رقم 7 22 تا برادر از رقم ساری 7 زفت رگ اشوتی رقم 7 چی؟ رقم 7 اکیا اکای ابوبکر اکای ابوبکر رقم 7 با 22 شرینار 9,000 روبله داری زفت رگ شد خطا چی اکا جون آشا بله برادر آشا شش اکایی وای نوید شرینار شش دیل صاف بگی شش و چور شش خالی رقم 6 شش نه وای بعد پیش واره بود وای رقم 6 دیل صاف بگی رفتیم دالش شرپ و 4 و 5 شرف 4 و 5 ابوبکر اکای ابوبکر رقم 7 اکای شریفان رقم 1 و 7 ما رقم 7 یک اکای شریف خان جان 1 6 ما اکای شیرالی 2 و 3 خان اکای شریف خان رقم 1 6 دروما او اکای اکای شیرالی شیرالی رقم 3 و 2 اکای شیرالی 3 و 2 شرینار 4 5 6 7 4 5 6 7 1 3 برادر عزیز رقم 2 دا کی میدره شو رقم درو نگرفت اکای شیرالی اکای شیرالی رقم شیرالی رقم همون 2 مخلی برادر تمام هفتشی برادر قطرم بکشیم اکای ابوبکر شیرینا تمام اکای دل از صبح بگی شیر ندیم حاضی میبینیم شه اومده باشه تمام دل از صبح بگیره اون نگیره بانومی کی بیا بنام کیمه به اکا جون 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر دولتیو برادر عبور میخوانم با دقت گوش میکنم اومده اگه اکای دل از صبح بگی شیر نفسون و دومان برادر عزیز عبور میخوانم با دقت گوش میکنیم سمور عبور میخونم اوکی تمام اکا اکای دل از چه؟ اکای دل از صوف بگی رقم 6,000 روبل داری اکای شرفان رقم 4 5 500 روبل داری اکای ابوبکر رقم 7,000 12,700 روبل داری
اکای شریف خان رقم 1690 اکای شیرالی رقم 23 2500 روبل داری برادر عزیز. کسی میزنه 3000 روبل دیگه وش بدن شما شیرای نر میریم. رقم 1 رقم 1 21 تا. رقم 2 رقم 2 21 تا. رقم 3 رقم 3 10. رقم 4 رقم 4 10. رقم 5 رقم 5 22. رقم 6 رقم 6 21. رقم 7 رقم 7 20 برادر عزیز. 6 رقم 3 برادر چیه 6 اک رقم 3 برادر عزیز با 3 10 اوش چوا اکای کیا اکای شیرالی اوش چوا با 3 10 3000 روبل دوری 6 10 چی میگه؟ چرا میگه اولا دوری میدونم نه اکا جون دا یک کسا بینایسی رقم 7 اکا و باک 4 5 شرپو نه اکای شریف خان شری نه 6 دا اکای دیل صاف بگی دودگی اکا جون دا خود دودگی نیستی نه اکا جون اکای شریف خان شری نه رقم 6 دت دودگی نیست اکا جون دا اکای دیل صاف بگی دودگی رقم 6 اکا سلام علیکم علیکم با سلام اکای برات زبرات برادرم می نویسیم رقم خولی را می نویسیم یک اکای شریف خان پفتو 6 اکای دیل صاف بگی پفتو بله بله بازی مالی ماش اکای برات زبرات بله اکای شیرالی پفتور اکای شریف خان رقم 1 پفتور اکای دیل صاف بگی رقم 6 پفتور اکای شرپو رقم 1500 چی 1500 پارت میگه دور من سارتی اکای شرپو چند سو دور اکای شرپو رقم گفته اکای شرپو شیرنر گات نفهمدم اکا جان ای سر نویس بیار نه میگم تا نویس چی رقمش 6 رقمش اوی بی رقمی ای سرش رقمی 7 اکای ابوبکر اکای شیرالی پفتو رقمش ده اکای شرپو رقم 4 و 5 رقم 6 اکای دیل صاف بگی رقم چند اکو گو 1 2 3 4 5 6 رقم شد رقم 1 گرفت اکای شیرالی هم پفتو رقم چند اکای شریف خان بگیره رقم شریف شد جون شاو شریف خون رقم یا هنی شریف خان در چون ایسون در شریف خان رقم 1 بله برادرش همه رقمو پفتور برادر عزیز پفتور تمام اکای شیرالی پفتور اکای شرپ شیرنر 1500 روبل نویسنده اکا جان نفهمدم گفتا
پارت رفتم کردی برام کمی بگو من بیا که نگو برام کی بگو اکای شرف و شینا 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخوانم به نام کی آمد اگه اکای شرف و شیر نر به نام کی آمد اگه می نویسیم برادرو اکای شرف و شیر نر می نویسیم اکای شرف و گذراندم اکای شرف و به نام کی رای کرگی اکا جون بخواه برام برادر عزیز یه بار میخوانم با دقت گوش میکنیم اکای شیرالی رقم به نام دژام اکای شیرالی رقم 3 و 2 4500 روبل داری اکای ابوبکر رقم 7 12200 روبل داری اکای شرف و رقم 4 و 5000 روبل داری اکای دل صاف بگی رقم 6 500 روبل داری اکای شریف خان رقم 100 برادر عزیز کسی میزنه 3000 روبل آش بدن شما میریم برادر رقم 1 رقم 1 20 تا رقم 2 رقم 2 21 تا رقم 3 رقم 3 11 تا رقم 4 رقم 4 20 تا 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 12 تا برادر عزیز رقم 7 12 تا رقم 2 اکیان رقم 2 اکای شیرالی اکای شیرالی اوش 4 شینر بر رقم 2 21 اتی 1800 3000 روبل دیگه داری برادر عزیز اکای شریخون پاس شریخان پاس 6 اکای دل صاف بگی اکای شریخان رقم 1 کی میگیره شیرالی پافتور 5 4 اکای شرفو اکای ابوبکر پافتور 5 4 7 6 اکای شیرالی چنده 3 و 4 3 و 4 2 و 3 اکای 2 و 3 بگی برادر رقم 1 کی میگیره اکای شرف و پافتون اما پافتور پرس اکای بایمون پاس کرد اکای شریف خون برادر رقم 1 کی میگیره رقم 1 موندگه برادر عزیز می نویسی اکای ابوبکر رقم 1 میگیری شیری نه اکای ابوبکر 1 اکای ابوبکر 1 بله برادر عزیز مشروع همه کسا خوش آمده شیرای نر همه کسا خوش آمده شیرای نر رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخوانم با دقت گوش میکنیم اکای شیرالی رقم 2 و 3 6500 روبل داری اکای شرپو رقم 4500 اکای دل صاف بگی رقم 600 اکای ابوبکر رقم 1 و 7 1200 روبل دیگه داری برادر نه تین 12000 روبل داری ما بینو خیلی 10000 اول بسم الله یه بار دیگه برادر اثر نه میخوانم شیرای نه 11200 دلار اکای ابوبکر 11200 روبل داری براجم رفتی 11200
اکای ابوبکر رقم 7 شیر 11200 روبله داری. بله بله اکای ابوبکر 11200 روبله داری شیر. بله برای بله چیکار چای او بیاره شیروی نر میریم. رقم 1 رقم 20 رقم 2 رقم 2 22 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 21 تا رقم 6 رقم 6 10 تا رقم 7 رقم 7 23 تا برادر عزیز. رقم 7 اکیه رقم 7 اکای ابوبکر اکای ابوبکر روش 4 شیر نر 3000 روبله داری با رقم 7 با 23 شیرای نر می نویسیم. رقم های پافتور می نویسیم برادر عزیز می نویسیم. بله بله اکای ابوبکر شیر نر 11104 5 اکای شرف و 6 اکای دیل صوفگی اکای شیرالی پافتور اکای ابوبکر پافتور رقم 4 و 5 اکای ابوبکر پافتور اکای شیرالی اکای شیرالی 2 چند 2 3 اکای ابوبکر هم پافتور 7 1 2 3 چند همه پرای کو رقم 6 دو. دیگه صاف بگیری دیل صوفگی 6 اگری فوقی رقم خولی هست. اکای محمد شریف شیری نر خوش آمدی و رقم خولی از میشه برادر عزیز. اکای شرف و روشون پاکستی اکای شیرالی اکای دیگه صاف بگیر اکای دیل صاف بگی شیری نر سون پارتو اکای شرف کل پارتو اکا جون شیرای نر هم مودامایی که نم اومده گه همون لایکای بیسم پابراتس که زنه شرف مرافت نده. کسون ندارم شرفو رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز برمه خانم بود خط گوش میکنیم. اومد اکای دیل صوف بگی اومد ها اکای دیل صوف بگی سومش اومد اومد اکای دیل صوف بگی شیری نر سومود اومد اکای شرف و یکنی مزار پارت میگم تمام اومد اکای شرف و شیری نر اومد پلد اومد یا برمه خانم برادر رو با دقت گوش میکنیم. اکای ابوبکر رقم 7 1 13200 روبل داری. اکای شرف و رقم 4 5 500 روبل داری. اکای شیرالی رقم 2 3 رقم 6 1000 روبله داری برادر عزیز. کسی میزنه 3000 روبله و شاشیروی نر میریم. رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 22 تا رقم 3 رقم 3 30 تا رقم 4 رقم 4 21 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 22 تا رقم 7 رقم 7 برادر 21 تا شیروی نر. رقم 3 اکیان اکای شیرالی ابوالگاه و شوا شیری نر بر رقم 3 بستی 3000 روبله دیگه دوری می نایسیم برادر رقم های پافتورم پافتور اکای شیرالی
پافتور اکای دیل صاف بگی پافتور اکای ابوبکر پافتور اکای ابوبکر اکای شرف و رقم 4 و 5 پافتور یک چند تا 2 4 6 7 تموم دیل صاف رقم 6 همه پافتور 4 6 اکای کسی نداره اکای شرف و شیر نه پارت و 500 روبل پارت اکا جون برادر آمد سموی آمد آمد اکا جون آمد سموی آمد شیروی نه تلفن ایفیسی داره هم مشهوره برادر عزیز رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر عزیز یه بار میخوام با دقت گوش میکنیم خاطرم میکشویم اکای شیرالی رقم 2 3 7500 روبل داری اکای ابوبکر رقم 7 1 12200 روبل داری اکای شرف و رقم 4 5 1500 روبل داری اکای دیل صاف بگی 500 روبل داری برادر عزیز کسی میزنه 3000 روبل و شاشروی نه میریم برادر رو رقم 1 چگوره رقم 1 21 تا رقم 2 رقم 2 12 تا رقم 3 رقم 3 10 تا لکه ابوبکر میگی رقم 4 رقم 4 10 تا 13200 بود 1000 رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 22 تا رقم 7 رقم 7 برادر 10 تا رقم 6 ایتیا رقم 6 رقم 6 اکای دیل صاف بگی اکای دیل صاف بگی شیرنا رقم 6 با 22 3000 روبل دیگه داری شیرنا شیف نویس اکای شیرالی پافتور اکای 4 5 اکای پافتور اکای دیل صاف بگی پافتور اکای شرف و پافتور اکای اکای شیرالی پافتور بوکی اکای شرف و نویسا اکای شرف و پافتور اکای ابوبکر هم پافتور همه پافتور دیل صاف تمام برادر همه پافتور شیروی نه تکشتو زقین نکنه کارترم میکشید رفتی
یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت. برادر عزیز یه بار میخوانم کارتر چه؟ بیزاش میگه پیروود کنیم کی؟ اکای شرپوف میبیا اکای شرپوف شیرین از زیغ نشم تقدیر نصیبای میبینی که داخل دوماده اکای شیرالی رقم 2 3 6500 روبل داری اکای دیل سوق بگی رقم 6 3000 روبل داری اکای ابوبکر رقم 1 و 7 11200 روبل داری اکای شرپوف رقم 4 و 5 500 روبل دیگه داری شیرینر کسی میزنه 3000 روبل شوا حمیدوف خدمت اختای تمام هم در برادر کسی میزنه و شوا رقم 1 رقم 1 21 تا رقم 2 رقم 2 3 والید رقم 3 رقم 3 21 تا رقم 4 رقم 4 21 تا رقم 5 21 تا رقم 5 رقم 6 12 تا رقم 6 رقم 7 رقم 7 20 تا برادر عزیز رقم 2 اکیه اکای شیرالی اکای شیرالی اوشو چهار شیرینا رقم 2 پس 3 والید اوشوا از 3000 روبل دوری می‌نویسیم برادر و پافتور اکای دیل صبح بگی چنده بوزی اکای نایم جان شیرینا 500 روبلی رفته ساکا جان 500 روبلی خوش آمدی اکا اکای دیل صبح بگی پافتور اکای شیرالی پافتور اکای شرپ و چور پافتور میگه 5 پاستا شیروی نار می‌نویسیم چور اکای شیرالی اکای شرپ و شیرالی رقم 2 3 آیا چورا گرفت اکای شرپو واو اکا ابوبکر می‌نویسیم اکا ابوبکر تمام اکا ابوبکر شیری نار کاب مثل تو پگه اکا ابوبکر نام پاس کرد هفت اکای دیل صبح بگی 7 اکای دل حسابی گرفت او برادر رقم 1 و 5 اکی میگیره اکا ابوبکر شما دی شیر نار بو بیو اکا جون رقم 1 و 5 موند سلام علیکم ایگور هایده قرض برامید 5 اکای نسیم اکای محمد برادر چخلی قرض بچه اوچا رقم 5 اکای نسیم استاز باز هر کنی برادرم شوخی ہوتا استاز تمام اکا ابوبکر شیرینر با واتساپ ما اهلوگو شیرینر کورت حالا اکا جون رقم 1 اکی میگیره شیروی نه رقم 1 رقم 1 هم میگیریم برادرو رقم 1 هم میگیریم خاطر هم میکشیم شیروی نه رقم 5 اکای نسیم جون نصیب جان بله برادرو رقم 1 اکی میگیره رقم 1 موندگه تمام اکای بای باش اکای کی برادر عزیزم کلوچ برادر جان میشوای کلوچ اکای شیرالی برادر جان رای بولو دادگان کلوچ برادر ما ولی میکنم بای میکنم سحر دا نصیب کلوچ دا میتیم اکای محمد سحر دا برادر جان اکای محمد یک کلوچ بچه بچه خاطریم کلوچ برادر میتیم دام
برادر عزیز رقم یک کی میگیره 500 روبله شیرای نر دیگرش 3000 روبله میشه می نایسیم برادرو رقم یک برادرها گیره اون کس خاطر کشم شیروی نار اکا وقت دوستا می نایسیم نویسم دو میگه تمام اوکی ابوبکر اگر جو نه چک تا پارت بچه و چه بو خوب میشه زنده باشی اکای محمد شیر نر زنده باشی می نایسیم برادر رقم یک خولیای برادر در 6 رقم کشم بگیرش 2500 روبله کشم برادرو سلام علیکم کو علیکم با سلام اکای کمرون خوش آمدی شیر نر اکای کمرون من بازینگری سخته اکای کمرون اکای سوراب شیر نر 500 روبلی رفته است اکای سوراب شیر نر میگیری رقم یکا همه گیری سورا اکای سوراب شیر نر تمام اکای سوراب رقم یک نویس شیرای نر رفتیم نو نو کاکسی سورو بی یا اومد نو نو کاکسی اومد. این پارتی تمام برادر قرطرم میکشی رقم یک نه بله بسی مکو بسوش کنیم چرا نه لایک های بوگی هم میزنی کاکسی نو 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 رفتیم برادر یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت برادر عزیز یه بار میخوانم با دقت گوش میکنیم زنده باشه اکای کامران برای لایک های بسون برادر عزیز یه بار میخوانم چرا این یه بار میخوانم بله لایکی به پولا میزنیم یوتیوب کافه برادرو اکای شیرالی رقم 2 و 3 اکای شیرالی رقم 2 و 3 8500 داری اکای دیل صبح بگی رقم 6 2000 روبله داری اکای شرپ و رقم 400 اکای نسیم جان رقم 500 اکای سوراب رقم 100 برادر عزیز کسی میزنه 3000 روبله آش بدن شما میریم رقم 1 رقم 1 22 تا رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 11 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 21 تا رقم 7 رقم 7 20 تا برادر عزیز رقم 7 20 تا رقم 1 گوش 4 شیر نر شیر اکیه رقم یک بله سورا اکای سورا باشه 4 شیر نر رقم 1 با 22 3000 روبله داری
менависем бародар рақамҳои холиам рақамҳои пафторам менависем. Акай Шералӣ пафтор, акай Диластор буди пафтор, бале, акай Суроб пафтор, бокия, акай Шарапов Шери нар менависем. Акай Насимҷон Шерои нар менависем. چند بوده خب بوله بینید شرپو نه شرپوی نه نسونده اکای سوراب یک 2500 دورا سازا پوشم گذارونی 2500 دورا No اینو شانتایی روش نسونده نه باید دیشه акай Шарапов акай Насимҷон Шерои нар бале рост мегӯям акай Шералӣ қати акай Насим акай Шарапов қати акай Насимҷон эфирошона пеш кунан рақамошона гиран қартара мекашем Шерои нар айни истодан неста бародаро айни кора менависем Шерои нар менависем Шерои нар менависем рақамҳои холи ҳале ба рақамҳои чанда рақамҳои чанда бародаро рақами 4 5 ки мегирад 3000 рублей бародари азиз каси медоне 500 рублей бародаро як карта 3000 рублей бигиришад бале акай Шералӣ мо навис шуна Шерои акай Шералӣ мо навис шуна акай Насим акай Шарапов Шерои нар менависем рақами 4 5 ай берун дуромадаго бародаро ҳаста ягон кас рақами 4 5 да бародари азиз менависем акай Комрон Шери нар мегири рақам акай Комрон мегиро ки сахта акай Комрон кай омадаги мегирем бародаро рақами 3 4 5 мондага рақами 4 5 мегирем қартара мекашем Шерои нар 3000 рублей вигириш мешавад Шерои нар да 5 рақам қартара кашум да 5 рақам 2000 рублей вигириш акай Комрон Шери нар я рақам намегири акай Комрон
برادرم می نویسیم رقم 4 و 5 موندگی هست. تمام اکای وای میکشم کارت را. تمام اکا جان رقم کارت را میکشیم. نویسندگی 1 2 3 چنده 1 2 3 6 تمام اکا میکشم رقم 1 2 3 6 7 چورو پنج نیست. تمام. برادرای که نه اومده اما کسی خوش اومده شیرای نر هم لایک های بیسم پابرس که میزنیم. میریم 1 2 3 6 7 1 2 3 6 7 1 2 3 6 7 برادر عزیز 1 2 3 4 5 6 تا این همجا 6 تا میسته شیرای نر نبور میخونم. اکای شیرالی رقم 2 3 7500 داری. اکای دیر از صبح بگی رقم 6 7000 روبل داری. اکای سوراب رقم 1 2500 روبل دیگه داری شیری نر کسی میزنه 2000 روبل دیگه اوش شما. میریم رقم 1 رقم 1 11 تا رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 10 11 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 23 تا برادر عزیز رقم 7 اکای دل از سال بگی شیری نر با رقم 7 با 23 2000 روبل دیگه داری برادر عزیز. برادر عزیز می نویسیم رقم های پافتور هم می نویسیم. پافتور اکای دل از سال بگی 2000 اکای دل از سال بگی پافتور اکای شیرالی پافتور اکای سورو پافتور اکا جون چور اکای وای دل از سال بگی چند بود 6 7 دل از سال بگی 4 اکای سورو وای چند بود شیرالی 2 3 ها برادر رقم 1 و 5 که میدونه 3 و 5 گیر ماده تمام اکای شیرالی رقم 3 و 5 اکای شیرالی لگی اکای شیرالی چند 3 و 5 گیر شد. برادر در 5 رقم بکشون 2000 روبل بگیریش. تمام برادر در 5 رقم بو میکشون. سه 5 6 7 علیکم بسلام اکای ارسلان اکای اصلان شیرین علیکم بسلام خوش اومدید. خوش اومدی اکا برادر که نه اومده شیرین هم لایکای به اسم فابرات که زنه دروی
برادر عزیز رفتیم 3 4 5 6 7 3 4 5 6 7 3 4 5 6 7 برادر عزیز 1 2 3 4 5 6 تا اینجا مثل چندی بود یکای اصلا شعری نه 500 یکا جان رفته سر بازی 500 روبله بگیرش 3000 روبله بگیرش یکا جان یه بار میخونم اکا جانو گوش میکنیم بیوشه اکای شیرالی رقمی 3 و 5 6500 داری اکای دیل صاحب بگی رقمی 6 7 2000 روبله داری اکای سوراب رقمی 1 2000 روبله داری اکا جان کسی میزنه شیرای نر 2000 روبله و شوا رفتیم رقم 3 20 تا رقم 4 21 تا رقم 5 32 تا رقم 6 20 تا رقم 7 رقم برادر 31 تا رقم 5 برادر به 32 رقم کیه؟ رقم چند؟ 5 5 او اشیرالی اکای شیرالی اوشو چاش شیری نر بر رقم 5 به 32 2000 روبله دیگه داری برادر عزیز می نویسیم رقم های پفتور با پفتور می نویسیم اکای دیرستور بگی پفتور اکای شیرالی پفتور اکای سروبشان می نویسیم اکا جون بله 4 اکای سورو برادر در 5 رقم با میکشم 2000 روبله ویگر شد و شیرای نر کس خوشمنده رقم 1 2 موندگی ها 1 2 دا کی میدره اکای چو اکای اصلا شیری نر رقم 1 2 موندگی میدره 500 روبله شیری نر همه پاسپورت رفتیم برادر رو میریم 3 4 5 6 7 3 4 5 6 7 3 4 5 6 7 برادر عزیز 1 2 3 4 5 6 تا این اینجا مثل برادر عزیز یه بار میخونم برادر عزیز یه بار میخونم گوش میکنیم اکای شیرالی رقم 3 و 5 7500 روبل داری اکای سوراب رقم 4 1500 روبل داری اکای دیل صاف بگی رقم 6 و 7 1000 روبله دیگه داری برادر عزیز کسی میزنه 2000 روبله و شما میریم رقم 3 رقم 3 22 تا رقم 4 10 تا رقم 5 20 تا رقم 6 12 تا رقم 7 رقم برادر 20 تا رقم 3 کیا اکا شیرالی اولگه باشه چهار شیر نه رقم 3 که با 22 2000 روبله دیگه داری می نویسیم برادر پفتور اکا شیرالی پفتور می نویسیم برادر رقم های پشش اکا دیل صاف بگی
هفتار اکای سورو. سوراب چهار. چهار سوراب چهار اکای دیل صاحب که شش. شش خالی. شش خالی. چهار کاشی. سه. کدام رقمه؟ شش خالی. 3 5 4 6. 3 4 5 6 هم خیلی. 3 4 5 6. آه شیرانی. هفت شیرالی بگی یک خطا. چه؟ 8 9 5 برادر اشکانه سعی دیگه در 4 رقم بکشم 1500 روبلی بگیرش میشه برادر عزیز. ده بار برادر قطرم میکشم. برادرای عزیز همین دستم بکشم شیرای نر اگر خوشمند 500 روبله دیگه نباشه برادرها بس 300 سر میکنیم. شیرانی 7 بگیری. برادر اگر که ژلانی تون باشه اگرش کنم باشه با 300 روبله ساعت مکشم. بکشم سر تموم. شیرانی 7 بگیری. اگر شیرانی دیگه 7 گیر کن. بگیرش 7 تموم. 3 6 3 4 5 6 7 برادر همون رقمو. 7 بگیر بیچه. کسی میدونه؟ برادر رفتیم 3 4 5 6 7 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 5 6 تا برادر عزیز اینجا میسابور میخونم. اکای شیرالی رقم 3 5 7 800 روبل داری. اکای سوراب رقمی 4000 روبل داری. اکای دیل صاف بگی رقم 6 500 روبل دیگه داری برادر عزیز. کسی میزنه 2000 روبل و شیرای نر اگر بعدی کدام ژلان 300 روبل داره 300 روبل سر میتیم. اگر نه میریم برادر میریم رقم 3 2000 روبل و شوا رقم 3 20 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 33 تا رقم 7 رقم 7 11 تا برادرو. رقم 6 اکیه رقم 6 دیل صاف بگیر. اکای دیل صاحب بگی شیر نه رقم 6 با 33 2000 روبل داری برادر عزیز. کسی ژلانی 300 روبل داره نویسه اگر 500 روبل گوه بو 500 روبل سرطه مکو. چی گفته برادرو؟ 6 اکای دیل صاحب بگی 300 روبل تمام اکای 300 روبل. اکای سوراب اکای دیل صاحب بگی اکای شیرالی اکای برادر 300 روبل سر میتیم خوشمندم مرحمت. 3 4 5 اکای شیرالی دیل صاف 6 او 3 4 5 دیل صاحب بگی 3 و 7 3 6 7 اکای دیل صاحب بگی رقم 3 و شیرانی شیرالی رقم 3 4 5 علی اکای سوراب می نویسیم بازی 3 6 7 اکای سوراب اکای دیل صاحب بگی 6 7 بله 1 2 اکای سوراب 3 4 5 1 2 6 7 تمام 7 رقم شید.
شروینر میره همه سندورا رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادر عزیز زبور میخونم با دقت گوش میکنیم شروع نره بار میخوانم با دقت گوش میکنیم اکای دیل صاحب بگی رقم 67 1600 روبل داری اکای شیرالی رقم 345 7100 روبل داری اکای سوراب رقم 12 400 روبل دیگه داری برادر عزیز کسی میزنه 1800 روبل آش بدن شود میریم برادر رقم 1 رقم 2 10 تا رقم 3 رقم 3 دما اکای دیل صاحب بگی سوچ کنی رقم 4 رقم 4 10 تا رقم 5 22 تا رقم 5 رقم 6 رقم 6 11 تا رقم 7 رقم 7 12 تا برادر عزیز رقم 3 کیا رقم 3 کیا رقم 3 اکای شیرالی چند ساعت اکای شیرالی با رقم 3 دما شیرینر 1800 روبل داری با رقم 3 دما اکای دیل صاحب بگی 1900 داری بو اکای دیل صاحب بگی شیرینر 1900 داری شیرینر 500 روبل منوس کردی شده این 500 روبل منوس کردی نکا نشته که 300 روبل اکا جون نشته که 6 هفت اکای دیل صاحب بگی هفتور اکای شیرالی نایسه برده نایسونده برده نایسته اکای شیرالی همه پافتورا همه رقمو پافتورا شی همه پافتورا رفتیم برادر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 7 برادر عزیز یه بار میخوام با دقت گوش میکنیم چرا نر برادر آدمایی که نه اومده شروع نر هم لایک های به اسم پابرات که زنه همین لایک 68 کنیم برادر رو یه بار میخونم اکو برادر عزیز یه بار میخوام با دقت گوش میکنیم اکای دیل صاحب بگی رقم 6 1200 روبل داری اکای شیرالی رقم 3 4 5
8000 روبله داری اکای سوراب رقم 1200 برادر عزیز. چون هستش ما تو کنی بود اینجا دو رقم نه اینجا دو رقم گرفته بود 600 میشه اینجا برادر عزیز یه بار دیگه سر نو میخونیم. اکای دیل صاحب بگیر رقم 67300 روبل داری. اکای شیرالی رقم 3458 8000 روبله داری. اکای سوراب رقم 1200 برادر عزیز. کسی میزنه 1800 روبله و شاشیروی نر میریم. رقم 21 تا رقم 1 رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 22 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 11 تا رقم 7 رقم 7 32 تا برادر عزیز. رقم 7 اکای دیل صاحب گشری نر 1800 روبل دیگه داری با رقم 7 بس 32 پافتور اکای دیل صاحب بگی پاست اکای سورو اکای دیل صاحب بگی پافتور های اکای شیرالی یا رقم تو همگی پافتور اکای شیرالی اکای دیل صاحب بگی پافتور اکای سوراب شیری نه رقم دا پافتوری اکای سوراب اکای سوراب می نویسیم اکا پاست تمام اکای سوراب پول داره برادر عزیز می نویسیم رقمی برادر رقم 1 2 خوله کی میگیره برادر عزیز رقم 1 2 خوله برادر عزیز می نویسیم رقم 1 2 شاخ 95 خوش آمدی اکای شاخ 95 شاخ دگیر اکای شیرالی رقم 1 اکای شاخ دگیر هم اشوت اکای شیرالی مینوس کلی رقم دیا کی میگیره اکو رقم دیا اکای شیرالی ای پل خودت مینوس کنم اکای شیرالی تمام اکای شیرالی اشوت خود مینوس میکنم اکای برادر رقم دیا کی میگیره 10 نفره میفرده شیروی نر کش برادر در 6 نفر کشون بگیرش 1500 روبله 1 3 4 5 6 7 8 تمام برادر در 5 نفر در 6 نفر میکشون خاطره بگیرش برادر عزیز 1500 روبله شیروی نه رفتیم 1 3 4 5 6 7 1 3
4 5 6 7 1 3 4 5 6 7 برادر عزیز 1 2 تا 3 تا این اینجا مثل شعرهای نر یه بار میخونم. نویسه اوکی رقم یک هم نویسه چیه؟ همین یک شرالی دا اکای شخر همین یک باچی 6800 99 برادر عبار میخوانم با دقت گوش میکنیم. اکای دل صاحب بگی رقم 67500 داری. اکای شیرالی رقم 345 6800 روبل داری. اکای شاخ رقم 100 برادر عزیز کسی میزنه 1500 روبله او شیرای نر رفتیم. رقم 1 رقم 1 22 تا رقم 3 رقم 3 11 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 10 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 20 تا برادر عزیز. رقم 1 اکای شاخه شیر نر با رقم 1 با 22500 روبله داری. می نویسیم برادر رقم های پافتور هم می نویسیم. پافتور اکای دل صاحب بگی اکای شاخه 1500 دور نویسیم. اکای دل صاحب بگی پس اکای شاخه پس اکای شاخه بازی نمیکنی. اکای شیرالی مونه پلش تیم اکای شاخه اکای شاخه اکای شیرالی مونه 300 روبل تیم اکای شیرالی پافتور چنده اکای شیرالی شیف 3 شرالی 3 4 5 نیست نه؟ چند بود 3 4 5 بود 3 4 5 5 هم نیستیم بود؟ 6 7 شاخه پس منی اکای شاخه 300 روبل اکای شیرالی مونه میتی اکا یا تمام 300 روبل اکای شاخه اکای شیرالی نمیشه اوخی اکای شیرالی رقمی 3 4 نه اکای شیرالی 3 4 5 نه اونجا نویسون دیگه بود کنم خیلی هفتور هست 3 4 5 کلستو 1900 دور اکای شاخ هست در واتساپ بیمون هایت شیر نر پول تمه پارتون مشکل شرالی شیرالی 2 رقم شهر خودش منوس کنه یه رقم شهر شاخ ساعت رو دیگه اس ساعت رو دیگه شهر اینی شاخ منوس کنه 1200 دور شاخ ایگوی نویسه شد 1200 برادر خواه عدد 3 دست دیگه 500 روبله کشون باید تموم کنی
اینو مینوس کردی حتی این مینوس کرده دوره برادر 15 رقم کشو شیروی نر نویسه 15 رقم کش گوه 15 رقم کشو برادر 15 رقم میکشو 500 روبل تمام اکای شیرالی بعدی کن 500 روبل 500 روبل کش خونو اکای دیر از صبح بگی رقم 6900 روبل داری اکای شیرالی رقم 345 6200 روبل داری برادر عزیز کسی میزنه 1200 روبله ویگرش میکنه برادر عزیز 1200 روبله خیلی میشه کسی میزنه 1200 روبله و شیروی نه رفتیم رقم 1 قطعه نگیجیم قطعی سخت خرید او اکای شوخه این دیگه شوخه او یه وای ناو دو مده بود کو بابو کارتش الان سمسه اکای شوخ همو اکای شوروخ به نام خودت میبره اکای بولگه پارس تبدیم تا همو اکامی اکای شوخه برادر رفتیم 3 4 5 6 7 3 4 5 6 7 3 4 5 6 7 برادر 1 2 3 4 5 6 تا این همجا مثل شیروی نر یا بور میخونم با دقت گوش میکنیم دیل از صبح بگی بعد ایکون 500 روبله سر دیم بله برادر بعد ایکون 500 روبله سر میتیم یا 2 3 دست میکشیم با هم جنبه است میکنیم اکای دل از صبح بگی رقم 6 7 1900 روبل داری اکای شیرالی رقم 3 4 5 هم نمیسونده کو رقم اکای کنشه دیگه آخسته شون پنجو نه هسته کو اوی او کنه بود همیه اکای دلی صبح برادر عبور میخوانم ایسته نو گوش میکنیم اکای دل از صبح بگی رقم 6 7 1900 روبل داری اکای شیرالی رقم 3 4 5 6200 روبل داری برادر عزیز کسی میزنه 1200 روبله او شیروی نر رفتیم رقم 1 این مردم خوش رو بنویسه اگه رقم 1 10 تا رقم 2 12 تا رقم 3 11 تا رقم 4 10 تا رقم 6 10 تا برادر رقم 6 هم 10 تا برادر عزیز اینجا برادر رقم 4 با 12 برادر واش شوه 1200 روبله دوره رقم 4 اکیه ای رقمی برادر رقم 7 برادر با 20 1200 روبله دیگه داری برادر عزیز رقم 7 با 20 برادر رقم 1 برادر با 20 اکای کیه اکای دیل از صبح بگی شیر نه رقم 7 کتی با 20 1200 روبله دیگه داری برادرم
کی بزنه 500 روبلا شروع نر می نویسی ولی خیلی داری شنو فاروق اودالی که نو شاخر داری شنو بله برادر آش شوا ابراهیم شاخر داری شنو خیلی دیشب شروع نر می نویسیم 500 روبلا هسته اون کس 500 روبلا میکنه تمام برادر رقم های نویسی برادر 500 روبلا زتا پلی کروبلی هم میگیریم میره برادر ما یه چایده بوزی نمیکنه شروع نر 8 9 نفر برادر یه رقمی میگیریم بازی را سراز میگذرونیم خمق نشته بازی را میگذرونیم برادر عزیز می نویسی اکای دیل سو بگیز اپش چانسم داره شو میبینیم بله بله اکای دیل سو بگیز 3100 روبل دیگه داری اپش شیرینه میکنه اکای دیل سو بگیر شیرینه روز بازی 500 روبل داد میدروه اوکی برادر بازی 500 روبل سر میتیم کی میدروه رقم های نویسی اکای دیل سو بگیر شیرینه در 2 نفر 300 روبلای که بگید نمیشه خواهی میکشم اکا جونو نویسه رقمتونه 3 رقمی گیره هر تونکو کارتا را کشو 3 رقمی گیره اکو یکنیم 1000 روبل بگیرش میشه تونکو پنج شش هفت اکای شیرالی رقم تگید 5 6 7 اکای شیرالی رقم تا نویس اکا 3 رقم اکای شیرالی شیری نه کجا شدی 3 4 5 اکای شیرالی رقم یکون رقم یگیر اکا جون رقم 1 2 3 4 موندگه میزنیم برادر تو خونی آخران میزنی 3 4 نه اکا جون اکای دیل صاف موم گیر میگه برادر از سموم کمتر میگه 300 روبله عدد 3 دست دیگه میزنی میگه 3 رقمی میگیره میگه خطی اکای شیرالی مون میزنی میگه اکای شیرالی رقم 1 2 3 4 موندگه اکا جون کدومیشه گیرم تا 3 رقم گاوزن اکا دو سه چهار 2 3 4 برادر بعد یه دست دیگه میکشیم بازی را جنبست میکنیم پس لیدی دست های برادر بعد یه دست دیگه میکشیم بازی را جنبست میکنیم میریم رقم 2 3 4 5 6 7 اکای شیرالی یه دستی دیگه اکا بعد یه دست دیگه میکشیم بازی را جنبست میکنیم اکا نمیگم میشه اکا جون میشه های میبینی که این روز نشده اکا با پگا میشه این تقدیر نصیب اکا این روز داته این روز پگا داکا دیل از تو بگیره پگا دیگه ده مردمی دیگه برادر عزیز برای زیخ شدن در طور نیست میریم برادر 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادر عزیز 1 2 3 تا رفتیم برادر این بالا 1 دمه 3 تا عبور میخونو میریم برادر رقم دیل از صاف بگی رقم 5 6 7 2200 روبل داری اکای شیرالی رقم 2 3 4 5300 روبل داری برادر عزیز کسی میزنه
1500 روبله اوش شوا شیروی نر 1500 روبله میریم رقم 1 20 رقم 1 20 رقم 2 رقم 3 11 تا رقم 3 رقم 4 رقم 4 22 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 22 تا رقم 7 11 تا برادر عزیز رقم 4 که رقم 4 6 که شور شیرانش نشتای دیلیسته برادر وارش دیگه ای سرکشون کارتو رکو 4 و 6 برادر 4 و 6 وارش دیگه کسی میدونه مرحمت 900 روبله کشم اکو تموم یه بار دیگه میکشم 4 و 6 یه بار دیگه میکشم تمام اکو می 4 و 6 میکشم پول همو پول 1800 1500 کسی میزنه و شو شور شده 4 و 6 والله تو رفتیم برادرو 4 6 4 6 4 6 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 تا برادر یه بار میخوام با دقت گوش میکنیم اکای دیل حساب بگی رقم 6 2200 روبل داری اکای شیرالی رقم 4 5300 داری کسی میزنه همو 1500 روبله او ششا و شیرای نه رفتیم رقم 1 رقم 4 رقم 4 21 تا رقم 6 رقم 6 20 تا برادر عزیز رقم 4 اوش چوا کیای شیرانی اکای شیرالی اوش چوا رقم 4 با 21 1500 روبل دیگه داری برادر عزیز می نویسیم برادر فاصله دیگه هم می نویسیم می نویسیم برادر عزیز خوشمند نیست پفتور اکای پفتور برادرم پفتورم 2 3 4 5 6 همین رقم یک تمام برادر با همه 1.5 روبله شیرانی شده دوستی چرا همین دو تا ایگرو با اخیر دمون منو تا ایگرو کتان کردم رفتیم برادر رقم چنده 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 تا برادر عزیز یه بار میخونم دقت گوش میکنیم به جمعه حساب چرا نر میخونم با دقت گوش میکنیم اکای شیرالی رقم 2 3 4 1300 روبل داری اکای دیل از صاف بگی رقم 5 6 7 5000 نبرات نویسم
اکای شیرالی رقم 2 3 4 5900 روبل داری. اکای دیل صبح بگی رقمی 5 6 7 1300 روبل داری. برادر عزیز کسی میزنه برادر پروسا جای پوله علرش کریم. کسی میزنه برادر 1500 روبل اوش شوا. اکای دیل صبح مون بگی دوال نشده کمون که 5000 چند سندارم رفتیم برادر کسی میزنه 1500 روبل شوا. رقم 2 11 تا. رقم 3 20 تا. خوب بیداشت. رقم 4 20 تا. رقم 5 22 تا. رقم 6 21 تا. رقم 7 12 تا برادر عزیز. رقم 5 اکیه اکای دل صاف دل تا صاف گیر شیری نر با رقم 5 با 22500 روبل دیگه داری شیر نر پافتور همه پافتور برادر ننگ شون گره یا همه پافتور همه برادر فصل نیکون. بله برادر همین دفعه میزنیم اکرام برای میخیزیم بریم. اکای دیل صوب بگیره ای خوش بیرون بیدار ترینده اکای دیل صوب بگیره. تمام اکا جون این همی کن اکرام کن اکو 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادر عزیزی اینو یا جایی نکریم ای سر کشم اکو دیره سر نوکش اکو این یا جایی نکریم ای سر کشم اکو یا هوی کنم هم خاکو من ایسیم اکای دیل صوب بگی اکای شیرالی شیروی ناری نه جایی نکریم چی خالی کنیم ای سر کشیم. برادر رو از سرم میکشیم. شیروی نار خور رفته چی بلو شیروی نار رفتیم 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادر عزیز 1 2 تا 3 تا تمام اکو بیدار باشه میریم عبور میخونم با دقت گوش میکنیم. اکای دیل صوب بگی رقم 5 6 7 1900 روبل داری. اکای شیرالی رقم 2 3 4 5000 روبل داری برادر عزیز. کسی میزنه 1500 روبل اوش مونده. ولی اکای شیرالی شیر نره دست قرتکش دستو دیگه مونده شد دیگه گپ نمیگیره. رفتیم رقم 1 رقم 2 قدم میزنه 1500 روبل اوش رقم 1 20 تا. رقم 3 20 تا. رقم 4 10 تا. رقم 5 20 تا. رقم 6 20 تا. رقم 7 برادر 12 تا. اینجا برادر رقم ایسر نوا میکشم برادر. رقم 2 3
5 6 برادر رقم 2 3 5 6 براش دیگه از سری نه میکشیم تمام برادر 2 3 5 6 2 3 5 6 رفتیم برادر 2 3 5 6 2 3 5 6 2 3 5 6 1 2 3 4 5 6 7 8 9 تا برادر عزیز کسی میزنه همون پول برادر 1,500 روبله و 1500 روبله میریم برادر بور میخونیم اکای دیر صاحب بگی رقم 5 6 1900 روبل داری اکای شیرالی رقم 2 و 3 5000 روبله داری برادر عزیز کسی میزنه برادر 1,500 روبله و شاشیروی نر میره کسی میزنه 1,500 روبله و شاشیروی نر رفتیم رقم 2 10 تا رقم 3 21 تا رقم 5 21 تا رقم 6 30 تا برادرو رقم 6 اکیه اکای دل تا صاحب گشیر نه دلت صاحب بوده رقم 6 30 کتی 1500 روبل داری برادر عزیز نه رقم 6 با 30 برادرو همه کسا خوش اومدید زنده باشه برادر همه کس زنده و سلامت باشه تاکشو ساعت 11 مسکو که سر بو افرا سر بدیم برادر همه کس بو بی همه کسا زنده باشین شیروی نار ساعت 11 مسکو با افیر میشه بچه ها زنده باشین همه کسا کسایی که سم دارم واتساپ دا بنویسن سموشون پارت کنین برادرای عزیز